Ama kısa şunu şey falan go. Au ye. Tamam akla falan diyor öyle fit sarı falan çıkıyor. Bence şaşı köpek zaten. Eren şöyle au ye. Akla fakirem önce akla fakir değil. Akami panca akami şaş. Bugün vereyim. O akla bakar kol çok akla bakar selam aleyküm. Şuna da akacağım. Selam aleyküm akla bakar. Au mi akacağım. Akla bakar akami dua akami çok. Benim de alışi. Sözü şu akacağım salamatçı sözü since bana. Ne akla bakar efsanız yak minutu 24 çıkmış. 5 çıkmış. Ya bak çok da durayım ben sizi kapalı sanki. Diğer akla bakacağım sözü salamatçı sözü since bana. Por bırakı tence akla efil çotka efil. بله اگر فرقیم 5 شخصا شیپارم 5 شخصا که پسندیو شما دفعه فهمیدیم başka taş neyden orada be او میگن شیپارم کاش داد میکشیش کنار بعد یا پلیس میشه tamam Tuğrul Akay Bahar Beyrut ve Akay Baka دو چرا پاس مکه بخا اکسیا بگیریم تا Akay Baka دو چرا پاس مکه اکسیا بگیریم تا Akay دیشو شما دید چه Akay دیشو نفهمیدم Alex Akay دیشو yok şu aka دو چو چهارک اکه بخدم یا خیلی کابو زن تا که دواتار نیست اگه ما که زن سنگی بود رویا یک سه تویست اکه دارک بجون چهاری که نقصم یک سه بگی اکه با نیاز دو خشون اکه جون تمام یک هفت زن تا شی پلنگو یک کابو اکه دیل شد بکر بینی دانشی اکه دارده خوب خوب گرد رقمی سه خولی شی پلنگ سه میگیم دا اکه نسیم بابا نیاز رقمی سه بگیم تکجو میریم اکادیون واقعا داولاده ما را پیش ایفی زنان زنگ بگیرن که هفت تا بگیر اکادیون پولش اکتی کرده ما میدونه بینم بریم اکای فخرینجان 2000 روی که اکادیون 1800 میمونه هم اکسا شما دی اکای باخا 1500 چه بچه 800 دیگه میمونه بریم دارشی اکای داولاده میگم ما 800 پافتگیم بله اکای داولاده 800 پافتگیم 800ش میمونه بریم دارشی 2200 که حتما دی اکای دیشون نه بوده سال خالص بچه Abi tamam. Akay dili çocuğum bu zaman ne olsa hakan çıkar ki sunmadı akacağım ben vereyim. Akay bu bana zar Nasim Akay Nasim. Akami sey Akay Nasim Akami sey. Akay tabii Akay Nasim John buzya sar metin. Ham aksak şun şey parango ham aksak şun din. Zindan sarvala moşe tu zaman beka Akami akmi kayıf ya nav sarı tu gar şaşa. Adı komu sını karne ki kartonu pray. Ya on bakın ha ay hoş falan taşına kakao. او ما كان فاخرين يوم احتاج شاي شيء نرن دارشي نرن دارشي عاوز يدور في شيء فلانجو
گل لبوره تریزا کس کارتون مونو که خوش جوش بریزا آنها اکه نسیم 100 رو پارسه برین یا سیلکا پادیل سخران نکنه خیلی نکردیم مفید یا دو کمبری یا سیلکا پادیل سخران نکنه یا تو زمان بخیر تو زرکاله برای امیر رقم برین شیپارانگو رقم 5 میریم اون مگه برین شیپارانگو اون مگه شتو بی کانال داد پای دبوره پادیل سخران نکنه ای شما ده هم اکثر شما شیپارانگو رقم 5 اکه نسیم حاجی اکه نسیم هم اکثر شما شیپارانگو مدرویم به جنگین شرینا نریم رقمی انا 5 نشون دادم میرم 5 رقمی کلتامونی دوستان رو یا برگر خانم خانمون اکه فقی 5800 داری اکه بخد دو چور اکه جون 800 داری اکه داوره که 800 داری اکه جون اکه این اسیم رقم میشه 100 پارتی اوشتی نرشه فرانگو هم اتونا بود بوری شروع نه لا باکه داوره جون ایسا اکه افی تبوش به سیلکا دپارتم با سیلکا بدراگانی تمام به سیلکا دپارتم تا خب اکو یا داماد میرسه اون میکروفون بچه‌ها بگیم بدرویان کم تلفن اخشون کنه کسی میگه بچه میگه ما اون نوشته نمیتون چای کنیم میگه آره توریش میکنیم آره توریش میکنیم شیپالانگو توریش میکنیم نه اکثر دیگه شیپالانگو هم میتونیم خجدت بکنیم که دولت بک او میگیم اکه دولت کنه ایسا تو چی این دولت سه باشه که دولت سه باشه هم اکثر شما تو بچه ها که دوباره هم تا صبر میکنیم افیرم نه سالگی شیپالانگو افیرم نه سالگی بچه ها فریاد که انها که دولت گل دبوله تریزا کسا کارتون مونو که خوش جوش بریزا برین داغ شیپالانگو اکه دولت بک دومدی سونا دوما اکه دولت بک دومدی برین رقم 5 شیپالانگو رقم 5 شیرینا رو ای او سیوی یک رقم 6 20 رقم 7 اکه دولت بک 11 رقم 1 اکه دولت بک 21 رقم 2 اکه بخا 2 4 اکه بخا 2 10 رقم 3 اکه نسیم رقم 3 22 رقم 4 خوکی خنک رقم 4 ده بود 20 بود رقم 5 درسی او میگیم اکه دولت بک درم اکه دولت بک او اکه معروف ما خوش اومدی اکه معروف سلام علیکم خوش اومدی شیپالانگو خوش اومدی اکه دولت بک درم شیپالان بره درسی او هم اکثر خوشم شده نه رقم 3 وقتی خالیمون اکه نسیم پافتوری اکه نسیم پافتوری اکه بارادو داره رقم 3 موافقین خولی های اکه نسیم پافتوری اکه نسیم تمام اکه بارادو راکت هم اکه رقم 3 اکه جوان لسن من دارش عدیم راکت همش بوزن نه سالگی شیپالانگو بوزن نه سالگی نه دیم خود میره واقعا اکه معروف شیپالانگ شون اکه معروف دوش شبرم میسونید من دارش اکه فخری 2800 داشتی 10200 اکه بخجون 600 اکه دولت بک 600
اکه الهام بگ او شما اکه الهام بگ او میگیم یکم و چرا اکه الهام بگ میری دارش اکه الهام بگ اکه الهام بگ اکه تکجون سوزی شیگی اکه الهام بگ سوزی خوش فلان جو میریم اکه بحرون اکه میکنیم اکه بحرون رقم سه میریم این اکه الهام بگ ما او اکه دولت بگ این اساسش کن زنده باش اکه خدا خاطر 600 گداری اکه دولت بگ تو ما 1200 کردیم ما 1100 کردیم 200 تا بازی پارفتم زنده باشی برای قدردانیمون که توری بود بریم اکه بحرون 300 پارفت 200 دیگر نمونم بریم دالش همش نبود گلش پلنگو ای او رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 که بخیمو 11 سه اکه بحرون رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 bu raqam o şaşay palango benim raqam ha. Alım megen şerine ham aksak şunu şey maço. Ham aksak şunu efira na bugün 11 minut sardaki ona. Yürü cuma bu daftim cuma axondim ya düştüm şama sayka ama xova zade. Ona şova na var xovun taşlayla mırda başlo. Benim daha şey. Ne zinda akay bakar xo avum megem akaja hamja ke bakaja ma. ولی اکه هم بگم همینجا شیپاران هم اکثر شون شروع نه کمی شارژر کمی آف بریم او لامبورگینی جامبورگینی لامبورگینی یو لامبورگینی جامبورگینی لامبورگینی جامبورگینی لامبورگینی جامبورگینی لامبورگینی لو بریم او زنده باش اکه هم بگم میشه اکه فخرین جون 2600 اکه بخا انا 400 اکه دولت بیگ 400 اکه بحرین ای بحرام 200 دیگه نمونه دیم خود میروه او جامبورگینی لامبورگینی چیزا وقتا اکم اشتی وای رفته بودیم کدومش رفته بودیم برای نوش و فرموش همون شیف خیلی رفته بودیم نه هیچ گولم داره که وقتا مسلمان که شما رفتم ها وقتینجی بود 21 وقتا اکم اخم همی دادن زده نبرو گفت ما پاتنت سوختگی ما رفت پاتنت با داکومنت وای چک فارسی خط رجیستراسیون رفتم 20 گابل زکجون رقم 2 گابل 20 یکم شخصی کجون رقم 3 او 32 رقم 4 اکای باخا گل دبوله ترزا کاسا کارتون مونوسنا سه تا تو اوش شما او میگه میریم رقم 5 20 رقم 6 20 bu رقم 4 اکای باخا اوش شاشه پلا او میگه سه تا تو کایف گرفتی من داس مسلمان که سلام علیکم شما دی من دالش می جنگی سلطان دوستان رو گنا که پلا دوستان مهربان گنا در جهان به دوست بودن مشکلات ها چطور نگم که اکل بارونی میون رقمات شکستن اکل بارون میون رقمات شکستن برین دارشی میون تا شکستن با تو سه میلیون اوشری برین اکل فاقین 1400 اکل با خدمت 800 اون کارت 1400 داشتی اکل دولت به 200 دیگه دادم اکل بارون 100 داشتی او میشی من رقم شد رقم 5 رقم 5 لابرگاری 22 رقم 6 رقم 6 20 ما با نارنجان سایدل می تاخیم رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 12 شیر پالانگو 22 اینو تجاوز بکنیم لابرگاری لو بری شیر پالانگو بارا شیر بارا او شش تا بودم تا گیت تریزات میگه نبرو اومدی لابرگاری یو 5 ها برا کشه پالانگو اکه فاز شش جوش دا اکه فاز رقم 6 بریم اکوی ورادرو شیر پالانگو سویگو رقم 1 اکه همبجان سرابط اکه بحرم رقم 3 نمیدونم اکه بحرم اکه باخا جواب میشه پالانگو اکه رقم تو کیه
او شیپارانگو جواب میتیم اکجانو 2 4 بارا بریم اکه باخ رقم 2 4 بارا اکه بحرون رقم 3 درو واردا اکه بحرون رقم 3 درو واردا 3 درو واردا اکه انا داولابک همجا که داولابک نباشه رقم که اکه انا ایلهومبک میتیم اگر نباشه بریم دارشی اکه بحرون بو 500 دیگه روی کده اکه داولابک همجا اکه داولابک شیپالان او میگه 5 شده اشش میریم اکه ایلهومبک جونز نباشه رقم یک دسته بتیم میریم هم اکساق شون شیپالانگو بیگش 1800 شده اکه بحرون جون پول دون اکه بحرون جون پول دون دیگه او اکه داولابک همجا اکه داولابک هم اکساق شون شیپالانگو دیده و سربالان خونابو بشه ما با شما فخر میریم دارش این مسلمان سلام علیکم علیکش سلام میتیم و انا ها علیکم من سلام کنم و دو رفتم بریم اکه داولابک نیست اکه این هم بیر رقم یک ایفل اکجون 800 پاپایی 500 گرم اونا میریم دارشی اکه فخری رقم 6400 شکریم 10000 نمونه اکه بخجون 800 200 دیگه نمونه اکه بارو 500 پاپ 200 دیگه نمونه اکه این هم بگون انا 500 پاپ رقم ایفل 800 پاپ 500 دیگه نمونه بریم دارش همه تا بود بوری 1800 باشو کدوم میزنه او میگه میریم رقم 6 رقم 6 دا پارید رقم 7 دا پارید رقم 1 20 موند رقم 2 که بخار رقم 2 اکش کوچ سلام علیکم 21 رقم 3 22 رقم 4 21 رقم 5 22 هستن اکش کوچی رقم خالی نیست داوش شب نیست میشه بچه باید یک ادام خطی من نیستم اکش شی کور چی باید اکش هم بگیم مرین وارا رقم 1 جوش دارم آده شیپالانگو مرین شیره نار وارش ده انا رقم 2 رقم 3 رقم 5 اکه بخیر رقم 2 اکه هم بگیم رقم 1 اکه بخیر رقم 2 مرین شاش وارا اکه فاخدی رقم 6 شیپالانگو 7 4 خولی مونده سا شیره نار 7 4 خولی مونده سا مرین 7 4 دواره خولی مونده سا کوی رقمگیر اگه کسی 7 رقم 7 4 دواره نه صد روبلا خولی یای 7 4 دواره نه صد روبلا خولی شیپالانگو لابرگردی جابرگردی لابرگردی و شیپالانگو دواره نه صد روبلا 7 4 خولی مونده سا اکل بخدون خود 700 رقم کنی اکل همه یک چورا گفتای مرین اکل هم بجو خود 1300 دیگه رقم شیپالانگو مرین اکای داولابک کجا شده اکای داولابک چی خیلی که اوز نبوده سر او بریم دال شیمه جنگیم شیپالانگو به جنگیم پس میدون او شما انا 4500 اکای بخجم 1000 دوما شه بچه 1000 دوما 6 پاس 6 پاس بده شیپالانگو 6 پاس بده 6 پاس بده ول بیا کاری تو میگه 6 پاس درخم میگیره 6 پاس 6 پاس 7 4 6 پول میگیره اکای هومبگ همجا اکای هومبگ اکای هومبگ همجا ای اکای هومبگ چند دیوارا وارا 900 شیپالانگو وارا 900 سر زنه نمیگم نیست اکای هومبگ یا رقم 2 در اومد یا رقم 2 در اومد اکای هومبگ تمام تو درخم تمام در یک 4 یا رقم یک خولی تا اکای هومبگ 6 پاس کرد اکای خوشبخت سلام علیکم شما اکجون وارا 900 یک رقم خولی ندارد
رقم تمام کارت ورگم بشورم در دستم بسیارش بگی بود بریم دو تقسیمش نشوره نه دو تقسیمش بکنم من اکاجانو کاش گازا که باشه سه نشون داد چهار موریم چهار دوازده پنج ولی کاری بود یکی اکای بخد رو وار اکای یعنی الهام بگیر در اکای بخد سه دواره بود چهار اکای الهام بگیر میریم دارشی یک دو سه چهار پنج آی بلین ده یک تیتون رو شش هفت ده دایش برای اون دیگه اکای بخد جا میکنی خطا کیش ولی باید داشت چهار تا اونده بلوگیش میگیش مشلک تو بود دیلتون دور مرا دیلتون دور مرا میریم یک توگری یک دو سه چهار پنج شش میریم دارش نه میریم دارش بولش میشه اکای الهام بگیر 1300 روی کرد اکای جون انا خمو او شده اکای الهام بگیر جون اکای بخد جون 1000 روی کرد 202 اکای جون 300 دیگه نمونه شیر فلان 300 دیگه نمونه میریم دارشی 3600 او شده کدام میزنم کفون اشتراک گاب نیست میریم رقم 4 شیر پالانگو رقم 4 10 5 20 یک او 31 اکای الهام بگیر رقم 2 یک دیگه ندود 10 رقم 3 21 بعد نیست اینه که بود رقم یک او شما میگه من بوزه دوام میشه که همه 3600 استفاده دارید بریم دارشی او شابالش پلنگو او شما میگه من اکای بخد داره اکای هم بده رقم دوام رقم یک چون بود اوای نستان او کاکاس می اکای خوش باجوز رقم خودش پلنگو نداره در رقم چقدر اگر بخوید او چند میشه بعد دو آدم خطیو اکای هم بگ اکای شکرچی انا خبرش اکای شوخجون من اول کارتو باکن خول میشم اکای داوری چه جوان دوستان اکای داوlat bek کشید اکای داوlat bek من دار یک زر رقم من شروع نه انا که شی پالانگو لا بگادی جام بگادی لا بگادیو نه اکای هم bek 3600 دلار خیلی اسما من دارشی اکای فخری 10100 دلار اکای 1900 شبکه میمونه 2200 شکل 10000 میمونه خب بخشید 10000 میمونه که من داشتی اکای بخار دنا سال دیگه ما که ما اکای دولت بیک او ماشین باکای بهرام 100 روبل دیگه نشه پلان او اکای دولت بیک جو اکای کان اوز مو بالا مراد اوز دولت نشه پلان جو من رقم 2 اکای بخای مو 22 باگ نیست اول اکای هم جو خلش شه باشه اکای مدام خیلی خلیش هم تو تقریبا رقم 3 21 رقم 4 20 گاز که دولت بیک رقم 5 11 رقمات نزنم پاسش کنم رقم 6 10 اگر بزنم میبرم شد رقم 7 20 رقم 1 الو جلوملی 20 شیر پلانگو بور رقم 10 که بخری اوشا 21 توغری اوشا بره دارش رقم 3 که بخری اوشا شیر پلانگ خب پاس میگه تمام اکای الهام بگ همینجا اکای الهام بگ اکای دعوت جو خوشون اگر شیر جو زیدا و سوارم شیر رقم 10 اوشا جو نه دارشی اگر اکای دعوت بگ با حضور شمیدو با حضور بوزی میکنه جو با حضور میشی بوزی میکنی که کایفالو میشکم من دارش زیدا چهار خودتر اکای الهام بگ که پنج بودیش یا بار رقم نزده بار ادا بود کرد میری اکای الهام بگ رو جای میشه که اکای چی میگه رقم یک هفت میتونی میری او اکای فخری جون 1800 اکای بخری جون 500 دیگه کارت اکای جون داد اکای دولت بگ جون اکای بخری جون شما اکای جون ما اکای بخری شما اکای داوت چمنش میشی جون اکای جون به درون اکای 800 دور اکای بخری جون من داشی اکای بهرام او انا اکای الهام بگ رقم یک هفت بتون اکای
رقم 1 اکا 3606 3400 میریم جنگی شیپالانگو هم کساق شو اکا دا بخجون میریم تا اکا بختیاجون میرسه شیپالانگو دوام تیم رقم 3 20 دو تاکجون رقم 4 دا رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 دا رقم 2 با 22 با آشا رقم 2 رو بگیر دیدم آج بو خانم برمیشنه که آشا اکای بخجون میرم رقم 3 او میگه شیپالانگو هم اکساق شون شروع اینا هم اکساق شمالین اکای بختیاجون شون شیپالانجون زیندان سابالان وشگیر ریفه دیر سالگی هم بریم داشتیم اوشه اکای بخجون اوش او میگیم زنده باشه شیپالانگو لابورگادی جابورگادی لابورگادی اکای بخجون همین کومه همین قیچی دمی فیل خواه کدام ممکن همین خواه غیر تنو چون بخجون بریم داشتی بو اکای بختیاجون که بو چون نماره کسان کنه بکنیم کل نماردی من اکای بختیاجون بگو اکای فخری جون 1600 دیگر اونا اکای بخا 2 انا شیپالان 100 دیگر اون اوش شکر تازه کجون اکای همیجون 3200 دیگر اونا اکای بهرون پافتوری اکای بهرون جو میگه 200 دیگر پاستون اکای بهرون 100 دیگر اونا اکای بخا تو اودن ما بوده دواره این سالرو اکای هم بگذارن یک تو اودن ما بوده من دارشی او اکای بختیاجون تو راست میگوی گپ کپیته رقم 3 دا رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 11 رقم دا اکای بختیاری رقم 2 22 شیپالانگو سفرولی ورا رقم 6 میریم اکای لایک کردن شتاقت شیب اکای بختیار لایک بزن همین تنها با شما زیاد باشه تا چند قنات بخدا عصبی من هیچ کنم نمیرسه تو اومدی کجا کیف میکنی مقامتی بریم شیپالانگو وراش رقم 5 رقم 6 اکای سودیجو شما دیدی که ما دستم اوج بوید اکما نمیدونم آخر با اودای من بوی میتونه اکای بخجون سوچاگی اکای بختیار جو اودای من میریم 2 اکای بخا رقم 2 اکای سروجون می ساخجون نگیره سوی باش داخل میگیرم میتون گاب نیست اکای الهامبک جوش اکای الهامبک اکای انا بهرام رقم 3 اکای بهرام رقم 3 اکای الهامبک جواب میتون شیپالان اکای الهامبک سوی باش رقم 7 سوی باش رقم 7 نباشم میگیم 7 مرگی نباشم میگیم یک شد اکای انا سیروجدین 7 شد اکای بخا اگر نباشه بگی اول اکای کام اکای ایفیر خفا کام پیش کنم چیکار میشه جو اول یک تا صبر کنید مرا دینا خدای فیسبوک 10000 تو اکای سوجو صبر تو کاشنا صبر کن شیپان او اکای همبک دانو جابده میگه رقم میگیرم اکای همبک جون چوت ایفیر خفا پیش میکنی اکای همبک ایفیر پیش میکنی شیپالانگو سویبو یک طرف دامه جای شروع نه سویبو رقم یک طرف دامه جای من دارش او اکای سوجو داود من اسم تا داود چابرس نکجون داود چابرس تا من دارش مو دیگه دامه نست مو دیگه دامه نست نفهمیدم که بخجون گپی یکرا این میگه کی مقصد آدم خیلی در بازی دروازه چیز کرده این مقصد آدم پلخشون گرفته فهمید این خیلی میگه این نمیگه که مقصد برادران مقصد در گروه هم که بازی میکنن این میگه که این مینا پل در اون برخاز است میریم اکی هم رقمی انا 2 رقمی 1 رقمی ها معنی گپ نفهمه که بخجون اکی بخجون 300 دیگر اون شیپالان اکی با دو جور اکی تا میکنه بخجون اکی با بهرام اکی الهامبک انا کی شده که 3200 شکر 1600 دیگر نمونه بریم دارشی
خرانه آدمای تو بمید آقا من همه میگم اکای بخا اکای بهرام که جوشی شیپالان اما هم اکساق شما شیرو نه هم اکساق شما ده ویگز 1800 رو بود او شاکه میدونم تو چه دلار تو شیخ نیست اکای بهرام جون 200 دیگر اکتا اکای بهرام آخه تو چه هزار 500 اکای بهرام جون 500 باشه باشه 300 دیگر اونا بریم درش 1 2 3 4 5 6 7 من اکادونو کدوم میزنه 1800 رو اوش بولدون من شیپالانگو دالشی رقم 6 اکای فخردین مو رقم 6 11 رقم 7 اکای الهام بیگ رقم 7 22 رقم 1 اکای الهام بیگ رقم 1 21 رقم 2 اکای بخا رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 5 رقم 5 10 بور رقم 7 اوشا جابگری لو بریم داش رقم 1 او میگه شیپالانگو اوشا شیرنا بریم داش اکای همه شیپالان اوش بولد او زنده اوش اکای بخا زنده اوش اکای الهمو زنده اوش اکای فخری زنده اوش بختیور تران زنده اوش بختیور سودا آدم او شد او اکای بخا او شد آدم مودا بریم دارشی زنده باشه شیپالانگو زنده باشه بریم دارشی رنا یا ورته تقسیم کنیم یا زن رقم 7 رقم 1 میگه شیپالانگو میگه شیرنا تاونه دوستان رو گم کنید اکای فخری جان 1400 دیگه اون اودای ما اکای بخجان اودای ما صدی کردیم اکای نوبل 1600 اودای ما 1600 جمع 1800 4400 4200 دیگه اون اکا نه دارشی اکای بهرام جان اودای ما 200 دیگه شونیسا نه دارشی من شیپالانگو رقم اودامون میشه رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 شیپالانگو 21 شیپالانگو 22 بو باراش شروع نه بو باراش شیپالانگو بو باراش جونشون میدونیم دوباره 300 روبلا اکو باراش رقم 1 رقم 6 بری ورا دو چو ورا اکای بخجون دو چو گیرس اکای بخ رقم 2 رقم 4 بری دار شکای بخجون 100 دوری رقم کنی اکای بهرام رقم 3 اکای بهرام رقم 3 اکای فخر رقم 5 اکای فخر رقم 5 اکای الهام بیگ رقم میدونه ورا نشده اکای الهام بیگ رقم 7 اکای الهام بیگ رقم 7 هم پولش کدوم از 1800 او شوا ندرو اکای الهام بیگ جون درو yani şuna beri Afganistan'da ama kadın de kan kabına ki maqsad hala bu derece moyaz odan دوره 38 سالشه زمان خراب پیشانه پارتای هم میگه که اونم خیلی رسی برای بله که خمو تو چانده باید دوره شه بچو هم اکساق شما دیشه پالانگو هم اکساق شما دیم جل دبوله ترزا کس همون رو که خوش میجوش بره داشته بچو بریم 300 بپرسیش تمام اکای هومجون 300 بپرسیش هر رقم تا پیوت رو آدم بگیرم گپ تمام حجبو جان کلو شه بچو گپ تمام دیگه میگه که من نفس گپ تمام بریم رقم 1 رقم اگه شده رقم 2 بریم لب لیو بریم دال شه پالانگو اکای بخجون اون اکای بخجون 1500 اکای بخد رقم رو 500 دیگه اون شه پالان بریم دال شه اودم ما در یک روز 1000 رفت اکای بخا
Akay Bahronjon 200 Akay 100 دیگر رقم میکشه بچا. Akay Bahron 100 دیگر بریم. Akay Fakhreddin شیپالان 1400 و 1100 دیگر بریم دالشی. Akay İlhanbek 3900 دیگر میمونه دالش بریم. Akay Bahronjon همجا Akay Bahronjon هم اکثر شون شیپالانگو. او میگن شروع او میگن Akay Bahronjon همجا شیپالان. ای برون دلست خیلی میگن برون دلست شده خبر. Akay Bahron اجازه میشه بکنیم. تیم ایروز ادامه ما. نایجان سایداله یک طرف میمونه. میروز کار نایجان سایداله شیپالانگو. نایجان سایداله بو بوتوم فخری میری. Akay Bahron ساعت پارت آواز میمونه. تیم ایروز ادامه ما. بریم. Akay Bahron اومد. Akay Bahron علاقه میشه میشه. Akay Bahron اومد چه بچه؟ او او رقم 2 Akay Bahron رقم 2 بسیاری Akay Bahron او بخدم قبول میته یا بونو نمیکنه. رقم 3 Akay Bahron او میگیم. Akay Bahron او میگیم 30 رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم 1 وای اوچای Akay Bahron او میگیریم. Akay Bahron او میگیریم 32 او شما رقم 1 هم میگیم. بریم دال چای رقم 2 بریم دال چای رقم 2 Akay Bahron میگیریم. چیکار میون رقم 3 رقم 1 شکار رقم 1 میون شکار شیپالانگو بریم دال شی. این روزی میون شکنی بدای او زنده و سربلند باشه زنده و سربلند باشه. او میگیم شیپالانگو نامجوی سرداری روز تیم ایتون مرد. Akay گل دبوره تراکتور Akay نورجون خوشان شیپالانجون Akay نور خوشان Akay نور ترام ودای مای میگه میگه دادلی بودی بدرو توبه وو دامون موت مو السلام علیکم Akay نورجون خوشان خجون بریم. Akay فخری ودای من 900 دیگر دوم. Akay Bahron ودای ما 300 دیگر دوم. Akay İlhanbek ودای ما 100 و 900 شکجون جمعی 1800 5700 5500 دیگر دوم. Akay Bahronjon پافتورک جون 400 اومد. Akay Bahronjon 400 ما شیپالان 300 دیگر نمونه میریم دارشی. وقتی ما کافه خیلی زاد که کمیون تشکیل او کافون زنده و شکم میکنه. رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 bu رقم 6 o şama میگه bakara hop Akay گفته که قبل سخن رکتا شه بچه سخن رکتا بریم رقم 7 او شاشه نه او شاشه بارانگو او شوا گل دبوله رزا کسیمون نوز کنه تشیم جوش رزا بریم. Akay İlhanbek ayağla kolu kabul zaten ayağla karta kese شه بچه شتای بولیتون خنک نشوا میریم دالشی. زنده و سربلند باشین دوست آن باشد که گیرد یک عروس بر خود گیرد بر دوست. شهرزاد رقم 7 بریم. Akay Fakhreddin جان با شاو خیلی بودرینگ پندورگواک شد. Akay Fakhreddin جان شاو بودرینگ من دیگه آدمو نیست چه کارتا نده ساکا بریم. پلان Akay سازش پارت شیپالانگو سازش Akay پارتی. Akay İlhanbek 3000 شیپالانجو رفت میخپیشان. Akay Fakhreddin ودای ما 1300 دیگر نونا. Akay Bahron 100 دیگر نونا. Akay İlhanbek انا 3000 تاروی که مکاجون دوونیم 1000 میمونه بگه مکاجون که میمونه 2300 دیگر.
اکای بهرام شیپالان دسال دیگر میریم دالشی او میگه میرم رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 21 4 ایو 22 5 ایو 20 6 ایو 20 22 شیپالانگو بالا 6 روبلی میریم دالشی اکای عبدالله شما اسلام جای فرهمی اکای عبدالله رقمی خلجوی خورد اکای داوود شبرس اکای عبدالله میره شروع باراش رقمی 7 رقمی 4 یک کنا پرسیدا اکای هم رقمی یک من نپرسیدا جواب نیست اکای بخیر رقمی 2 میره گال اکای عبدالله نیست بخجون اکای فخری اکای بهرام رقمی 3 اکای بهرام رقمی 3 اکای فخری تیز دیش برا رقمی 6 5 سویبو 6 5 رقمی 6 5 اکای فخری اونجا که فخری بالای 300 روبلا اکای فخری نباشه گام اکای نوبگ نباشه گام نیست هفت نشون الگ بریم اکای فخری اونجا که فخری او میگن شیپالانگو هم اکساق شون شروع نه هم اکساق شماره گل دابوله ترکتر میگه میره شیپالانگو شروع نه رقمی 6 خولی مونده تدواره رقمی 6 خولی مونده تدواره ستاروبلا جلات نگاه که حساب دیگه شیپالانگو رقمی 6 دواره خولی مونده سر او میگه رقمی 6 مون خولی مونده شیپالانگو ای گل دابوله ترزا میره شیپالانگو رقمی 6 دواره خولی مونده شروع نه میریم رقم یک میره شیپالانگو 6 خولی مون 6 خولی مون 6 خولی مون سوی بی 6 کجا شده باشه میریم در شکر فخری مون کجا شده باشه 1 2 3 5 داکه هم بگیدیم 5 6 اکای عبدالملک جون اکای عبدالجون کشتیم کارتا شیپالانگ جون اکای هم رقم یک 5 10700 دیگه دونا اکای بخیر رقم 2 شیپالانگ جون رقم که شرینا میریم دالشی اکای بهرام اکای بخیر 400 پارچه شیپالانگ میمونه 200 روبل دیگهش تویست انا او بله 200 روبل دیگهش میریم اکای با عبدالجون اکای بهرام جون شیپالانگ جون انا خیلی 100 دیگه رقم که شیپالانگ جون اکای بهرام اونجا 100 دیگه رقم که شیرنا میریم دالشی میکروفون همینجا شیپالانگ اکای بهرام همینجا میکروفون روش خرکش میریم اکای بهرام همینجا اون میگه میکروفون شیپالانگ اکای فرجو اخیر 1300 میگه کارتو داور ندروردن او میگه میکروفون اکای بهرام میکروفون شیپالانگ به اکای بهرام دریز ببن تا اینش شیپالانگو اکای بهرام دریز ببن نداره باشه که بودش نبینم یا این حساب اکای فرجو چون دی خفاگون داور نبودی بیرون نداری چی میره اکای بهرام جان میشه او بگو ما میکروفون شه باشه 5 درو وارد اکای فخرین جو 5 اکای هم به درو شیپالانگ نبودی نبودی 5 درو 6 نه هیچ کنار که تو شکه جو داورا گام اکای بهرام جون اکای فخرین جو اکای بهرام جون کجا شیپالانگ جو میکروفون میشه بچه من میپرسه فیلمو بریم سال میره تمام اومد اوشه 400 اومد اکای 400 گدوری رقم 1 رقم 1 10 دو اکای بخا 20 سه اکای بهرام 20 4 اکای بخا 22
5 21 7 21 بو رقمی 4 او شبکه بخا او دایما دا میریم اونگه رقمی انا 5 اون میگه رقمی بخا جو او شاشه فلان او شاشه نه او شوا میره دارش فلانو بودم رقمی بخا جو او شوا میره دارش اون میگیم اکه بخا اون میگیم برید بودم اکه بخا جو ولی خدا که به تو دمیزدی میره دارش زنده و شرینار زنده و شین اکه بخا چه که اون نگفتی اون زنده و شکا نه خیلی 5 اون میگیم دارش می جنگیم شیپالانگو دارش می جنگیم وقتا سه یا بونت زایی اکه فخردین 1300 1100 اکه بخجون 2800 نمکتا زاد اکه ایلهام بیگ 1500 نمونا اکه بهرام 400 300 دیگر نشه بچه میره دارسی مو کای میگیریم در ودو شیر و شیپالانجون در ودو شیر و یا رقم 5 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 بو رقم 5 او شاشه فلان و رقم 6 ایو میگه نه جو ساعت ما بوتو میفخن لابرگادی لابرگادی لو لابرگادی لو بریم اکش کجون رقم خودش او چت خطاشه بچه رقم بودم خیلی شیران صبر میکنیم رقم بودم خیلی نمیبریم دور نمیریم اکجون خودش هم میتون میجنگه اکش کجون میجنگی همین اکم دینا آدم اتجیکسون بازی که 5000 تا بازی رو برا بریم زنده باشه شیپالا زنده باشه اکه فخردی 1100 شکجون انا 1500 دیگه دونا اکه بخجون 1600 اکه ایلهام بیگ 1300 اکه بهرام شیپالان که بوشه کجون انا 200 دیگه میره شروع نه رقم 6 11 7 20 1 10 2 22 3 20 4 33 او 5 20 اکه بخا اوش بورسو شیپالان اوش هم میگه میرم رقم 5 در جون سایداری لابگاری لو میره شیپالان دارشی ما بونایجون سایداری میفرفیم ها او میگیم اکه فخردین با اخیر پیش ایفیر کشاند ایفیر از بورس به ایفیر مرد بخه که دوازی سه سروبلا در اومده بود تو با اندیکاستون سه در اومده بود بود کارتای اکه بهروز داده بود آنا 14 رقم پایین بریم با او گفت که ما 4 سروبلا خطه بهروز ساعت من او اوشم 4 سروبلا ساعت ما بهروز داد با گره بگه زه هستانه شما بهروز داد میگه زه هستانه شما بهروز اگریم سیمیاش اخوات کنم اگر بگه که همین کریدیتو ترا گویدگی اگه دیگه ما باید چی بگم ما از گره چی بگم اگه ما همین که از تخود ایفیل بودیم میریم 1500 اگه فخری 1300 میمونا اگه بخجون 2000 میمونا اگه ایلهام بیگ جون 1100 دیگه میمونا اگه بهرام جون 200 دیگه میمونا همین جد وقت 10 شی اگه پای داشته وقت اگه 5 11 6 10 بخنو رقمی 7 22 1 21 رقمی 2 22 3 20 4 10 اکو برا شد اولابا با جون جون o هم کاردن با جون چه تینجون با جون
Akay خوای چرا تینجی بابا خوب من اکو بارا شد کدوم بارا شد 22 بره دارشی tamam akay baharom tosi aştay beri hemen konuş bakayım dur vardım akay bu duvara akay baharom akay baraş rakami haf rakami 2 beri akay baharom rakami 3 akay fakri 5 6 coşta akay bakar rakami 4 akay hobi rakami 1 beri hemen durum aşı başım beri darşi haf nişon do ayak vereyim Au mege şöyle na au laburgadi lu na injo ne sayed ali mo botu me fakre na mo bona injo ne sayed ali me fakre şöyle ya au kafola mo games derin darşi irus tema odamay mo na injo sayed ali kamera semizi başo irus na injo sayed ali me kamera tam bigira ne sistema odamay mo mege merin زنده باشه هم اکثر شو شکلانگو بره شروع نه او مگه شروع نه رقمی 7 شده رقمی یک بریم اکه بارونجون 300 پاف شپلای انا 100 دو 100 شکجون اکه فاکرین جوش دا 1300 جوش دا 700 اون کجون اکه بهرون رقمی 4 اکه بهرون اکه بخا رقمی 4 شپلای تا 1700 گد اونا اکه الهام شپلان انا 800 گد اونا بریم در شروع نه همتون عبور بوری همتون موفقیت بریم رقمی یک او مگه میکفون شپلانگو یکا 22 او مگه درا 20 او مگه سرا 21 او مگه چورا 20 او مگه 50 11 او مگه 6 11 او مگه 7 اوه اکه آدم 10 بور رقمی یک اوشا اکه آدم جو شوشه فلان بلاگ سلام او تو بلاگ شی فلان لایک مون بچه ما بلاگ لایک مون تو بریم دارشی اوشا او مگه میره شروع نه سودی برو اما اکه بلاگ جان شد اکه آدم شوشه فلان سلامتی و سو سینجا مانا کپ واسه گفتی گپو بریم دارشی او مگه شروع نه تخصیص بکشه بچه انا بریم رقم یک زن رقم 2 هم آدم بور بوری او مگه شی فلانگو Normal правильно اکه فخری 500 اکه بهرام 1000 اکه بخجون 1500 اکه هومبک 2600 میشه 10400 اون میشه او 10400 اون من دارشی اکه بهرام جو او اکه آدم زنده و رقم 2 20 3 رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 11 6 رقم 6 22 7 رقم 7 21 1 رقم 1 12 bu رقم 6 اوشا بریم رقم 7 او مگه شلپالانگو او مگه گل لابوله تراکتور تر شلپالانگو بک گاز اینجا گاز میجی کن گاز شروع نه اکه هومبک 800 شکجون جمعی 1800
2600 شکر دو کارت دوازده دو کارت راکت هوبک میموند تکریم انا 2400 همون میگیم هم اکثر شون شفاهانه رقم 6 زن رقم آفرین گل لابورو تراکتور میره دارش رقمی 7 نورمالنا میریم اکه فخری 900 اکه باخه 1300 1500 اکه الهنبیک 1100 شکرجون دواد رو آنودم 800 دیگه دمون 800 دوش کارت ها داد 2600 کارت ها بود 2400 بود بوک دو کارت دیگه تمام 2200 شکرجون اکه باهرونجون 200 پاون سه دیگه دمون من دالشی او دیگه رقمی هاف میری رقمی هاف 12 1 10 رقمی 2 11 رقمی 3 30 او رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 شای پارانگو بو رقمی 3 اکر باهرونجا چه چاش دسته چه تایشیر بزدی بریم درچه همون میگیم bir labole traktör şey falan traktör tır میگیم درچه زنده و شروع نه هم اکثر شونه همون میگیم سه اوده من ردوی بیچاره همین چند 57 میلیون نه یا برزاد بخدا بریم درچه اکیل هم بگم پراویل اکیل هم بگم پراویل الی نه بر رقم 13 رقم 4 آمد برا بریم درچه همون میگیم شروع نه اکه فخردین 700 اکه بحرون اکه بخجون 1100 اکه الهام بگون 2000 اکه بحرون 100 کارت 800 گم بخجون میره دارشی رقم 4 22 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 شیر پالانگا بو رقم 4 او شوا پن بریم او شروع نار گل لبولای تراکتور گل لبولای افغان شیر پالانگا تق نه زنده و شیر پالانگا خود تاونه دوستان رو گم نکنیم لبگری لیو بگه میدار شید پاس کنیم گپ کارت گپ تموم گپ ناو سرشه پالانگو گپ ناو سرشه خیلی پان 14 خیلی پان بریم گپ ناو سرشه گپ ناو سرشه پالانگو گپ ناو سرشه گپ تمومه گپ ناو سرشه شما نکجون اکل فخردین انا 500 دیگه اکل بخا اکل فخردین 500 دیگه اکل بخا 1500 دیگه بریم دارشی اکل همبگون 1800 اکل بحرونجون 500 دیگه چه بچه بریم دارشی رقمی 5 رقم 5 20 رقم 6 10 گپ تمام شد که جو رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 bu 22 o şavaka benim رقم 5 او میگه شیر پالانگ او میگه o şava زنده و شویدار تا توانیم دوستان رو گم نکنید خمسه سکنید بودم تو زهی بودم بره درشی زنده و شویدار رقم 14 رقم پایین بریم زنده و شویدار او میگه بریم گل لگوله افتمان پر تق بریم
اکای فخری 300 بناشه بچه. اکای بخا 1900. اکای الهمبیک 1600. اکای بهرامجان 400 دیگه باشه بچه. من داشت رقمی 5. رقم 5 11. رقم 6 20. رقم 7 22. رقم 1 11. رقم 2 11. رقم 3 10. رقم 4 10. شی پلانگو گپ تمام حجبو جان کسا بور رقمی 7 میگم. پراوینا مریم. 5 چش اکای فخری پرنسس دیگه. شیطان پرنسس ها. برین دار شیرین. برین دار چی. اون میگه شی پلانگو زنده و سربلند باشین. بیاد دبوره تریزا کس همون نوزه خوش میجوش بریزا. میگه مریم. تو تمام دوستان رو دونه کشیده نه. می جنگیم شی پلانگو می جنگیم. 7 رقم یک می شی پلانگو. زنده و شیرین زنده و سربلند باشین. گپ تمام. اکای فخری جون. اکای جون ساید دیگه دونه 300 اکای بخا. اکای ما که باشه اکای جون 1700 دیگه دونه. اکای الهمبیک اکای ما که باشه 1600 اکای جون 2000 دیگه دونه. گپ تمام. اکای بهرام اکای جون ما که باشه 300 دیگه دونه. چو اکای فخری نفرد. دیدی چه خاله بخدو. رقم 1 12. رقم 2 20. بخدو داستانش رو داون نوشته کرده. رقم 3 11. رقم 4 11. رقم 5 او 10 گوشی پاسه چه بخدو. اکای فخری 3 تا پرنسس ای کلوبی بوده. رقم 6 20. رقم 7 21. bu رقم 5 اوشا میگه با 3 تا پرنسس نه پرنسس گیتی 3 پرنسس اومد. اون میگه من دار شیرین من دار چی. تو تمام دوستان رو گم کنی. گل لابولا افتاد تق نار تو میشه نار برادر کارتالش کن گام تکه اکلون ما سخن راکت شه نه اکا سخن راکت انا ها گل لابولا افتاد ya keyif ha ne pırdış çoraya ne daha şey o خونی من ورتو بر بچه که من مخابانو میشدم توسی که سلام رو میفروشن تا او اصلا میبا نه daha şey اون اکادیون رو سخن اکتا 1 2 3 4 5 6 7 8 9 16 17 18 19 20 21 آی بعد نپرسی خوشکوره میشه فلانگو رقمی 5 60 50 رقمی 6 این اکادیون تمام کنه در زمین مونده کارتا نه برین دارسی اگه بعد توی کارتا کده مختار شما که تمام خفگی میشه تو دنده برین دارسی میشه فلانگو همین زمین پاس گیتن خیلی عده کارتا نما 50 شباچو رقمی 6 برین همون میگه شی فلانگو همون میگه کل دلینگ فقط آسونه فقط پامیدور با درینگ میگه کجا پامیدور با درینگ
Акай Фахриддинҷон картаза 500 дига дуна. Акай Баха 1500 дига дуна. Акай Илҳомбек Блин голи гуфти бахо фурӯш акаҷон. Идо голиш акаҷон. 1800 акай Илҳомбекҷон. Акай Баҳронҷон 200 дига дуна. Акай Илҳомбекҷон бахдо фуромӯш кард идо голиш мешава Шейпаланҷон. Мере дарши. Рақами 6 20 Дурагар акаҷон. Рақами 7 11 рақами 1 10 это 12 рақами 2 11 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 Шейпаланго бу рақами 3 акай ошонга мева рақами 4 ау меган шейда акай Баҳронҷон ошашевача чи сура хонди карта зад дарси як ҳафта гуфтан ки дохӯшишкин гап нест ҳар карта нами педаи ки медониш меро дадиш мея ау меган акай Баҳронҷон гап нест шевача гап нест гап тамом гап мурдагай Шейпаланго гап мурдагай бачо тамом гап тамом шерина гап тамом аҷа гасамаш Шейпаланго Наҷон садара бӯлма шура бузиша мере Шейпаланго рақами 3 рақами 4 мере ау зинда бош шерина мере дарси акай Фахриддин брат 500 до Шейпалан 300 меуна блят акай Бахаҷон 1300 меуна акай Илҳомбекҷон 1600 акай Баҳронҷон дар куна минаимҷон сайдари почаи ма охир 700 дига акай Баҳронҷон ҳата фуромӯш кардем ҳай номи наимҷон сайдала мегирем 20 кор бор ҷазир меша Шейпаланго рақами 5 21 рақами 6 20 рақами 7 21 рақами 1 21 рақами 2 22 3 10 бу рақами 2 ҳамин дох голиш мешаваше бачо ман голи гуфтам мардум наброя рақами як ҳафта бояд голи кунем рақами як ҳафта бояд голи кунем мере дарши рақами як ҳафта бояд голи кунем о шабакаи бахаро картики загаше панҷом рақами як ҳафта бояд голи кунем карта бояд изорошон бикашем ю мега мерем голи газ акай Илҳомбекҷон голи холи оли изорошо ташша мефурӯшад голи акай Илҳомбекҷон 5-6 bo'lgan narsani фуромӯш накунед мерем дарши рақами 2 рақами 3 мерем 7-1 голи мерем дарши изорошон мекашем Шейпаланго гап тамом баҷои ёш гап тамом акай Фахриддин гап тамом 100 дига мемона акай Бахаҷон гап тамом 1700 дига мемона акай Илҳомбек гап тамом шебача 1400 дига мемона гап тамом акай Баҳронҷон гап тамом 600 дига мемона гап тамом аҷа гапса мекунем мерем Шейпаланго рақами 2 рақами 3 рақами 3 11 гап тамом 4 рақами 4 11 гап тамом Шейпаланго гап тамом рақами 5 20 гап тамом рақами 6 20 рақами 7 12 анаҳа ҳамин картана гирифтам рақами 21 рақами 2 гап тамом 20 Шейпаланго гап тамом 21 намута 21 20 11 20 о шабака берем ай рақами ана 2 31 10 ау салом алейкум акаҷон акай ана Абдумалиҷон созӣ хӯр акаҷон ва не сар дар ягон ка силка паф бози сар эфиро силка паф акай Абдумалиҷон тамом ака 2000 акаҷон 2000 гузашт акаҷон шав соате 2 ба 3 буд дахло тамом акаҷон мо гуфтам од накунед белуч ягон сум партом
تمام گرم سیرکن پس مکجون گرم نیست. خب مکجون ما گرم نیست. خب گرم نیست خب گرم نیست. خب مکجون دار همون میگه شی پلنگو اکه فخرینجو پافتره بگولی میری اکه فخرینجو پافتره شی پلنجو میسر دیگر اکه میکنه ما اکه بخجون شی پلن 1500 دیگر اونا اکه این همه 1400 1800 دیگر اونا اکه بالون شی پلن 500 دیگر نمونه میرین دالشی پافتو گاب نیست به شی پلنگو دم اکه منوای رکنوشه سیلیکا اکه مهرو جو شون شی پلن اکه مهرو شون شی نه یک دقیقه میره شروع نه رقم 22 اکه مهروجو شی پلنجو از رقم خولین داو چبرن تا رقم 320 رقم 4 10 داو چبرن سکجون رقم 5 12 6 رقم 6 11 رقم 7 20 رقم 1 شی پلنگو 20 شیرو نه گپ تمام حجو جان کدو سا گپ تمام رقم 3 من گپ تمام میره دال شی پلنگو همون میگن شروع نه همون میگن گلا داو تا کردن که فوکونا تا کردن ای دوست بیا کی هم در چاویم ای دوست بیا کی هم در چاویم میره دالشی خالی کروش پلنگو جابگان گولی گاله سکه همه گل بکن گل بکن جابگان جابگان یو گاله سکه گاله یو میگه میری او چرای نریس سکه میوجدون نریس سکه چرا او میگه میری اکه فخری پولت اومدگی شی پلنگ پولت اومدگی میره رقم 2 تا رقم 3 کوه هست یک با گولی کن تمام گپ تمام شی پلنگ گپ تمام میره دارسی یا تو دانایز میگه بوده دارس میره باشه شروع نه اکه فخری رقمی 5 رقمی 6 اکادون 1700 نمونه دو کارت دا بزرگ درویا میریم دارشی اکه بخیر رقمی 2 رقمی 4 اکادون 1500 و 1900 دیگه دونه میریم دارشی اکه همه رقمی 1 رقمی 7 اکادون 1800 و 600 دیگه دونه میریم دارشی کل پفتوشا اکه بهرام رقمی 3 اکه بهرام رقمی 3 انا 400 دیگه دونه اکادون میریم دارش 500 شد بوی برا اکه بهرام پول دومگه شی پلنجون میرم رقمی 3 اکه میرو شوریش رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 11 bu رقم 1 o شما من رقم 1 او شی پلنگ اونم کارتون اون به دونه اسم دونه بره دال شروع نه بره دالش انا خواهم بوده بره بگن او نه تا وارد شی باشه رقم 7 بیشتر خجالت بره دالش او نگیم گل لابورای تراکتور تو شی پلنگو هر جو صفا دوری قربانی سرت گردم میره شروع نه قربانی سرت گردم ایو رقم 1 میره شی پلنگو اکه هم جون یک کشن شیر نه کشن با گل نیست شی پلنگو بریم دالشی بریم اکه فخری 1500 اکه بخه 1700 اکه همبگ 1600 و چکرین 2000 دیگه میریم دالشی اکه بخه 300 دیگه اکه میروجین خدا او شناسگی تا بریم اکه میروجین افرو 800 پارتگی خیلی با میبینیم میریم دالشی چی نیست که خب لکته کنم
اون که خواب نیست چی؟ ده 600 Akajon da 1600 برای چیه که تکلیف کنن یک تابلو نیست کیه Akajon بریم دار شریران بریم دار شهر رقمی یک دا رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 şey palango gap tamam hojibo can karos 21 براش شریران اینا بگیریم کوی برادر مرحمت برام بدون 300 روبلی şey palango برام بدون 300 روبلی او میگه برا تمام دا برام جنگی رقمی 7 رقمی یک برا kadar الو سلام علیکم کاکا رقمی شش اکن ایسایی 1600 رقمی کیه کجون میری درسی شش خوب اکن میره şey palango رقمی 6 برا کرد اکن هم رقمی 1 7 اکن بخیر رقمی 2 رقمی 4 اکن فرقی جوش داد 5 جوش داد اکن فرقی جون 5 جوش داد اکن فرقی رقمی 5 میره درسی بگیرش 1800 هم ادرو او شوا او اکای هم جون بیا کجان گل کشا باز که şey palango شرینا میره درسی او اگه şey palango او Gılla voley treza. Au megin şerina au megin. Ha şu gabe takameni darsi. Au. To tavoni do sonra gumakon. Au bugün daha kombinön. Gap tamam şey falan tutsan. Zindan gel bakayım megin zindan şerina darsi. Au megin. Ne kaşımak golleri. Panşaj bu bir karta bazat. Hayat sukan veriyor میگه بریم şey palango برای رقم 3 کرده şey palango رقم 4 بریم 1800 اوش شما تدوم میدانه شده گپ تموم şey palango حجمو جان کلاس از دیگه گپ سر میکنین در اینجا سایدلی با پیش بریم اکیل هم رقم 1 7 şey palan 2002 شکجو نیما 1400 دیگه میمونه گپ تموم اکیل بحرم اکیل بخا 1700 داشت şey falan 1300 دیگه نمونه گپ تموم اکه فخرینجون 1500 داشت şey بچا انا 1200 دیگه نمونه گپ تموم یک دسته چوپان میریم همه şey palango برد بوری اومد موفقیت پیشروی در کارتهاتون در کار بالاتر رقم 4 21 رقم 5 12 رقم 6 او سیویک اکه فخرین دیر اویدو برا اوید رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 رقم 3 şey palango 21 20 şey palango bu رقم 6 o şamı رقم رقم 7 رقم فخرینجون o şey falan oş بریم دار شیرینان بریم دار شی بچو بریم دار شی او شاکر فرقی او میگیم هر اکثر شون شیرینان زنده و سربالا و شیم سیم دوبر پجال و اکه شکورچی تو همینجا اکه شکورچی او شابال اکه برنجو میگه او شابال بریم دار شی پلانو گل لبونه افتماد میپرن تک Ya که دوازده نمیشه که از اون 600 روی کن و اودان وزدوری و اودان ده اودان دوازده ده از اون 600 روی کن بخدو او نبات میرسن مودام اکی بابا جون نه دوم میشه پایان داوچا برس تا اکی بو این دانش نه است که جون اکی بابا جون صبر میکنه میشه که جون ما
اکه فخری 1200 جمع 1800 3000 میشه 2800 میمونه ایو اکه بخا شیر پلان انا 1100 دیگه میمونه اکه الهام بیگ 1200 اکه بهرام جون 200 دیگه میمونه من دالشی هم اکثر شما دین هم اکثر شما دین میبره رقمی ها شیر پلانگو 20 بود رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 6 20 bu رقمی 5 او شاکر میریم رقمی 6 او مسلمان که سلام علیکم او دو پاندرو سلام نوشته علیک کاگیت مفهوم اخر سنجا مرزی که او نه odamı salonu ale gitme bu ale ki rafti khad rahmat و خدا odamı tanımıştık da rakti kari beni dağışı rahmat şekil soğuk sindi beni dağışı gül da böyle tavan kalktı çetin gül da böyle traktör tır megame şey falan rakami oh اکه امیجان سلام علیکم اکه جان ما شی فرنجو خوشحالی او میگم اکه امیجان او میگیم گل نبوله تراکتور گل نبوله افتاد تک برید اکه فخردین 3200 اکه بخا 100 اکه الهام بیگ 1000 اکه بهرام 100 من دالشی الکس اکه امیجان خوبی شی فلان رقم 6 22 رقم 7 سی او رقم 1 12 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 bu رقمی ها اکه اونجا چی را اتنا دوشه باشه گفتم نه اونایی که اونجا کامنتر دا اکه اونجا چی در کدام وقت هم اکه در 48 هست نمیشه که در ایش ها نه اکه بخجون اکه اونجا نمیشه که نه دو وقت حافظ بودینه ساعتای خدا دروغونک نه 8 ساعت بخجون دیگه وقتا اونا دروغ دادن اکه فیلا ساردم odamı hama polisi diye şirketine parçaladı akacağım. Milyon bir lira çıkarsam. Ne o dedim akacağım bakdı. Dedim tabii akacağım bakdı WhatsApp durmadı. Ne oldu şey başa? Kovdum ay kov kes akacağım. Ana roz hem ya dastlar şu şiştim. Guftum şirket parçaladı karton hama polisi odamı durmadan bir şirket parçaladı akacağım. Diye vay şan akacağım. Hazır akacağım yapmayın. WhatsApp ne demek akacağım? Ne oldu dedim tabii akacağım. Dört şişler dedim. Ne ister? مسلمان که ما باید دو باید بریم وقت می اومدیم اکه فخرین 3000 چیکار شد رقمی انا 5 بودن رقمی 7000 اکه فخرین جون اکه فخرین 3000 اکه بخا 700 دیگه اکه جون اکه الهام بیگ 1400 اکه انا بهرام او من دارشی 22 کلاوی رقم تازه رقمی 7 22 بالله یک بامش خیلی 22 رقم 1 20 عدد کشتگی مگنیو رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 11 بعد 22 بعد زن بزن مخکم جو شی پلان واتساپ دا دو آدم اکمین واتساپ هم دا من هم دا ادمین فهمیده که جو اگر من نخون اون میخونم اصلا او اکای فخریمو داوره نبودی برای خود را بکجون انا 1200 شکجون 2000 انا 3000 شب بکجون ما بعد دو کارتا بود دوران 2800 3000 بود بو کاربا دیواز 3200 بود 3000 بود میری باز زن بزن بکجون جوش دا میری شی پلنگو وارش شیرین 7 رقمی انا یک اکای هم رقمی 72 اکای هم رقمی 2 اکای هم جو زنگ نمیشه شی پلنگو رقمی که درو ورد اکای هم میری دالشی اکه فخری رقم 5 6
اکه فقط رقم 5 رقم 6 3 و 4 soyboş اکه بخا رقم 3 و 4 soyboş پلنگو اکه بهرون بریم اکه بخا همجا اکه بخا اکه بهرون همجا شی پلنگو کیو شده کجونو اون ندونن چورا دکه هم به تو سه دکه مهروج بریم اگر ندرویام شی پلنگو کیو ده کجونو ما بریم شروع نه ها فارا یک دکه نشون داده که ما با ای یک مک شدیم این خیسون دو نشونگی از سه میشه پلنگو بریم دارشی ای رقم 3 بکشیم اکه بهرون کیو شده اکه بهرون اکای بهرام اکای مخک جوش شیر پلنگو میره در خیلی نموشه کارتون رو میره اکای بهرام چرا گرفتای آره اولا کجا گرفتن همه پرایمینا شیر پلنگو پرایمینا اکود میکشه بونه اکای بخا چورگاب نیست ما با ایاک میک شدم ای هفت شدگیم اصلا با ایاک میک شدم این بگیم دخشن شدگی ای رقم 3 میشه پلنگو میره درسی تمام هم رقمش گیری هم رقمای خوشا گیری او میگه پرایمینا شیر پلنگو پرایمینا گپ تمام حجبو جان کرد شیر پلنگو گپ تمام میره درسی نه که فقط نه بریم رقم 3 شروع نه او شما کدام بزن 1800 اکه بهرانجا اوی رکت میکنیم شیر پلنگ همه سویبوش گیری شروع نه میره درسی اکه بخیر رقم 4 اکه بهران رقم 3 میره اکه الهومیک 1400 شیر پلنگ میمونه 1100 روبل دیگر میریم درشی اکه فقط 3000 دور 2400 دیگر میریم درشی اکه بخیر 400 دیگر که 700 بشی اکه بهرانجا رکت میکنیم اکه بهرانجا رکت میکنه به میکفون شیر پلنگو اکه بهران 300 رکت میکنه شیرینا یا او دیگه میکفون شیر پلنگو رکت صبر میکنه میکفونم مسلمان که تیز دیست دختران همین دختر کسالا میگو شما بوار نمیکنید همین دختر سلامتیش خوب نیست بلین شما نگذارم اکه بهرانجا کجا شدی شیر پلنگای واره میکفونم تورا دارم در پندومات همه خون رست که همین بوزه دوام بته شیر پلنگو هیچ جا نمیبروه هیچ جا نمیبروه مقصد نکنتون 5 میدم میخوام میبرم شکم پکم هم وسیله پروس هم میبرم واره میکشوی نماز بخوام میدرم اکه بهران پروس شما بریم اکه بهران همجایی بریم رقم 3 11 رقم 4 اکه همینجا 12 خیزگوست او 30 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 22 رقم 2 21 bu رقم 4 اکه همین اوش بریم رقم اکه همین اکه بخا اوش شی falan بریم دارشی شی falan بریم دارشی بولشی منشی او اوش شوا شی falan میکشون تقسیم می نمیکشون شیره نه نمیکشون اگر دیگه همین دو فهمو کنه میکشون بلکه بخا شما قضا شیسا اونجا بخا قضا چون پاک پاری شد 9 11 شده اون شما بریم دارشی شی falan من اون میسوکتون تو میگم تورا دارم رئیس کمی خونم میام بوزیدا دوام بده شی falan چی گفت یا مکتا ده همه فکر و چی گفت خلاص вот это другое дело вот это правильно بریم правильно شی falan گفت تمام правильно گاب نیست اکه فخرین 10200 میموند اکه بخا 2 4 2200 میشه 2400 شی falan
акаи Илҳонбек не сай дигар мемона, акаи Баҳромҷон агар пафсор боша акаҷон ракетам мекунем 100% ошума меём бузу мекунем. Худо нигаҳбон 5 мин пери шепаланго.
او هم اقسام شیپلانگو اکاجون ما همینجا اکاو او میگیم اکای فخری اکای بخا اکای همبرگ اکای بحرو همینجا شیپلانگو یا آواز میبرن شروع نه اکای لومبرگ همینجا بدای اکای بحرو همینجا بدای اکای بخا همینجا اکای بخا اکای بخا ای زنده و اکای لومبرگ اکو اکای اکای زمان بزنیم نه ها گپ تمام اکای فخری همینجا اکای فخری او زمان شده میدونم بوده دم تنجم بخشک میتونی صبر میکنی من گفتم که شاچار شما هیچ جزوار شما بارمادرتی اکای فخری اکاجون من آمدم خوب اکاجون بریم اکای بخا اکای بخا اکای بخا اکای میلیون در خواهد بیایید اکای میلیون اکای شکرچی در همجا اکای شکرچی نباشه اکای بختیار نباشه اکای عبدالله ولی اکای میلیون صبر میکنیم میشه یک تک صبر میکنیم شروع نه یک تک صبر میکنیم اکای بخا همجا اکای بخا من اکا کمال نور شما میدونید اکای یک صبر میکنیم اکای بیون اکای بخا همجا اکای بخا روزی خوب درخت هم دو اکا کارتش در بوجی های پیش های بوم ولی هم اکا زدگه بود اوه بوزدیم اوه اکای بخا همجا بدار می جنگیم شیپلانگو می جنگیم پیش های بوم رقمی 4 زدگی بود من آمده آمگیم من آمدم تا یوسف اساس میخیزم ببین همه باشون به جنگیم شروع نه همه در باشون به جنگیم گپ تمام همه در جنگ همه تا بود شیپلانگو همه تا آمد میگه میرم رقمی 5 رقمی 5 11 او رقمی 6 گل در بالا تونیده ده رقمی 7 10 اکر میلیوش صاحب میکنه ما رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 اکای بهرای مو 12 رقمی 4 11 اکی چی گپ شیپلانگو چی گپ شد نامعلوم 10 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم میگیریم شیپلانگو رقم 3 با 12 زد پراویل باش ما بود ببین رقم خیلی بود بریم دالشی بریم دالشی همین خیلی بود شیپلانگو اکای بخا پراویل بود اکای الهومبک پراویل بود ما افریا با خفو کنیم بریم یک کم بیمانه رقم 3 زد او شوار او اکای بهرام با 12 زد شیپلانگو با 12 رقم میزدای انا ها گپ تمام شیپلانگو گپ تمام از دیگه گپ سر به تو شیروی دار او شوا او گل در بوله افتامد پران تک انا شیپلانگو به تعبیبات کارت دادن به تعبیبات نه دارش او شوا اکای فخری دیزدستی 2000 دیگر نمونا اکای بخا 2800 نمونا اکای الهومبرگ 700 دیگر اکای بهرامجون 500 دیگر صبر میکنه اکای رقمو خودش هم بزرگ میکنه هم اقصا خوش اومده او افتاد چطوری رقم 4 دا گل در بوله افتاد پر تق شیپلانگو رقم 5 12 حاضر جرابزه شیپلانگو خوش اومده اکای رقم 6 12 سوزی خوب را رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 شیپلانگو گپ تمام بود رقم 2 او شوا بریم رقم 3 او میگیم هیچ براجون تور بور زندگی ای بچه در استور دون گفتیم در روی صفحه کجا است اسمت دیگه تا کل زدن میشم میریم داشی هم برا در استور اینستاگرام دو گفتیم در روی صفحه کجا است میریم داشی او میگیم شیپلانگو دوستان دوستان گم نکنید شروع نه دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکلات
قربان وقتی افیر خفای شی پرنجو میره دارشی آو میگیم گل تمام کارو شیر خدا برای رقم سمریم زنده و شی پرنجو زنده و سربلند باشیم ما با شما میفخریم میره دارشی اکه فخری 1800 اکه بخا انا 1006 کارتا که بخا دادم 2200 اکه بخا میره دارشی اکه ایلهام بی 500 اکه انا بهرام 400 میره دارشی او میگه شریرم میره دارشی پرنجو میره دارشی قربانجو افید بخشش پرنج خفای میره ما رقمی سه اکه بهرام رقمی 3 او 21 رقمی 4 11 رقم 5 10 رقم 6 20 آها رقم 7 شپرنگو 20 رقم 1 22 رقم 2 خب خنک شپرنگو بو رقم 1 اوش رقم 2 10 بشه رقم رقم 3 رقم 1 رقم 1 رقم 2 شروع نار او شپرنگو اوش های ما میگم پاس گردم با گام پاس گم میکنم همین برای سوزا قربانجو چقدر گبره سلامتی و صحبت میدم آدم او میگه من شروع نار گل لبوله تراکتور تور در اینجا سعیدن ما بطوره فخر میگیم اونا شما تو دست به گرم میشن 2 منوت پیری میگیم دست خمه میشن لبوگلی جا بگلی لبوگلی لو لبوگلی جا بگلی لبوگلی جا بگلی لبوگلی جا بگلی لبوگلی لو بره دار شد آنها ما با نانجای سعیدن شیپالانگو میفخریم گپ تمام ما با نانجای سعیدن میفخریم رقم 1 زر رقم 2 میریم اکای رومبک او زنده باشه شروع نار خودتون دوستان رو گم کنه دوستان مهربان بریم اکای فخری تیز دیش براد 1600 میمونا اکای بخا اکایون 2000 میمونا اکای الهامبک 500 900 دیگه میمونا اکای بهرام 300 دیگه میمونا شکلان بریم دالش او میگه من رقمی درهم آدم برد بوری رقمی 2 11 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 10 رقم 5 رقم 5 11 6 رقم 6 20 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 آنها گل لبولو 13 11 همه گیریم 20 همه مونیم 20 همه مونیم این همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 20 همه مونیم شی پرنگو دو سارولی برا اکو دو سارولی برا شی پرنگو که بخد رو برا گرم نیست برا شی پرنگو رقمی انا 3 6 1 اکه بخد دو چور اکه همه رقم 1 بریم اکه بخد رقم 2 چور اکه همه رقم 7 اکه فخری هم یک فخری سوی بیش اکه فخری رقم 5 اکه فخری قربانجو افیر قفای شیپا من گپای تو جواب دادم تو گپای من نفهمید بخیرم براجو افیر قفای هم میگفتم که در اینستاگرام که مو درال تصفیه چجوری رفت میگم بره دارشی شعر رقم 5 خولیم نریم شیر پلنگو رقم 5 مو خوله شیری نه بره دارشی گپ نیست او میگم اکه فخری نباشد اکه همه بتم یکم نه اکه الهام شیر پلنگو اگر نباشد اکه انا فخری میتون اکه فخری نباشد اکه همه بتوی بره دارشی رقم 3 نشون رقم 4 میریم زنده باشه شیر پلنگو 1200 او شوا 5 اکه الهام اکه الهام 7 5 2 اکه فخری 1600 هم که میسته اکه بخا در رقم رو علی 1600 میمونه که جون اکه الهام 900 شبکه 500 دیگه نمونه میریم دالشی هم دا بود بوری شی پلنگو رقم 4 میریم گل بوری رقم 4 میکشیم 22 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3
20 شیپالانگو و بول رقمی چون او شوا بریم رقم 1200 رو اوکی انا بخره بگین میره دار شیپالانگو گل دا بوله ترزا او میگه شیپالانگو اکه فخری همینجا که فخری بگیم دار جک داز همه چون شیپالانگو خلاشید اکه میره خلاش شیپالانگو هولی خولی نشه که او شتمه صبر میکنه میره جون اکه جون ما صبر میکنیم انا رقمی 14 رقم پام بریم او رقم 14 بره دارشی اکه فخری نگیره شیپالان بریم اکه فخری 1400 و 1600 شکجون بره دارشی اکه بخا 1600 کارتا داد 2800 و 2600 گه دو کارتا درو اکه الهمه 300 دیگه اونا اکه بهرو 200 دیگه اونا بره دارشی او بره رقم 5 گل دا بوله ترزا رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 شیپالانگو 21 اینو میگیریم اکو دو سالولی والا بریم گابریل شیپالانگو والا شدای رقم 5 رقم 2 رقم 3 میره دارشی اکی همه رقم 7 رقم 1 اکی انا بخر رقم 4 اکی فخر رقم 6 بریم همه درو با شیپالانگو میره دارشی بریم دارشی شیپالانگو اکی فاریو شیپالانگو بوار نکنیم او خاکی به طور افیل خفو کنیم خاکی جون افیل خفوش میشه که شیپالانگو میره دارشی همون میگه میره شری نه بود اموی با شیپالانگو میره دارشی گل این تما داموی ما شیپالانگو تما داموی ما میره دارشی رقم 5 شده رقم 6 بریم تمام رقم 5 شده رقم 6 میره شیپالانگو گل دا بوله افتمان میکنن تق او زنده باشه شروع نه زنده باشه بریم اکی فخردین شیپالان رقم 6 درو وارد کجون 1200 گرد اونا بریم دارشی اکی بخر رقم 4 درو وارد 2400 گرد اونا اکی همه 7 شیپالان 100 دیگر رقم بریم دارشی بکفون شروع نه همجای بکفون رقمی 6 رقم 6 اکی همه همجای رقم 6 22 رقم 7 11 رقم 1 میلیون 22 که بدش کسه 31 رقم 2 10 3 وای ولی رقم 3 که رقم 3 او میگه شیپالان 3 10 اسه تکرار ترینکا رقم 4 11 رقم 5 اکی بهرام شما 21 او میگه اکی بهرام جون همینجا اکی بهرام بریم دارشی اکی بهرام شیپالان تی زد برا او میگه او شما اکی بهرام 1200 رو بو میگه که رقم 3 نمیزنه رقم 3 باید شده میزنه مردم خیلی شده باور نداره با 12 بسه کرول بریم دارشی زنده باشی شیپالانگو میلیون یک کمیون شکار سن یک کمیون شکار کردن شورا یک کمیونش شکار سن میلیون یک شکار سن این روز میلیون شکاری بده شیپالانگو این روز میلیون شکاری بده میره در جل بره دافشه ها در جل خیش میشه جمع نیستم میریم اکه فخردین 1000 اکه انا بخا 2400 شکجون انا میموتا 2200 دیگر
او میگه میریم اکای الهومبیک اکاجون رکتا میکنه شیپالانجون اکای بحروم شیپالان 22300 دیگر نمونه میریم دارشی правильно правильно او میگه میریم شروع چرا 22 اول شکستن رقم یک او بروما میره شیپالانگو اکای الهومبیک میکنه شیپالان رکتا میکنه شروع رقم 4 رقم 4 شیپالانگو 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 شروع او 11 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 او 31 رقم 3 رقم 3 20 بو میلیون شکستم بو میلیون اکای فخر شکستم من درش رقم 3 او میگن شیپالانگو او میگن گل در مورد رضا پس همون نوز کنم خوش به جوشون رضا بو میلیون اکای فخر شکستم میگه میره اکایی هم بکشن میکنیم او میگن شیپالانگو گپ تموم شیپالانگو از دیگر گفتار میکنیم گپ تموم بریم درش او زنده باشه شروع نه گپ تموم هم اکستاق شد شروع من زنده باشه شروع او میگه میریم درش رقمی دوزد بو همین رقمی 3 میریم میگه میریم اوشا بله اوشا شیپالانگو اکای با اکای الهومبیک رکتش میکشه بریم اکای فخردین 800 اکای بخجون 2200 اکای الهومبیک رکتا اکای بحروم شیپالان 1300 1200 دیگر اکای الهومبیک 18 میکنه شیپالانگو میریم دارشی زنده باشه شیپالانگو اکای الهومبیک روی کدر انا داورت ساعت بود بود خودگشت بروم 300 میمونه 5 انا اکای الهومبیک هفت پاس گاب نیست اکای بختیار اکای شکلچه هم جایی یک بودی گاب نیست اکای الهومبیک 300 میمونش بودی انا 400 دیگر نمونه شیپالان هفت پاس یک خیلی بود میکنه 400 دیگر نمونه میره دارشی رقمی هفت انا اکای شکلچه هم جایی اکای شکلچی اکای بختیار اوه مامجی اکای بختیار جون رقمی هفت ثابتم لکه جون اکای بختیار رقمی هفت ثابتم شیپالان اکای بختیار رقمی هفت بتون لکه جون گاب نیست 800 700 دیگر نمونه شیپالان میریم دارش هفت اخیر لکه جون میریم دارشی مرا اکای مهروجون ان اکای بختیار دادم اکای عبدالله نموشن عوات خیشه بچه میریم رقمی 3 او 11 رقمی 4 20 اکای مهروجون صبر بکن جون رقمی 5 10 رقمی 6 22 او رقمی 7 شیپالانگو 12 رقمی 1 شروع 10 رقمی 2 شیپالانگو او با 31 بمب میونی 20 درش شکستن آخیه میریم رقمی 3 او اکای خیلی مورم بیخ او اکای علی جون لبگردی جو دویت میرد بله همه تو دمو من شیپالانگو هفتم گارد او اکای خولیگان خشم لکه جون هم اکسا او میگیم هم اکسا خشم شیپالانگو اکای خولیگان خشم لکه جون داوی چبرن شیپالان گپ تموم اکای خولیگان داوی چبرن گپ تموم میرم رقمی 4 اکای علی جون داوی چبرن اکای علی جون میره دار شیپالانگو واحد تمام نایست لکه جون اکای خولیگان بریم اکای فخردین شیپالان انا 600 اکای بخا شیپالان 2800 اکای الهومبیک شیپالان 300 اکای بحروم شیپالان انا 1200 بریم تموم گپ تموم شیپالانگو حجبو جان کس رقمی انها 3 میریم رقمی 3 30 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 22 بو 20 رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 بو رقمی 3 او شما برای اجازه کرکا
بریم رقم 4 او لا برگردی اکه علی من نیست دیده نیست جواب نیست اکه علی جواب نیست سبحان زکت اکه علی بریم در بچه 6-5 ملخ زد چیزه گلی جواب نیست اکه نکه با گل میکنه بریم در چی این رقم 6-5 ملخک دیگه شیپلنگو ملخک همه کسات شما شروع نه رقم 3 رقم 4 میریم اکه فقط 5 گل نکنه بریم در چی اکه برام او میگه زنده باشی اکه فخردین شیپالان 400 دیگه اکه بخرد 2600 دیگه اکه الهمبی انا 200 دیگه اکه بهرام 1600 دیگه اونا اکه انا بختیار جون اکه جون رقمی 7 600 دیگه اونا شیپالان جون میریم دالشی تقریبا گام نیست رقمی رقمی 4 میشم رقمی 4 او ترینکاش شیپالانگو رقم 5 20 رقم 6 او 22 با 20 7 11 رقم 1 10 رقم 2 22 رقم 3 خاک کنه bu رقم 4 o şava سه تو دام دیده که بخواه 3 کارول هم دیدی شه بچه ها همین روز بریم دارشه اونای همین کارکارو اسم گرده بات میکنه همین سیستان شدن همین stol بریم دارشه او که بخواه 3 کارول هم دیدی تا اینجا سه تو دام داری رقم 4 دیدی همه کسا شون شروع نار همه کسا شما دین توز دادن شد گولی همون توز دادن شد گولی بدن همون میگه شیطانانگو همون میگیم گپ تمام حجبو جنگ تیار شد باشه گپ تمام یک گولی میخنیم او گپ تمام اکای فخرین گپ تمام 200 دیگر نمکه جون اکای بخجون 3000 دیگر نمکه جون 2600 اکای الهام بی او میگیم انا 100 دیگر نمونه اکای بهرام 1500 دیگر نمونه اکای بختیار تویش 500 دیگر اکای بختیار رقم 7 بریم خواه اکای چخلی کن سوی بی کارتا میخواهی میگه شیپالان جون رقم 5 10 یا رقم گوله شیپالان رقم 6 20 رقم 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 هم اکثر شون شیپالانگو زنده و سلامش بور رقم 3 بعد پیری رقم 10 داریم در رقم 3 در رقم 4 ما باشون بفخریم شیپالانگو تونش کمی کارانه بازینگاره کنه ایروشون افغانس هست او میگه ما باشون بفخریم او زنده و سلام پاس کنم سموزی پاس کنم بخشی دو میریم او میگه شیپالانگو من میگه پاس کنم دو پاس کنم سمونه شما پالانگو این در چی اکای بهرام دیگه اون میگه گپ تمام شیپالانگو گپ تمام یک نایف شفانده کنه جوز برد داف شد ها بچه این گولی هم شرمانده کارکو بریم درشی اکای فخری جو او اکای بخا 2800 نمونه اکای الهام بیگ او اکای رقم 3 اکای بهرام 1900 دیگر نمکه جون اکای بختیار جون 400 دیگر نمکه فلان بریم درشی خوش شرمانده کار شرمنده هزار کارو شد رو برو بریم رقم 4 11 5 11 6 22 7 10 1 11 2 10 3 10 بور رقم 6 نکنه تا 22 بوده بریم رقم 7 اومد 22 من اخیش داد بریم دار شیپالانگو بریم دار شی منم بوری کسی شد گاب نیست
گپ نیست اکای بخا گپ نیست هفتور تمام هفتور میشه پلنگو هفتور میشه گپ تمام گپ تمام شه پلنگو گپ تمام میرم رقمی هفت میره 2-4 گلی کشید تمام درسته اگه باز اینجا جوزه دیگه اون اگه بخا 2600 اون جون اگه الهام بیک اگه انا بحرون 1600 اون 1600 1800 اون جون ما اگه بختیار جون 300 دیگه نشه فلان برین دالشی اگه الهام بیک 500 اگه 400 دیگه شما برین دالش رقمی یک رقمی هفت 31 او رقمی یک رقمی یک 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 اکای سوجون خشون شپالانجون رقمی 5 11 رقمی 6 11 او رقمی 7 اکای سوجون شپالانجون رقمی خولان شپالان دا اوش بنرسون شرینا دا اوش بگو بنرسون شپالان او میگه میره شپالانگو باید دوستی آدم شیدا که با سوجون بره دارچی اوش میگه اکای بختورا اکای بختورا اوش واتا او تمام اکای سوجون شپالانجون بعد اکای خولیگان است شرینا بره دارچی او میگه گل داده خدا دکتر مردیو میگه میریم نه اینجا سایدالی ما بوتون فخریمون شوبارای ما بوتون فخری اوچا تخونه قبل از اینکه موجود اوچا تام خوشه پلنجون اوچا تام خانم کارتا کشون میریم اوچرات اکای بحرالدین ازش کوچه خانم نبود اکای بختیار درو وردیم اکای عبدالله اکای مهروج اکای بابو اکای خولیگان اکای یوسف میریم اکای عبدالله اکای مهروج اکای بابو اکای خولیگان اکای یوسف نه تو دادوری بوزه اکای رقم خودشان میتون تاکه جون برین خیلی رقم زنید میرین اکای فخرین جون دوسته دیگر اکای بختیار اکای بخجون 2400 دیگر اکای الهام بیک انا 300 دیگر اکای بخا بحرون 1700 دیگر اکای بختیار جون کارتا زد انا 800 دیگر جون 306 برین دالشی اکای سیمار بکارت پکم مدرو گارز اکای مروجون دا واتساپ نیست حوزی اکتا بکشه برانجون حوزی چوانه 800 روی خیلی بکنم رقم یک چک شب روی کاکاجون خونتا رقم 2 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 11 رقم 6 32 او 7 11 bu رقم 6 میرم رقم 7 اون میگه شروع نه گل بوله ترزا کس همون رو سه خوش میجوش کنه رضا اکوی که مساج داشت او چلاش اکادون احمد تو بخشش اکای این هم جوز اخر خالص چی بدون که حساب خالص داخل رقمتون برن دالشی شیبه 7 تا پاس کردی شیبه 7 تا پاس کردی 6000 رقم 7 بریم او زنده و صبر میگه خالص شما میتون خالص شما رقمتون با دارش من آدمای دفتر دا اکای مروجون نمر تمروی کنه اما چک تمروی که چک پول پارکیت شه بچا میری اکای فخری 600 اکای بخا انا 2200 اکای الهامبک 200 اکای با انا بحرون 1600 اکای بختیار 700 دیگه نشه بچا میری دارش رقمی 7 رقمی 7 21 رقمی 1 بوار که 22 رقمی 2 او 10 تا پارسل جا رقمی 2 3 تا موی کفا اوش رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 اکای بخا 3 تو زدی 3 کارال دیدی 3 برات دیدی دم او 10 مونده او میگه میشه پلانگو او میگه
گلدا بولوی ترزا ای گفت همه اکا بارا دکره رفت چرا بوا کمادیمو بری کن بره دارچی توتامونه دوستا رو گم نکنی او نگیم روز میبینی که بویا بارانش خیلی باروی کلام میشه و گپ تمام میشه شیپالان و گپ تمام بره شروع نه رقمی 2000 رقمی 3 بریم دارچی چی مرلی رسوم چون کی اکای موجود روی کسی 800 تکجون اکای فخری 400 اکای بخخا 2600 اکای الهومی 100 اکای بهادور 1500 اکای بختیار 600 دیگه 700 تکجون بریم دارش پول ما اکای 800 روی کسی پالانو یکس کوتاه میرسیم اکای سون تاروی اکای مرجون من شپالانو رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 12 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 bu رقم 4 oşa اکر وقت odamı kadar zaten benim şeypalango üstüme temel odamı moya benim daha şavu mege şeypalango göz da böyle avtama para tak هم اکتاق شما شروع نه هم اکتاق شما دی بریم به جنگ şeypalango به جنگ شروع نه اکای خولیگان همجا اکای خولیگان به جنگ şeypalango به جنگ او مگیم 14 اکای پامه şeypalango زندان کربلا موشه شروع نه زندان کربلا موشه بری دارشی اکای فخرین دساد اکای بخشا şeypalan انا 2600 3000 اکای الهام بیک انا میمون تکاجون مکوش او اکای بهرون şeypalan 1400 اکای بختیار şeypalan انا اختیار 500 دیگه بری دارشی او مگیم اکای 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 12 رقم 3 20 bakıyor biz dروغ اخی رقم 4 10 21 en nakane sanca 21 بود 21 اینم بگیریم şeypalango vara ana ha şeroy na vara şeypalango vara میدونی سه سال بلی اکو vara میدونی شروع نه اکای بهرون 3 اکو vara رقم 6 رقم 5 رقم 1 5 14 6 میریم اکای بهرون رقم 3 اکای بخا رقم 2 رقم 4 میریم اکای فخری رقم 6 اکای بختیار جوش داشته بریم اکای فخری رقم 6 اکای بختیار رقم 7 تمام همه درو var 1800 رو o şaşırıyor ne gül da buraya avtomat tak زنده باشین زنده و کربلا باشین şeypalango gap tamam نه kombinum verin dar şeypalango verin dar şey ben versem verin dar şey Kotaone دوستانو گمکونه دوستانی میمورا گمکونه انا بری اکای سیوجو میریم در şeypalan شما اکای سیوج دل لابوره تراکتور اکای سیوج تر میگه میریم بگیم تو اکای توتامونه این دوستانو گمکونه لابگلی اکای بهرو şeypalan 1100 میمونا اکای بخا şeypalan در رقم درواری 3000 2400 دیگه میمونا بریم دارشی اکای فخردین رقم 6 اکای فخردین 100 دیگه رقم میکنیم بریم دارشی اکای بختیار رقم 7 500 200 دیگه میمونا şeypalan بریم دارشی اکای فخردین دیونه بخدو نگفتی چیکاره میکفون şeypalango رقم 6
21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 20 رقم 5 10 شیپالانگو بو رقم 1 اکه اوش چاشر نار اکه بختیور میرم رقمی 1 او میگم اکه بختیور او میگم شیپالان انا سه کارتا اکه بختیور او میگم گام نه اکه نوبل بختیور شیپالان اکه بختیور او میگم گام نه اکه بختیور او میگم شیر نار اکه بختیور گام نه اکه بختیور ادمی لکتا نری او گام نیست زنده و شکر بختیار زنده و شیپره اوش چاشر نه یکم مداوره دارم کارتاش داد گام نتکه اوش شد بریم رقمی 1 زنده و شیپالانگو زنده و سربالان مشین تو در این خانه مبارک شما میگم ای بلین توش کن چون بخیر گشتم اکه فاخنجور اکه تمکلی اکه با یا تو زنهایش که میشه شیپالانگو که دفتر سیب سیو شد بریم اکه رقمی 7 1900 گدون اکجون 1800 دادی او شما بریم ایو میگیم اکه فخردین رقم 5 رقم 6 1700 گدون او میگیم بریم دارشی اکه الهام جون شیپالان بخش فروش رقم اکه تا او میگیم بریم اکه انا الهام بخش کردم او اکه الهام 500 هاش بشه 400 گدون بریم دارشی انا اکه بخجون رقم 2 رقم 4 شیپالان گپ تمام 10200 دیگه دونا میرین دارشی اکای بهروم رقم 3 اکا گپ تمام 1000 دیگه نمونه گپ تمام 1 2 3 4 5 6 7 میرین شیپالانگو اومد اکای فخرنجو اومد شیپالان رقمی یک کمی کشون چی گپ میشده باشه 12 رقمی 2 20 رقمی 3 21 4 11 5 20 6 21 7 20 شیپالانگو 21 میگیم برا اکای محمود و سلام علیکم اکجون شیپالان شون اکای ما او میگم اکجون شون شینار شیپالانگو بالاش رقمی انا 3 رقمی انا 6 میره دالشی اکای بخیر رقمی 2 شد دوباره دروارده بریم اکای بخیر رقمی 2 رقمی 4 دالشی اکای بختیور رقمی 7 اکای بختیور رقمی 7 میریم دالشی رقمی 5 اکای بخیر رقمی 5 دالشی اکای الهمبگ رقمی 1 دالش میریم اکای انا خولیگان همجا اکجون بفعال کنم چی نبودی سه زن رقم 4 میرسه نشون داد اکای خولیگان جو میرسه رقم خولی شب بازی چند دمی یک آدم خیلی بابوی خیلی شه بچه اکای عبدالمجید اگر نباشه شمایی من دارش او میگیم اکای محمود جو شما شده نه اکای دکی جوی شیپالان اکای بمه اکای محمود اکای ما بمه شیپالانگو اکای بمه اکای محمود من دارشی گپ تمام شیپالانگو حجبو جان کرد گپ تمام بریم از گپ سر میشه زنده باشه شیرین نار زنده و سربلند باشیم سه نشون رو اچو من او میگیم هم اکساق شما دیم شیرین نار هم اکساق شما دیم حدا مردن 1800 او شما شیپالانگو بریم دارشی اکای بخیر رقم 2 4 اکای بخیر رقم 2 4 که باشه اکجون اما 10200 اکجون 1600 دیگه بریم دارش اکجون اکای رقمی ها اکای بختیور 1600 دیگه اکجون بریم دارشی اکای فخردین 1400 دیگه بریم دارشی اکای الهمبگ رقمیش 1 اکای 100 دیگه بریم دارشی او میگیم همه دا بود بولی کده بزن 1800 او شما رقمی 4 میکشیم رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 اکای فخردین او بگو اکای فخردین او بگو شیپالان بگو شما اکای فخردین او میگیم اکای فخردین او میگیم
31 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 31 براش شیطانگو نصدی بره دارشی او براش شیطانگو رقم 6 رقم 1 بره دارشی رقم 6 3 صدای دیدی اکی همه کدرو با اکی همه رقم 1 بره برا درو برا نصدی به جنگی دو چو برا نول میشیم بره دو چور برا اکی بخیر رقم 2 چور بره دارشی رقمی 7 اکی بختیار رقم تنم دوری اکی فخری 5 میریم همه درو اکی بختیار رقمی 7 اکی فخری رقمی 5 میریم چه حال داری جاموشو بازی کنیم انا اکی محموجو شیپالانجو حوز رقمی خوری ندارم اکی جان بگو او چه بنویسم بعد همین دسته ودام خیلی میشه شیپالان هفت نشون یک میلیون اونا شما میلیونی انا شش هستن هستن خبیدم گیمدا 5400 اوشم شیپالانگو اکادونو از گرت خیلی پابرین اکه بخجو قطعا که شیباچا برا او خوب نیست اگه خاصی برا اکادون بود دالش بودی که شیپالانجو بود دالش بودی که فکر نزنم ها میریم اکو اگه اون سی بره شیپالانگو اکه بخجو قطعا که برا اکه بهروجو قطعا که برا شیپالان اکه فقیر قطعا یک کارت یک همو هزار تبا قطعا یک کارت برو بره دالشی 5400 در موبایل شیپالانگو او شوا گپ تموم شروع گپ تموم از دیگه گپ سر میکنی شروع گپ تموم کارتن پایین فکر نه خودم تمام که وقتا گپ تموم بره شیپالانگو 7 1 2 3 برابر هر کی میریم دالشی تا کدوم از 5400 و شما اکای فاخری برا خطیان شیپالان برا ادمی سوکتو اکای الهام بیک ایو هزار دور اکجون روی کاری تویست 102 درجه 200 دیگر میمونا برین دالشی رقم 2 چو اکای بخا برین دالشی اکای بخجو اگر زن 200 همین بکنه از خواهم اومدیم اکای بختیور رقمی ها 1600 دور اکجون میمونا تا 700 روبل دیگر رقمی ها برین دالشی اکای فاخرین گپ تمام میمونه تا 1400 دور اکجون 500 روبل دیگر برین دالشی انا گوش کن شیپالانگو اکای الهومه رقم 1 200 دوری اکای بخا 2 چور انا 200 دیگر اکجون اکای بخا اکای بختیار رقم 700 دیگر شیپالانگ میمونه اکای فاخری 500 دیگر میمونه برین دالشی 1 2 3 4 5 6 7 5400 ویگریش اکو هیچ قطعیش کنار 5 6 2 4 میریم اکسمی نه خود رو 5 6 میریم 5 6 دسمی رفتم اوکی گاب نیست دسمی اوکی اکسمی های اکسمی همه کفون شیپالانگو رقم 5 6 اوخی 5 6 یک بودم های بچه ها 5 6 2 4 تمام 5 6 2 4 دسمی رفتم گاب نیست من کفون رقم 6 همه در برد بوری اکا الهام بیک همینجا اکا الهام بیک ای هفت میکشون شیپالانگو رقمی هفت میکشون اکا الهام بیک همینجا ای یک کفون شما میکفون شیپالانگو یک کفون میکنیم بریم رقمی هفت یک کفون شما اوی کدام بگیرمش هفت 20 کفون رقم 1 پر 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4
20 رقم 5 20 چند توز برو یک توز دو توز سه توز الله 6 نبرو 6 برو مادر رقم 6 11 شل پلنگو 20 اینا میگیریم 11 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم او برا شل پلنگو برا جان 5400 تقسیمی 3 5400 تقسیمی 3 1800 اکا الهومبک مدر اومده میریم شل پلنگو برا شده رقمی 7 رقمی 4 رقمی 5 اکا الهومبک رقمی 1 شل پلنگو دیگه اگه کس نمیدونه برا شلوی نه او میگه برا 1800 پس اکای بهرام پس اکو برا 8800 هیچ کنیز غیر اکای بهرام همه خیلی قوانش دا بوزه غیر اکای بهرام بگیم غیر اکای الهومبک بخیر میریم که هیچ کنیز ندروی شل پلنگو او اکو برا میدرویم شل پلنگو برا میدرویم ششگیر اکای خولیگان گفته ششگیر اکای خولیگان رقم 6 شل پلنگو 2 3 خولیمون شلوی نار اکا الهومبک تا 3 هم بگی اکا الهومبک رقم 3 دومون خولیمون شل پلنگو رقم دومون خولیمون رقم 2 اوکی دوستمی میره رقم دومون خولیمون شل پلنگو درباره 1800 رقم 2 خوله شلوی نار یکم کانسرت که بود گیرکشه به جنگا میریم رقم 2 دا 1800 رقم دومون خوله من دیوارا اکای امین 1800 رقم درام دور اکای امین اکای امین میدرو اکای رقم دیگه 1800 میریم شل پلنگو دو دقیقه صاحب نیستن دو دا صاحب نیستن 1800 رفت اومد اکای الهومبک میره دال 6 که دو دا صاحب نکن یاد پاپ کی میگیره رقم میداره پاپ کی میگیره شل پلنگو رقم میداره پاپ کی میگیره 1800 میریم دال 6 1800 رقم میداره پاپ کی میگیره ای نباشم میریم اکا جونو نباشم میریم موضوع بسیار بعد منش نمیکنیم بچه 18 دورم اکا همینجا جواب بتین شل پلنگو میداره اکا همینجا نداره کارتون میکشم ما اکا فخری گفته من میگیرم پاپ اکا امین قطع اکا فخری میگیری پاپ 900 تموم هفت نشون دا یک میره شل پلنگو اکای همینجا نفتا روی میکنیم اکای فخرین میبینیم تو پول نداری وقتی گفتم اول میبینیم خواهد پول داری نداری یعنی دارشی او میگیم اکای امین رقمی 2 خطی اکای فخرینم میریم اکای الهومبک 2 رقم روی شل پلنگ 1 3 او میگیم 3600 باید کارت داریم 200 دیگه دوری خواهد اکای الهومبک یا بر 1600 بر 1800 او شدیم اکا او اکای خولیگان رقم 6 اکا دست 2000 دوشی 200 دیگر نونا اکای امین 900 رو میکنیم اکای فخردین 500 دوری شل پلنگ 400 دیگر بریم دارشی 400 دیگر اکای همینجا 900 شل پلنگ اکای همینجا 900 5400 جمعی او اکای همه که شل پلنگ میکفونه او میگیم 10800 او کس میده 10800 او شوا اکا پولی خرید اومد 900 اکا فخرین جون اجداد میکنیم میکفونه اکا همینجا پول اکا فخرین 400 دیگر در با رقمات همه میخوام اکا الهام رقم 1 3 اکا خولیگان رقم 6 200 دوری
اکه همینجا رقم میده 900 هفته اوش دیم گام نیست اکه فهمی 400 گام میره کفون شیپالانگو کدوم میزن شیرونی نار اوش شوا 10800 کی قطی کی رفت اگه بنویسین کی قطی کی رفت اگه بنویسین شیپالانگو اوکی دوسمی دو سمرین دوسمی بریم اکه او جواب میتن یا دیگر اکه همینجا مفهوم خطی اکه فخرین رفتگان دسمی 5 4 خمه دو کی رفتگان хорошо انا 2 3 رفتگان دسمی تمام اوکی 4 5 دسمی اوکی رقم 6 خط هیچ کنه رفت رقم 6 خط یگان کس رفت شیپالانگو دسمی های میکفونین بریم 6 تو خمو خطی رقم 7 خوش دوره بود 6 7 برین اخی اکه بختیار قطعی اکه خولیگان برین اگه سمیاد دسمیه سیسمیه برین اکه بختیار قطعی اکه خولیگان نمیره اکه بختیار قطعی اکه خولیگان نمیره شیپالان ها دسمی برین اکه بختیار دسمی میره قطعی رقم 6 رقم 7 جواب شیپالان بکفونو میرین تمام همه دا برد بوری همه دا موفقیت رقم 1 21 بعد نیست رقم 2 12 پری رقم 3 رقم 3 10 پری 4 رقم 4 10 نایساگا همینجون رقم 5 21 موند رقم 6 11 پری 7 10 پری 21 شیپالانگو اینا میگیریم اکه فخرینیون موند شیپالان آن اکه کجونو کی برام درویا 10800 تقسیم 2 5400 هم کنشد پس ندارن اکه الهام بیگ پاپ کنم تو بکشم باین هرتون اکه الهام بیگ باین هرتون پاپ کنم و بکشم بریم ای کاش اکه الهام بیگ درقم همه دوری اخی مرین باینی میگم بکش ای پان بریم اگه یک نشون اگر اکه الهام بیگ پاپش که خود شد ای نصیب ببینیم او پاپش نه تنشن بریم اکه الهام بیگ باین یک پان میکشیم زد چه اگه رقم تا نمیدونم میخواه کجون زدگی او شد 10800 میگن زدگی او شد های پاپ میکنه خوب میشه شیپالانگو پاپ میکنه خوب میشه شروع اینا پاپ میکنه خوب میشه مثلا خا کدوم بویدو دسمیره کمیا واریانت شیپالانگو مقصد اکونا سوزان اکه الهام بیگ چخه هم فکر اکه کدوم بویدو دسمی ها تمام میریم گپ تمام بکشن شیپالانگو او شبکه میزنه 10800 او شبکه خوب میریم دارش او گل لبوله تراکتور تور اوه ما نگو مسلمان که برام درون مسلمان که میگم ترا امروز مزار دید شیپالانگو سه تقسیمش میکنم میریم می درست سلام تعالی میگن جان دو میری یک نشونه ای 5 میریم 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 برجون شیپالانگو شون بران 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 همه کاکنده کفون میکنه رقم 5 میکفونون اکویا کفون میکنه رقم 5 میکفونون اکویا کفون میکنه رقم 5 میکفونون کفون اکه الهام بیگ کفون میکنه اکه جون بریم کفون میریم رقم 5 21 داونو ما دنیا واسه خرجش چی اومدیم
رقم 1. اکای فخردین او بور دقیقه 5 اوشا 11. اکای فخردین شیپالان او میگیم با 21,800 زدی انا داو اکا میتیم 2000 شا میمون تا 8800 بریم اکا 6 اوشا اکای فخردین او میگیم اوشی اکای فخردین او میگیم شیپالان او میگیم گل دبوله تراکتور میریم اوشا شیپالانگو همه در جو شاید دبوزی پراسوی شیرو در همه دبوزی پراسوی در جو شاید بریم دارچی ای اوشا شیپالانگو اوشا بریم دارچی شیروی نه بریم دارچی اهران سی بریم همش خوبه شیپالانگو همش خوبه 10,800 مینوسی 2000 8,800 میشه اکای فخردین 8,800 400 خرجو بده 8,400 در رقم همه درون 8,200 دیگه میمونه بنویس اگه تو ترکه تکنم اکای الهامبیک 2,000 متر 1,900 دیگه میمونه میریم دارشی اکای بخجون پافتور اکای بخ شیپالان میریم اکای بختیو 600 دیگه میمونه اکای بوبو شیپالان اکای بوبو میگم اکای بحروم 1,200 اکای جون سر دیگه میمونه اکای بخجون نه شیپالان مینوس 200 اکای جون ما میریم او میگیم گرز اکای بخجون اوه شیپالان جو خدا نگهبان زنده و سلامت باشه نه اکای فخری اوش چاوا شیپالان اکای الهام جون درو هفته نمیشه خیلی 10,000 تا گیرته بوده بریم نولشی توری مدتی بریم اکای الهام بی گر رقم بگی دره یا چورا مودا گیر کنم رقم میتونیم حوز اکادیون حوز میسین اکای عبدالله همجایی اکای نولشی خواهی گم نیست بریم همه خیلی شما دیم حال اکادیون صبر میکنه میشوا اکای بابا جون حال صبر میکنه رقم خدمتتون رقم دره در اکای بابا میتونم چورا در اکای الهام بی اکای الهام بی رقم چورا بتونم تا تمام میریم رقم چورا اکای الهام بی 1,800 میمونه اکای بابا اوچیاتش بود میریم اکای بابا رقمی 2 اکای بابا رقمی 2 را کتا میکنیم اکای بابا رقمی 2 میریم اوچیات هم میخونیم شیپالانگو زنده باش اکای بخجون سلامت و شیر نر زنده و سلامت باش شما در خجون ما اوچیات اکای خولیگان اکای یوسف اکای محمود میریم یکم آدم اکای خولیگان دویم آدم اکای یوسف باشه اکای یوسف اکای یوسف نیست با اکای محمود همینجا در خیلی گاب نیست بعد اکای محمود اکای الهام دمیست اکای الهام همه کسا خشون شیپالانگو همه تو نبورد بوری بوزی قزی گذاشت شیپالانگو بوزی قزی گذاشت اکای بابو رکت میکنیم میریم تمام اکای فخجون کاری خیلی دیستن شیپالانجون اکای بابو رکت میکنیم شیری نه اکای بابو شیپالان رکت میکنیم گب تموم اکای فخری 7,000 بخواب اکای فخری 7,000 رفت رکجون میریم اکای فخری جو 1,200 کارتا دبوزیا او شواد شیرپالان میریم دارشی گذاشت سوشو میگیم گذاشت میریم دارشی شیروی نه اکای همونجان چور یک اخت اکای بابو رکت هم میکنیم شیرپالان بوزیا دوام میتیم اکای بابو رقم میده اوچیات همه خون اکای خولیگان داده است ما 200 رو بدور شیرپالان اکای یوسف اکای محمود اکای الهام او میگیم همه کسا شون شیرپالانگو 15 او 15 شش میریم هی او شاه اکای بابا جون کجا شدی بابا جون
او زنده باش اکای فخری او شوا اکای بابا کجاشی شیرپلنگ رقم 2 نباشه رقم همه تو میرم اکای بابا شیرپلنگ نباشه رقم همه تو میرم اکا جون اکای بابا پولش اومد 500 500 400 دیگهش میمونه شیرپلنگو بریم دالشی میریم 500 رقم 6 اکای بابا اومدی رقم 6 شیرپلنگو 11 رقم 7 11 اومد اکای بابا جون رقم 1 10 رقم 2 11 3 12 4 20 5 10 یو شیرپلنگو بور رقم کی شد 11 10 11 11 20 10 11 بور رقم 4 او شامه و رقم 5 و 20 همون میگه شروع نه گل لبولو تراکتور تر میگه بریم او زنده باشه شروع نه زنده و سربلند باشیم بریم درش نینجا سعیدنی ما بطمه خفیم اکای الهام بگه آب شوا گب تموم تا توانید دوستان رو گم نکنید شیرپلنگو دوستان مهربان رو گم نکنید در جام یک گلی گب رسکه میره اکای 5 گب تموم از دیگه گب سر میکنیم بریم اکای بهرام 500 دیگه دون اکای بهرام میگم اکای بختیار 500 دیگه دون اونا اکای فخردین انا 1000 دیگه دون اونا اکای الهام بگ شیرپلنگ 2200 دون اکای بابو 300 دون اونا اکای بهرام 800 دیگه دون اونا میریم دالشی او میگیم 5 20 انا ها رقم 6 گاز اکای محمود جان 6 22 اکای محمود جان کم کامیفیا پیش کردن میگه با قفونم اکای جان 20 بعدی یک گودام خطا اکای جان رقم 1 20 رقم 2 20 3 20 4 11 بور رقم 6 او شاکا با 20 میمه رقم 7 او میگه شیرپلنگو او میگه گل در بالای تراکتور تر اوش اوش میگه که الهام بگ خوله یازم ازن اونوی دکتر زمازن دکتر همه برن اونوشا که میپزن آنا ها گپ تموم شیرپلنگو گپ تموم میره درش شیرین گپ تموم ای دوست بیا که همبر شویم رقم 7 بریم یک سگی گلی کنیم تو زدن شویم گلش کنیم گپ نیست رقم 1 بوزد یک گلش نمیکنیم بریم درش توفیق پاده که نزده بخشید بریم درشید اکای بهرام اکای بختیار انا 400 دیگه دون اکا جون اکای فخردین جان شیرپلنگ انا 1000 داشته 1400 دیگه دون اونا اکای الهام بگ 2000 میمونا اکای بابو شیرپلنگ 200 اکای بهرام جان 700 دیگه دون اونا شیرینار میره درش رقمی 7 او 7 21 رقم 1 20 رقم 2 20 او نه کومینوم رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 21 بودم میره شیرپلنگو 20 خونده بود رقم 7 21 شیرپلنگو میریم 11 برو دیگه گل نزد سودش میگه یک دو بولی اکای الهام جون یک دو بول دو بول میریم 20 او شیرپلنگ رقم 7 میریم رقم 1 رقم 1 چون اکای الهام بگ دو اکای بابو اوناش او هم پشت کنه زنده باشه شروع نه همه کساف شما داشته بچه ها تمام گپ تمام حاجی او جان که شیرپلنگو گپ تمام تا توانیم دوستان رو گم نکنید شیرپلنگو دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات ها کنید دو کسان رو گم نکنید گپ تمام شیرپلنگو گپ تمام
اوناش چی بالو کار دستی مرا بخدا کو در همه برای 10,800 کو باجو بودیگار دیله ما هوایش رقمی 7 رقمی 8 زنده باشه فلانگو زنده و سربلند باشه میره درشی اکه بخا شیرپلان اکه بختیار 900 دیگه نونکه جون اکه فخری 1200 اکه الهام شیرپلان انا 1800 اکه بوبو 100 اکه بخنا بهرون 600 دیگه میره درش رقمی 1 همون میگیم رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 6 10 7 30 باشه واکا بریم رقم 1 اکای بختیار جون شیپالانجا اوش شیرنا اوش بولسون بریم درشی او گلی چور همون عیق خلاص شده که چورش هم میکنم خجو چور رو کنیلیش میکنیم ها چور بزنید ای نشون برا او ای شیپالانگو بختور لایک هست اگه نیست من ناو دوخی شیروی نا دو نا لایک بوشو شیپالانگو لایک بزنید شیروی نا پابرات که همه خویش همون لایک بزنید وقت دوازی ترینکه میزنم همین این کنیلیش گاب نیست اینا چون کنیلیش اکام لایک بزنید مثلا وقت داریم یوتیوب ترینکه میزنم با یه خومه برم مثلا odamı da film omedura şefalango diga buzyon man namişo şeroy na gabres kado mizad rahmat ake baxtiyo şefalan 1400 diga duna ake fakhridin 1000 duna ake ilhombek 1600 ake bobo oo ake bahro şefalan 500 diga duna ben darşi rakam yak si au rakam 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 7 20 شیپالانگو گپ تمام بول رقمی 1 میرم رقمی 2 او میگم شیپالانگو او میگم هر کی ما رو یا از عمرش برخوردار بود توتاونه دوستان رو گم نکنید بریم اکای بوچه تا میخوام اکای خولیگان اکای یوسف اکای محمود اکای الهام اکای مزد پاس همین نوشا شما دید اکای بابو جان اکای تا میکنه اکای بابو شیپالانجان اکای تا میکنه شیر نه بریم دارشی او میگه اکای بابو جان اکای تا میکنه شیپالانجان این خیلی میکنه شیر نه در اکای سکا من یا خولیگان شیپالانجان والا بفهمه شیپالانجان گپ تمام واجبون جان کدر گپ تمام بریم اکای بهرون گپ تمام 1000 اکای بختیار 1300 دیگه دونم اکای فخری گپ تمام 800 اکای الهامبه گپ تمام 2000 گپ تمام اکای بابور اکای بهرون 400 اکای پامین سودش میکنم محمود مرا بگید پامین او کاوش نکاندستی او کاوش نکاندستی او اکای پامین جو قاوری که بکنیم اکای جون اولجا هیچ کنان بوده که ما قاور بکنیم شیپالانجا همه انشاءالله زنده و سخت سلامت همه وقت سربلند باشن بریم اکای بابا جون اکای تا باشه اکای بابا جون اکای تا میکنه اکای جون اکای خولیگان همجا اکای خولیگان اکای خولیگان نباشد اکای محمود میتون اکای یوسف اکای محمود بریم اکای خولیگان همجا اکای خولیگان او اکای خولیگان انجام میرسون در خمت شیپالانجون اکای بابا پافتور اکای بابا می نویسین شیپالانجون پافتور باشه پافتور میرسین اکای همجا هست اکای اوچ هست شیپالانجون اوچ هتای اکای بابا پافت نیستن اکای خولیگان رقم می درابطه بود اکای خولیگان او اکای عبدالملک جون شما اکای جون
رقم 2 اکا سال دیگر میمونه اکا عبدالملک شان شیپالانجام او میگه میرم رقم 2 رقم 2 اکای خولیگان 2 20 رقم 3 هم اکساق شما 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 7 11 1 20 شیپالانگو بو رقمی 6 اکا با 23 правильно میرم رقم 7 اون میگیم او شیپالانگو گپ تمام حجبو جان سرسو شروع نار گپ تمام حجبو جان سرسو بریم دار شروع نار بریم دار شی یک پاس تمام اکای محمود همجایی او میگیم بگفتید او میگیم اکای محمود همجا اکای محمود بریم دار شی رقمی 2 ندادم رقمی 6 داد بریم او اکای محمود همجا اکای محمود اکای محمود رقم یک بگیری تمام اکای همین جوجو شیپالانجو میشم نویسگیم نخجو اینجا در بخدو نویسگیم شیپالانجو در اخواز کنیستم بریم اکای محمود رقم یک بودیم بود بریم اکای بحروم 1200 دیگر اونا اکای فخردین 1200 دیگر اونا کجا آش شوا اکای الهامبیک 1900 اونا کجا 4 اختر اکای خولیگان او اکای بحروم 300 دیگر اونا اکای بختیور بیا اکای بختیور 1200 اونا ها اکای محمود جو رکتا میکنیم اکای محمود رقم یک میکنیم بریم اکای عبدالملک همجا جو خودش تو خلا اکای عبدالملک جو نه همه اوچاتو دو ادام دروانم اکای بوار میکنی دو ادام ها میشه اکای عبدالملک جو دن اکای یوسف اکای محمود اکای الهام نستا اکای عبدالملک های بنویسیم اکای امین نبا میریم جو اکای الهام نکنیم میریم اکای الهام جو اکای محمود جو رکتا میکنی شیپالان اکای محمود رکتا میکنی اکای محمود اکای امین جون شیپالانجو الان کی میگه من دو ادام دروانم شیپالانجو اکای خولیگان هم ادام یکم من نه هم اکای بخود دروارگیم بریم اکای محمود جون رکتا میکنه اکای محمود شیپالان اکای محمود جون جوش شیپالانجو میخواد افیر خنق بشه شروع نه اکای محمود جون رکتا میکنه مجمع شیپالانجو اکای سیس کلیگاش دام میکنه باشه اکای عبدالملک اکای عبدالمین دم تیمریم اکای پولش اومد اکای محمود پولش اومد میمونشه 500 دیگهش بریم دالشی او میگیم یک خود روز بریم اکای بابا صد اومد یک کدوم دیر کرد یک کدوم من کنون اکای عبدالملک جون رکتا تایور کنی رقم خودش هم بتمون بریم رقمی 7 رقمی 7 20 رقم یک اکای محمود رقم یک اکای محمود او ترینکاش که اکای عبدالملک اکای خوکی اکای اینامه رقم 2 12 رقم 3 11 او میگه رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 شیپالانگو بول رقم 1
اکای محمود جون او شاشه پلان افی تا پیش کارو کارتا زد بره داش رقم 2 او میگه شیرو نه او میگه اکای محمود جون دیلدار و شیپلان ختم کجا رکته شیر نه خود میگه بعد دیگه کارتو رکته میکنی وقتا کارتا تمز بوجا جا نکنیم او میگه میریم اکای خولیگان شیپلان پافوری بره داشی او شابال او شوا او میگیم اکای محمود همجا اکای محمود من نمیسم اکای محمود همجا باشه اوزه میفهمم شیپلان من رقم 2 اکای محمود هم اوز میفهمم او میرسیم اکای بخا میگه که اکای بختیور 1100 نمونه اکای فخردین 1000 نمونه اکای ایرهوبک 1800 اکای خولیگان چند پافتی 300 پاف هیجان 200 دیگر نمونه اکای بهرام 200 دیگر نمونه اکای محمود 500 پافتی 1000 دیگر نمونه کاری 500 کارت 1000 دیگر نمونه بریم اکای خولیگان پول دومات بریم داش رقم 2 رقم 2 11 رقم 3 او 20 رقم 4 گل دبوله ترزا 20 ترزا رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 شیپلانگو بو رقم 5 او شوا اکای محمود شیپلانگ اوز می فهمیدم یا او بنویشی نه یا او بنویس میفهمی که بازی کردی سوفا کجا اول اکثر کافا کجا یا که او میشی بو من ادام میدم میگه کی من نه بیا خود رفتم بره داشی او اکای محمود جون فهمیدم بره داشی چهار گلی اکای ادمانی 700 باشه بچا اکای محمود او دو طرفه کارتا داده بود بره داشی 15 رقم 4 میشه فلانگو رقم 6 4 گلی کنه بریم اکای بختیور 1000 نمونه جون او میگیم اکای فخری شه بچه انا 1400 او میگیم اکای ایرهوبک شیپلانگ 1800 1700 او میگیم اکای خولیگان 100 اکای بهرام 100 اکای محمود انا 900 بره دارشی چند دورم اکای محمود این خود همه 900 دیگر نمونه رقم 6 این خود رفته 900 داری رقم 6 22 رقم 7 10 رقم 1 22 رقم 2 30 رقم 3 20 این رقم شد رقم 4 20 وارا جدید کرده رقم 5 10 بو رقم 2 شبکه میگم رقم 3 وارا جدید کرد اکای با وجود رقم خونه شه پلنجون شه نه اکای صبر میکنه کجون اضافه گفته که یک کمبیگی پاس کن ببینید پاسپورت کجون می پارتون جدت میکنه شه پلنجون دیگه کمو خیلی جدت کردم میونشکم رقم 2 میونشکم اکای با وجود همون خیلی شبکه جدت کردم نه پارتی و رقم خود راه بخدو یا خود را بگو رقم تو پلیس دادم میرون دست دیم خود است شو دیم خود بریم رقم میده رقم 3 بریم او زنده باشه پلنگو زنده باشه یا سرک عبوزی وارد جدید اکای بختیور 900 دیگر نمونه اکای فخردین 1200 نمونه اکای ایرهوبک 1600 نمونه اکای خولیگان 1600 دیگر نمونه اکای بهرام او اکای محمود 900 800 دیگر نمونه شیپلان میره دارش رقمی 3 ای زنده باشه وارد پاس اکای بختیور وارد نشه شیپلان جون میره رقمی 3 رقم 3 11 رقم 4 22 رقم 5 30 5 هم داخل رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 بو رقم 5 او شوا من رقم 6 او میگن شیر پلنگو او گل در بالا افتما شیر پلنگو افتما پارلیز تاک او دفت به درشی 5 برآمده سوز کرده ساکه فخری جون
ای 5 نوکی کور میشه ایرو 5 برآمدش سوزای بریم درشی دلینگ وقتی دلینگ پرنسس باروچه جونش دوا کاگا بریم درشی یو میگن زنده باشه شپالانگو نار میشه نار خیلی نار بریم درشی اکه بحرون اکه بختیور 800 اونا پنجونه اکه فخری 1200 1600 اونا اکه الهامبک 1500 اونا اکه خولیگان 500 اونا شه بچا اکه بحرون پافتوری اکه بحرون پافتوری اکه بحرون بریم اکه بحرون پافتوری همین بوزی رستا نه اکه بوزی دروغه بریم پاس گالس اکه بحرون اکه عبدالمالک امجا اکه عبدالمالک طرف ما پاس گاب نیست انا اگانی که باشن رقمو خولی شد 900 رقم میریم در رقم تمام بوگی اولی گاب نیست اکه خولیگان 500 200 700 میمونن میسیم سه هفت خولی شد اکه عبدالمالک شیپلان حوزی 7 متر بعد یکون رقمی 3 متر بشا اکه 1 متر اکه بابو رقمی 3 اکه عبدالمالک رقمی 7 شیپلان 700 600 اونا اکه به 100 پسی اوغل بمونه میره دارشی اکه محمود جون 800 گد اونا اتو 700 گد اونا که جون این دارشی اکه محمود جون اوچ شتا شیپلان دو دوبلا فقط جوی من اوچ شتا که او خیلی شده اوچ شتا شیپلان گو میره رقمی 5000 رقمی 6 اکه با وجود اکه بختیار جون بنه اکه با وجود خوشون شیپلان اکه بختیار بنویسی 900 رید بکنم بختیار خلاص شدی بختیار 900 را 800 شون 900 خیلی رقمی 6 رقمی 6 22 اکه پامید بنویسی بازی میکنی رقمی 7 11 رقمی 1 20 2 20 3 30 4 11 5 11 bu رقمی 3 او شبکه بگو من در شکل بو پگا گام تکه بختیار جون میمونش بو پگا گنش باشه مثلا 900 شیدن گام نیست بریم دارشی به جنگیم دارشی شیپلانگو زنده باشین هم اکتاق شما شروع نار هم اکتاق شما دین گل دابولای تراکتر تر بگیم بریم دارشی 3000 رقمش کور میره شیپلانگو اکه عبدالمالک 500 اکه فخردین 1400 اکه الهامبک 1400 اکه خولیگان 700 و 600 گل اونا اکه بابو 500 میشه بچه اکه محمود جون 600 میره دارشی گاب نیست اکه محمود جون گاب نیست رقمی 4 22 سخن اکه محمود اکه 5 20 اگر خولی شما گاب نیست رقمی 6 20 رقمی 7 10 رقمی اکه محمود 20 رقمی 2 11 رقمی 3 22 موافق طلب شیپلانگو برای 300 روبلا شروع نه برایش 300 روبلا به جنگی دا برای 300 روبلا اون میگیم برایش رقمی 4 رقمی 3 میریم تمام اکه تقریب 5 6 جوش داد میریم برایش شیپلانگو گامز اکه میجون گامز صاحبی 2 7 1 ورادرو مرحمت ورام دروین اکوی ورادرو مرحمت ورام اکه محمود رقم 1 7 صاحبش میدونه اکه محمود جون اکه محمود رقم 1 اکه خولیگان رقم 2 اکه خولیگان رقم 2 اکه عبدالمالک رقم 7 همه صاحبای خودش درو ماشه پلنگو همه صاحبای خودش درو ما 7 می جنگیم اکه عبدالمالک می جنگه شه پلنگو می جنگه رقم 5 میریم او شه پلنگو اوش بولسون کدوم دا شیروی نه اوش بولسون گل دا بولای تریزا کس ایمون نوز که خوش میجوش بریزا
بریم دالشی همتون خوشه پلنگو ای نر کومینو شروع نر زنده باشه پلنگو زنده و سلامت باشه ما با شما فاطمه میگیم میریم دالشی 20 تابو گاردین میشه گاردین میشه بالسی همین سرمش حق بالسی همون میگیم گپ تموم بریم دالشی شی پلنگو رقم پام بریم او شما 1800 کیلومتر شیرین اکه فخدین اکه 56 او 800 گرم اکه جون اکه محمود جون 600 بچه انا 300 گرم اکه جون بریم اکه خولگان رقم 2 300 گرم اونا اکه عبدالمالی رقم 7 200 گرم اکه جون بریم داشی شیرین اکه فخدین 56 اکه محمود رقم 1 اکه خولگان رقم 2 اکه عبدالمالی رقم 7 اکه امیجون او فر خشم دشه پلنگو بریم رقم 5 20 6 20 7 اکه عبدالمالیک 22 1 اکه محمود 20 2 اکه خولگان 22 3 اکه اسی او رقم 4 20 شی پلنگو اونا شو واره جزی کار رقم 3 اشتراف میکنه شی پلنگو اشتراف می او شوا اکه بابا او شوا شی پلنگ میرین دالشی او میگه شیروی نار انا ها اکه بابا همینجا اکه بابا او میگیم اکه بابا همینجا شیروی مالا نویس تمام نویس تنگی بود اکه جون او بگین ای او بگین او میگیم برین سودش کنم نشوارا برین دالشی او شما میگه اکه بابا همینجا بده او شما اکه بابا برین دالشی شی پلنگو قسمیت میریم اکه عبدالمالیک 100 دیگر اکه فخردین 600 دیگر شه بچه اکه الهمبیک 1300 دیگر اکه خولیگان 200 دیگر اکه بابا 500 2300 2200 دیگر اکه محمود جون 200 دیگر میریم دالشی اکه محمود 200 دیگر شما میریم رقم 4 32 او رقم 5 11 ای همه وارد نزدیم دا همین وارد دادا زدیم دا رقم 20 رقم 1 22 رقم ها 22 رقم 1 30 رقم 2 10 3 10 نه که بو رقم 4 سودی که ای پنج بریم او نگیم یک گپ تمام نفهمیدم تا شیف جان کیسته یک گپ تمام نفهمیدم تا شیف جان کیسته میمونش فردا برو اکه همینجا مطلب اکه همینجا استغفر الله شی پلنگ ده تشلیک گپ نیست اکه همینجا مو کیم جنگ شی پلنگ شما زنده و شما رو قطره جنگ کنیم بریم دالشی او میگه اکه همینجا او میگه شی پلنگ بریم دالشی 4500 بدونیم ای بالله ده گل کردم فراموش کردم که بخدو بریم دالشی اکه عبدالملک او اکه فخردین 400 اکه الهمبیک 1800 1300 اکه خولگان 100 روبلی اکه بابا 2100 اکه محمود 100 بریم دالشی 5 10 گپ تمام نه اکه دهن مشترک کو رقم 6 10 گپ تمام معنوش گپ تمام رقم 7 11 گپ تمام که دهن مشترک شه پلنگ رقم 6 22 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 4 11 شیر پلنگو برو رقم 1 رقم 23 میریم 21 20 توری او شواکه میریم رقم 2 اکه عبدالمالی جان پاسور اکه جان رکتا بکنیم
ای بله uçarım. Ne darşi. Narid Mekke Mahmud Şava. Akal Malik به جنگ داشتی رکتر کشیر نه. زنده باشین. هم اقساق شما شیپالانگو هم اقساق شما دین. گپ تموم حجو جنگ کشیر نه. گپ تموم. Akay Abdülmalik yok hafta Akay Abdülmalik. برین اکل عبدالملیک شیپالان جواب تیم اکل فخردین دستا دیگه دونا اکل الهام بیک 1700 دیگه دونا اکل خولیگان او اکل بابو 2000 دیگه اکل محمود 600 دیگه صدش کرده زد برین اکل عبدالملیک جواب تیم شیپالان پافتوری اکل عبدالملیک اکل عبدالملیک جواب تیم شیپالان جواب پافتوری اکل عبدالملیک او میگن شعر نه او میگه اکل عبدالملیک جان جواب میتیم نپنسمو افشفا چی اکل عبدالملیک افیره پشکن انجام بگی کار نیست برین او ممجم تاو نباشید اخیر بس مکجون اکل عبدالملیک افیره پیش اکل عبدالملیک نیست های اکل همینجا رقمی 7 میگیره اکل همینجا یه اکل وقتکن برو معرف برین اکل همینجا رقمی 7 اکل همینجا اول یاد ببین به اکل نباشد اخیر میتموش اکل همینجا راکت که باشه فلانجا راکت ما خیلی کی میکرد فکر کنم راکت که شیر نه راکت که گفتم بتونید بازی کن بریم دالشی شتگه بریم شیر فلانجا رقمی 7 خولی های رقمی 7 خولی نیست اکثر دوای بتاکی امین اکل محمود جان اکل امین اکل امین جان اکل امین جان شیر فلان انا راکت که جان بریم در تو تنیس که ما اکل فخدین رقم 5 رقم 6 شیر پالانگ 200 دونگه کجا کارتو دا بوزیا تو تنیس کنیم بریم دارشی اکل الهام بیک رقم 4 اکل جان کی باشه 1700 شیر پالانگ بریم دارشی اکل خولیگان رقم 2 اکل اومش کارتا همه برام دا بوزی بریم دارشی اکل بابو رقم 3 اکل 2000 کارتا دا بوزیا بریم دارشی انا اکل محمود رقم 1 اکل 600 کارتا دا بوزیا بریم دارشی بگیر افتم اکل امین همجا اکل امین دیلدور همجا اکل امین دیلدورو تمام میبینیم اکل جون من مقصد شما شیر فلانگو گپ تموم نیومد اکل امین جون پلوت شیر فلانجو نیومد اکل امین بریم اکل امین رقمی 7 یا خود خوبه پل آمد نمیخواد پاس بکنی اکل بریم دارشی رقمی 2 شیر فلانگو 10 3 رقمی 3 20 4 رقمی 4 11 5 رقمی 5 11 6 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 با 22 رقمی محمود او شوا شیپالانگ بریم رقمی 2 او شیپالانگو هم اکساق شون شیرو نه گل دوله تراکتور اکای خولیگان پافتوری اکای خولیگان شیپالانگ پافتوری میره داشت او میگه شیرو نه او میگه هم اکساق شون شیوا شو اکای خولیگان پافتوری اکای همین پول نمیده شیپالانگ اکای همینجا پول نمیده بریم دارشی
200 روش اومدن بریم. اون مگه شده رقمی 2 اکه خوشبخت 200 اختام اومدن اکه همینجا 200 اختام مگه شیطان در خود طرف دیگه خودم میره شیطان اون بریم دارشی بریم اکه همینجا هفت او میشیم اکه محمود 1100 دیگه اونا اکه بابا جون 1900 دیگه اونا اکه خولیگان 100 دیگه اونا اکه الهام 1600 دیگه اونا اکه فخری او میشیم بریم شیطان رقمی 2 رقمی 2 10 رقمی 3 او هم اکثر شما دین 20 رقمی 4 او 22 رقمی 5 رقمی 5 10 رقمی 6 رقمی 6 او 3 تا رقمی اکه محمود همین دو خوری شد خدمتتون رقمی 7 رقمی 7 21 1 رقمی 1 20 شیپالانگو بور رقمی 6 بریم رقمی 7 اکه فخری او شوا میره دارش اکه همینجون 200 رو پافتگیدن دو خود دو فقط جون میره دارشی اکه محمود همین اووزه من با بریم فهمیدم میشه که یا او بگوش خیلی کیفی بخواه کفایشون دیر نمیسی بریم داره دو تشلیش داره لیچ بکن شیپالانگو داره کنیلیش بکن داره کنیلیش بکن شیپالانگو داره کنیلیش شخص هم کنید داره کنیلیش که تمام گپ نت گپ تمام شیپالانگو گپ تمام بچه گپ تمام بریم اوه تمام اکه محمود جون اکه فخردین 400 دیگر اکه الهامبک 1500 دیگر اکه خولیگان او اکه بابو 1800 دیگر اکه محمود جون 1100 دیگر اکه امی جون و اکه امی جون 200 رو پافتن خاکه جون بریم همین کن امی جون بویا کباب پافتن شد پلان جون میدون بینادو میره رقمی 7 او 3 تا موی خپاک میریم رقمی 1 12 رقمی 2 20 ana ha رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 خود خیلی 20 او رقمی اکه همینجون بگو رقمی تکن شیپالانجا ایسو بکن شا بره دارش او مگه شیروی نه او مگه گل دا بوله автомат کنم تک تاتانه دو سارا گم کنه درون زنده باشه شیرون زنده باشه انم تاریوش خطی سه پاس گابل تکه با وجون سه پاس شکجون بنویسی رکتا بکشه شیرون رکتا بکنم رقم سه خولی موشه پلنگو رقم سه خولی رقم دارم بخود خولی بشوا هفت یک میریم اکادون رقم سه خوله شیرون رقم سه خوله شه پلنگو رقم سه خولی رقم سه رقم دو خولی اکه همی جونجو آل شیپالانجو پولی خیلی بیو اکاجو ایمان اکه تک اکاجو بریم اکه فخردین 200 دیگر نمونا اکه انا الهام بیگ 1400 دیگر نمونا اکه خولیگان و اومشن اکه بابو من از اکاجو اکتر میکنم اکه محمود 900 دیگر نمونا اکه همی جون اکه تک اکاجو اکه تک اکاجو ایزد اکه سوش کنمتون بود Sonra بعد ya silka partiyemin şipalango. Yüz vapşı bakıl silkana partiyem. Da odan se odan partiyem. Ya partiyem بعد yakın hafta. Şuraya هم olmadı. اکه همینجا بخدا همین آوش هم دارم تیار بگم کشیم سکش داشت بریم اکه همینجا 500 میلیون بودی کارت دار اکه جون 400 دیگه اونا میره دارسی اکو رقم سه خوله شیپالانگو گاز اکه خولیگانجو خوشون شیپالانگو بریم اکو رقم سه خوله شیرو نه رقم سه خولی های بریم دارش رقم یک او 11
رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 شیر پلنگا گپ تموم حاجبا جان کلاس بور رقمی 4 21 11 20 20 11 11 20 اوش رقم 4 میگم رقم 5 میره شیر پلنگا اکه امی جون جون بیا جون تموم گرم اکه پلیک خد نمار شیر نه میره در رقم 3 اکه محمود متون اکه محمود رقم 3 شیر پلنگ اصل بودی شکافی دو مو خودش ما زیاد سیلکای پارتون شیر پلنگا یا سیلکای پارتون انا نموشای آدمای فایرود میکنیم رقم 2 خوره اگه کسی دلم تمیز بوز کنم اکه محمود شیر پلنگ 3 اکه دکه جون 3 اکه دو اکه با او بنویس اکه نکنم اکه فخردین او اکه الهام 1200 دیگر انا او اکه خولیگان برو من اکه دو خولی شد اکه بابا رخ خولی شد اکه مگمی اکه محمود رقم 3 و 1 700 دیگر نمونه همچون ناکیزا ای اکه الهام جون 1400 شکر با 1600 و 1600 اکه جون 1800 نمونه میریم اکه امین جون شیر پلنگ انا 300 دیگر نمونه رقم 2 خولی های اکه الهام جون 1400 چکارتاد 1800 دیگر ای 1900 دیگر تجوفی من دارشی شیر رقم 2 خولی دو او میگیم من پلاکه پارتم تو بس میکشه پاک رو دادم که شتوی بودیمو کیو شایی درام بگی تمام اکه بریم 600 گم اکه محمود اکه محمود تو ادامه شده تو ادامه در اکتا میکنیم بو بایا سیلکویا اومدم اکه گو رقم تا خاک پاس بیدا بارا رقمو خولم نشی پلنگو اکه چانس بود اکه تو جدی اکه بو 1800 800 دانش او من شروع دار گپ تمام حاجبا جان کلاس رقم 5 رقم 5 20 6 10 7 او 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 خاکی خنک 20 شیر پلنگو 21 گپ تمام شیر پلنگو گپ تمام حاجبا جان کلاس وارا میدون شیر پلنگو گپ تمام یعنی وارا میدون شیر پلنگو گپ تمام هاف یک هاف 3 وارا کلا میریم اکه فخری 5 6 گپ تمام اکه الهام بیگ همینجا اکه الهام بیگ هیچ خیلی که جوانا دو اکه الهام بیگ رقم 4 میریم دارشی رقم 1 2 سویبوی رقم 1 2 سویبوی رقم 1 2 شیر پلنگو سویبوی رقم 1 2 درو وارد رقم 4 تکا جون اکه محمود درام بیگ اکه محمود مینویسیم پافتون بارا پاس میگه نگو خواستم بتیم اکه محمود مینویسیم شیر پلنگ گپ تمام اکه محمود مینویسیم شیر پلنگ جون جواب میته شیر نه مدرویا که باشه یک دیگه مدرو مگنی میریم اکه محمود رقم 1 رقم 2 چانس دارم اکه محمود 600 دلار میریم همه درم هست 1800 دی گریش کادو میدن او شما رقم 7 شده رقم 1 میریم او میگن شیر پلنگو او میگیم گل دبوله تراکتور تر هول میرسه شیر پلنگو کام سرسا بولیم اکه بیروت اکه نور اکه اما همه برات فیش میدونم میگیم برید دارشی اکه دله اولپاچه شما دوام میگیم گپ تمام اکه دله جون از دیگه گفتم پیش پلنگ ای زنده باش شیرون زنده باشین
نرتمونو اکای دلجو همه رقمو دا برای درمگه شده برای اولید نیست اکای دلجو رقم پلاسوی دا بوزمه که رقم بسیبال همی کن میره دارشی میره دارشی نه 7 نشون دا همین رقم یک میریم 1800 رو او شما اکای میگیم او میگیم اکای فخردین 2000 روی کرکجون 1400 دیگر مونا اکای الهامبک 1900 1600 اکای محمود او میشه 600 در رقم دوار درو واردو یک درا میره 2 3 1 اکای محمود داد میره دالشی همه دا بوری میکنه خب رقم یک رقم یک او 10 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 نام 5 32 او 6 10 7 20 او میگه شی پلنگو او شامگه اکایی فخرینا میره دارشی زیمزا باشه اکای محمود جون پافتوری اکای محمود او شاکه فخری بریم در رقم 5 6 5 زد اکای محمود پافتوری اکای محمود اشتی بره دارشی اکای بار در نالا خاطر کارتش نگید اکای محمود جون پافتوری شین فلان 15 شش بریم اکای فخردین یک 7 دو خولیمون گاب نیست 7 اودان دو اکجون اکای محمود 7 اودان دو شی فلان اکای محمود جون 7 اودان دو میریم اکای فخردین 5 اکجون 1400 داشتی 1400 جمع 1800 3200 3200 اکای محمود جون اودان دو رقم 7 اکای الهامبک 1500 اکای خلیگر برومگه اکای بابا برومگه اکای محمود اکای محمود میگه کدام رقمات هم میگیره اکای محمود جون اکای امین 200 دیگر باشه پلا میره داشی اکای محمود فینا پیش شی پلان اکای محمود جون اکا ما سیلکا پادی ساکن شی پلانگوی خیلی میشه یکم بگی اکای محمود یک روشن اکای محمود 2 3 خلیمون 2 3 میره دالشی اکو میشه ما یا سیلکا شفاک نمودا یا سیلکا شفاک میگه من همین واپش سیلکا نپافتم واقعا دارم دسته اودان پافتیون تموم بریم دالشی او شی پلانگو میری شیرین رو جمع میداریم برای کیروز پادری سکرگی نیست شیر پلانگو اکای محمود جو راکت هم میکنه اکای محمود راکت هم میکنه شیر پلانگ میرین دالشی اکای محمود راکت هم میکنین او میگیم میرین او خطی زیده ایم خیلی داکه الهمه پدی سکن
اکه همینجا نفهم اکه ما میره شیر پلنگو گپ تمام حجبو جان کل شیره نه رقم دو سه خولی مون یا جا پلی سکنمون انا من تاریوش ختم شغلی بو زیرا اما اکه همینجا زنده و شیر پلنجون ازور اما شیر نه اکه فاخنه زیکو حفیظ بو پرنسس زنده ای درش شیر پلنگو میره درش اکه دو رقم خولی داریم رقم دو سه میره دوریم آدمو چی خولی های دو سه اکه محمود اکه تمکنین با هم دوباره خولی میمونه که جون پدیل سکنه مردم بودو اکه الهامه سه اگه سوای میریم اکه الهامه رقم سه و چور اکه شونی شما اکه الهامه 1400 اونا رقم دو خولی های آخر نگو لینگو تا بردارم رقم دو خولی های شیر پلنگو و رقم دو خولی های بریم هم اکساق شما شیرون رقم دو خولی های اکه شونی رقم دو بریم اکه شونی رقم دو اکه دکه جون دکه اکه شونی اکه شونی رقم دو اکه رکت هم که شیر نه رکت هم کنه میری دالشی اکه محمود 400 دیگه شون اونا میریم دالشی کارتاش دوازی اکه شونجو رکت که بوجا دوام بتیم ای بلا ما زاکی کارگینستم این اکه میری او اکه شونی پارتی من ben bu ona silke parfsam vardım da söz ayda iki xubay ve duran diye bozum pauzlamışa au دوست آن باشد که گیرد دست دوست اکه رمضان ها بچه ما تو ترا سیلکنه پارتون همه دروی اکه رمضان جوز اکه نه دو خالی بود دو دمراف یاد اما صبر میکنه اکه او شبنه اسم اکه رمضان و اکه شوین شیر پالان اکه رمضان ریش کده او چاله سبنه اسم بود هم اکه سخت شما دین یا اکه رمضان به مهش که با وقت میریم اکه شوین 300 پاوی 200 گاد اونو میره در شو اکه رمضان یکم اوکیات خیلی شیر پالان تمام رقم 5 زبون شیر پالانگو 5 زبون رقمی انا 4 زبون رقم 5 میریم او میگه همه دبور گوری شیر پالانگو و رقم 6 رقم 6 11 این کدو شمورا رقم 7 12 اوه شما گم میکنه که رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 شیر پالانگو برا انا ها دو صادولی برا 21 21 21 اکه رمضان ما گم کرد خفه بولم اکه رمضان خفه بولم میره شیر پلنگو دو صادولی برا بدون شیرونا صاحبو رقمو می دروی می جنگیم اکه همین جون تاگال اون ناو رقمو خالی بود آدم کوی مردم نبود شیر پلنگو میریم بالاش رقم 1 رقم 2 رقم 3 اکه یوسف شو اکه جون میریم اکه الهام بیگ رقم 4 اکه فخری رقم 5 6 اکه امین
رقم تمام دو رقم امین ما پاس هفته کنه سیکون اکا یوسف میره دارشی اکا یوسف جان اکتا کشید نه اکا یوسف اکتا بکنیم میره دارشی یا شده عدی میریم اکو نه رقمو خولی بود هم مثلا خوندم نبود نشه فرانگو آن اکی میره دارشی بولش بگیم ای رقمی یکم اکا یوسف نویسه شه فرانگو هفته مدتی اکای محمود جان داد برای بچه برای شه فرانگ برای بازی پرسنل میره دارشی او مگیم هبته بس کنه پس یا خود میسم که بوم بران مثلا اوشته بسیار میسم میریم اکا الهام جان شه فرانگ 1200 اکای فخری 56 2800 اکا یوسف رکتا پول دوم او میریم یکم اوچه اکای رمضان های دیم اوچه اکای امین های اکا یوسف سیم اوچه اکا میسم شما من نشون نمیتا ایشونش نمیتا چرا اکا امین جان نشون نمیتا شه بچه میکفون شه پالانگو رقم 2 کس مزن 1200 رقم 2 20 رقم 3 ای بسم اکا فخری جان خود رقم دروازه اکا فخری جان خود 2600 اون بخشی 3000 داشتی میریم اکا الهام بک 1200 پراویل اکا یوسف پاپوت پراویل میریم رقم 3 22 4 11 5 21 6 20 اکا یوسف همینجا اکا یوسف رقم 7 اکا یوسف 11 رقم 1 اکا محمود 20 بور رقمی 3 او شاکا میگه میرم رقمی 6 رقم 4 اکا جون صبر میکنه از رقمو خوری میشه شیرو نه صبر میکنه از رقمو خوری میشه تا اکا رمضان رقم او چاته بعد اکا رمضان که همین باقی یوسف میره دارشی هم اکا شون شیرو نه میته شی فلانگو نه رقمو خوری بود رقم خوری بود آدم اکوفن مود یک کسا بود ما اکا همینجا میته شی فلانجا بعد یک آدم بعد اکا رمضان ما همینجا تمام هیچ جانا میره اکا جون خوری شاه شی فلانجا میتین کن هم اکا شون شیرو نه اکا یوسف جان الهام بگو او شاشیدن میره دارشی اکا فخری 2400 اکا الهام بگو 1200 2400 2200 اونا اکا انا محمود 400 دیگه اونا اکا امین جون 200 دیگه اونا اکا شوهین 100 دیگه اونا میره دارشی او میگه من رقم 4 برد هم رقم 4 20 رقم 5 11 انا ها رقم 6 ساکی خنه 20 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 بو رقم 3 او شاکا میگه من رقم 4 او میگه شروع نه کاره ها را نبارد آرغش کن بره دارشی او میگه شی پلنگا او میگه گفت تمام سوخان سرکت شواچه سوخان پرکتا بره دارشی همون چیز رو بگم امرختش لگه میشه بره دارشی او بره زنده باشه شی پلنگا گفت تمام خود زور همون اکای رمضان سوخانات و رکت شی پلنگا رقم 3 رقم 4 میریم اکای الهام جون شی پلنجون 1200 داشتی کارتا زد 1400 بشه دو کارتا 12200 موندگی بود اینا با کارتا زد اکای فخری جون 2200 اکای الهام 2600 اکای محمود 300 اکای امین جون او اکای شو او میره شی پلنگا رقمی 4 رقمی 4 11 مرا زفرت کدن کی در رمضان نمیتونم چی میگه رقم 5 20 تو کی زفرت که مسلمان کا
همین یکون که همون زبرکه که گنس میری رقم 6 21 یک فوت انجام رو وردی نورمال رقم 7 20 مسلمان که ترا کی زبر کرده رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 اکوی برادر مرحمت سفدی برا مسلمان که تو در رمضان نمیتونی چی من نباشه میدرم نمیشه چی با نباشه میدرم میشه تمام اکای یوسف رقم 7 میریم شی پلنگو و بالش رقم 2 اکای یوسف رقم 7 اکای فخری 5 6 اکای الهامبek 4 3 میره همه پول شد اکای الهامبek رقم 4 رقم 3 میره دارشی اکای فخردین اکای یوسف رقم تمام شی پلنگ پرنسس نفهمیدم در رمضان نمیتونم او درآمدگی کو دکجوی توزی بگنی بریم جنگ او تو دادر افری تو مسلمان ها بریم دار شیرو نه او میگه شی فلانگو گپ تموم مسلمان تو دا افری تماشا کردی بریم دار شی تنسیجا برای سه روبلی بود که همه کارتو پرش شی فلانگو ما اونیستم اوخی توبه کدام استغفرالله مسلمان کما تو رو زیاد گام بگو باید میگی که من هر چی بگم اوخی اگه اخی بریم دارش آو میگیم فخری آنگاتون اکای فخرین تا بچه با پلیس هر چی دیدن هر گوش ما بکشی مسلمان که آنگاتون نشی شی پلنگو مسلمان که آنگاتون هر چی نگی بریم دارشی اکای یوسف او میشه اکای فخرین شی پلنگ 1600 دیگه اونا اکای الهامبek 43 2600 2000 او اونا بریم دارشی اکای یوسف جان پول دوم اکای میکافون شی پلنگو کدام مثلا او شما اکوی ما توشین انا اکای امیجون اگر پافتا باشه کجا راکتا کن تو نبی اگر دختر بعد کاتسا پاس میکنه تو داخل رمضان رقم 2 رقم 2 21 مسلمان گاز همین خنه است عروس منسی رقم 3 11 رقم 4 21 5 10 6 22 7 11 1 10 bu raqam 6 o şabakayı farklı mı dersi ana ha labırgayı şey sakın labırgayı yok au mege şeruna au gel na bolo treza kas amon ofra kaus mijoj treza bere darshi akay ramazon hamjayi akay ramazon şarkılar haf verin akay shohin paftoy akay shohin پافتو اکه امیجون پول نمیده شی پلنجون پول نمیده او دو فهمنم نباخجون این خیلی بشه شیر نه میره دارشی اکه فخردین 1600 داشتی 1600 جمعی 1800 3400 3200 اوناخجون اکه الهامبجون 1800 اونا اکه محمود 200 اونا اکه امیجون شی پلن پول نمیده اکه شوهین پافتوری اکه شوهین اکای امیجون جو گذاشت اکای او دو فهمی خیلی گفتم من یک فعل رو گیج دادم میکنم من میگم به کافه او دو فهمی ساز به پارتی نه پارتی اکای رمضان اکای شوهین پافتور اکای شوهین اول اکای رمضان به رقمتون اکای شوهین نستای اکای رمضان 7 تا اخیر کجون اکای رمضان رقم 2 اخیر اکای رمضان رقم 2 اخیر اکای رمضان رقم 2 اخیر همین 7 18 که اگه 30 کوتاه پافتور پافتور بس یک پافتور کردیم اکای رمضان جو میستیم اکای رمضان میستیم اکای شوهین پافتور باشه تست بس وقت کردیم اکای رمضان میستیم اکای همین 500 پر 400 بمونا اکای شوهین اکتا میکنیم ما بره داش اکای بوچات همون خانمون یکم مدام اکای رمضان های دی مدام اکای امین باشه اکای امین نباشه اکای یوسف
3200. Akay şoyuncu harekete mekanayım. Akay Ramazancan akay odama diyeyim akay Amincan akay Yusufcan diyeyim odam eseyim odam vakti. Bakma akay Amin ise diyeyim odam vakti şey baça. Prostat. Ki prostat zaten namigzara medunist. Hafçi. Haf puluşun akay Ramazan. Akay Amincan şey palancan. Hamca gutmeydi hoz megzara akay pul taroy kün. Ne ama akay odama kah mekan şey palan. Odama kah mekan ki kalkta şunu kıl mekan. Odama kah mekan. Akay şohin akay tam mekanayım. وقت میگه نمی پارتاکا اون کنیش خارج میکنه خیلی بریم دال چی اکای شوهین کجوشی شرپلان اکای ممیجو خونده ساخت میگو اکای رمضان اکای امین اکای یوسف صبر میکنه کجا میشه اکای شوهین کجوشی اکای شوهین اکایون جواب میتونه شعری نه اکای شوهین 300 حرف و 200 دیگه اونا اکای شوهین 300 حرف 200 دیگه اونا بریم دال چی اکای امینجون گاب دا اینه من بدونم زندگی گاب دا اوه که میگه خود نه پارت دا خارج میکشه فلانجون بریم دال چی بریم رقمی هاف او 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 4 31 5 11 رقم 6 20 şey palango bu رقم 4 بریم بخیر بریم داشت او میگیم اکای رمضان 600 بلو ما بریم او اکای محمود او میگه بریم دالچی اکای محمود او میگه زنده باش اکای محمود نار بیم اکای محمود چاش نرسان اکای محمود او گفتی زنده باش میره شروع نار هم اکسر شما دیم دل دبوره تراکتر میپرد نشکه میپرد تراکتر دیلک کبین او بگین اکای امجد چه میشه بچه 14 اکای پنج میشه پلانگو اکای فخردین 3000 اکای الهام بیگ 1800 اکایون 2200 اکای محمود شید پلان گپ تمام 100 دیگه دون اکایون اکای امینجون گپ تمام شید پلان 300 دیگه دون اکای شو گپ تمام 100 دیگه دون میره دارشی 1 2 3 4 5 او بگه من شده من باره کفش بازی میکنم تمام اکای گپ تمام به من اکای 5 اکای 5 11 اکای 6 20 اکای 7 20 اکای 1 10 اکای 2 اکای 2 22 اکای 3 اکای 3 10 اکای 4 اکای 4 21 şey palango bu rakamda akay şohin o şava گفت در اونجا فایدلی لبگری جا بگردی لبگری لو لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری جا بگردی لبگری لو او میگه میری şey palango میدونه şey در اونجا سعدلا گوش میکنیم و او رو دستگیری میکنیم بریم درشی او زنده باشه şey palango زنده و سربلند باشین ما با شما فخر میریم گل تکم میجون اینا اکا اینا اکا جون سبحان اکا رکته اینا ده بابو کنم ده بابو بریم درشی زنده و سربلند باشین بریم اکا فخردین انا اکا 2800 اکا الهام بیگ 2000 اکا محمود او مش اکا محمود جون اکا امیجون 200 دیگر اکا شو او بریم درشی رقمی اکا شو میگو اکا شوهین جون 600 دیگر کارت زد بریم درشی اکا شوهین 600 دیگر اکا 3 20
رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 23 او رقم 11 رقم 2 10 bu رقم 7 o şaşe parango benim رقم 1 göz da böyle treza akay mahmudjon paftori akay mahmud doli bale akay mahmudjon yak ayakta çok akay mahmudjon akay mahmudjon 431 رو من داشتی بیا افشار جو کپو کرمش پالانگو اکو یک بود بعد می خود 4 زد کو همونجا میگه انا 3 یک با چانس دیگه بود ها 431 بود دو انا یک 22 بریم نه او دو پاش میگوشه پالانگو اکای انا بله 4 زد بود اکای محمودجان پافشار اکای محمود بریم دارش او میگه رقم 7 نه رقم 1 بریم بعد 4 بدون 31 بود بریم دارشی 7 زد رقم 1 بریم کی گلی گفت 3 و 4 گلی بریم اکای محمودجان پافشار اکای اکای فخرین 1600 اکای امامک 1800 اکای محمود راکتا اکای امین جون شیپالان انا 200 کارتا زد 700 دیگه اونا اکای شو 500 دیگه اونا اکای محمود پافشار اکای محمود اکای محمود پافشار اکای جون اکای محمود جواب میتونه همه اکای یک فیلم خود خفوره اکای محمود جون جواب میتونه شیپالان اکای محمود رقم 1 10 رقم 2 21 رقم 3 10 رقم 4 یو 3 5 21 رقم 6 21 رقم 7 21 بور رقم شو بریم اکای محمود پافشاری اکای محمود نسل جواب داد اکای رمضان تیزت برا اینو دارشی اینو میگه بریم ماراشی ها اکای امیجان 14 خط چه برامش اکای امین 13 خطی بریم دارشی اکای پام بریم اکای امیجان مثل اکای رمضان وقتشه فلان جون بریم دارشی
Akay Ramazan John Şehpalanı çok iyi soğuktu ama navoşan karşı pasmakta metrus. Verin neyse. Akay Fakhreddin 2400 numuna. Akay İlham Bey 2200 geldi numuna. O akay af toxşon değil. Akay Ramazan رقم 1 600 که 500 دیگه نمونه. اکه محمود نستا اکه امین جون 600 دیگه نمونه. اکه شوهین 400 دیگه نمونه بریم. اکه افت بعد اکه یوسف اکه افت جو خوشون شه فلان جون او میگیم اکه افتو اصل چون استمر و رقمی 1 رقمی 5 اکه رمضان رقم 1 شه 5 افت زنگ بزن التماس در واتساپ اکه امین جو اکه امین در واتساپ نه یعنی بگم امینم ماما تومولو براشه فلانگو بعد دو دام اخجون دو دام میکافون شروع نه رقم 5 20 یک اکه رمضان 6 22 7 20 1 20 2 10 3 11 4 21 شوی پلنگو انکی بدونه برا همه خشاف کنم 21 22 ده رقم 6 22 هفت بریم برای اجازه که رقم 23 نبروی بشه ببرم او بگو بچه اول اکی افتاجو منویسن شوی پلنگو منویسن چیبانه بریم دارشی 6 ده رقم 7 شروع نه بله اکی همجو فهم 6 ده شده 22 بریم دارشی زنده باشه شروع نه تا تمام دوستان رو گم نکنید لبگلیو بگه بریم اکه فخرجان 2800 اکه الهام بیگ 2000 اکه رمضان 400 اکه امین جان 500 اکه شو هین 300 دیگه بریم دارشی او میگه شیپالانو رقمی 7 20 1 20 2 20 3 20 4 20 5 20 6 22 hoş ama بریم دارشی در کارتا گفتن چپان جو چپان باید فکری بعد نکنم بریم دارشی بارا اجازه کار شتا قدر نکن رقم 6 بود پرینسیس هم بیاد شی پالانو بیا ای وقت تکه فهمی خوش پرینسیس وقت تکه دفوت کن به گل جواب نیست اول بیا انا نموشا اکه فهمی دیگه وقت تکه خوش دلو خنده او میگرده به دارشی سه رقم فهمی الهام تو باید 5 دپورت کنی الهام تو باید 5 بریم اکه فخری 10800 شکرم 3200 اکه الهام جون 1800 اکه رمضان 300 اکه امین جون 400 اکه شوهین 200 بریم دارشی 7 21 1 20 او 31 بریم 3 21 2 23 20 انا ها تمام کپ تمام شد 20 رقم 5 12 رقم 6 11 گپ تمام شد پلنگو بور رقم 1 اوشا بریم رقم 7 تا تمام دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنید و کسان رو گم نکنید انا ها گپ تمام شد پلنگو از گرفت 3 و 4 ایزورکاش جواب نیست بریم دارشی
تا تمام دوستان رو گم نکنید. بریم دیگه چه کنیم. رقم 2 اکر فخردین گپ تمام 3009. اکر الهامبek گپ تمام 1600. اکر رمضان گپ تمام 200. ای 200 میخوی 900 800 گپ تمام 800. اکر امینجان گپ تمام 300. اکر شوهین گپ تمام 100. من دارشی من دارشی رقمی aydım şöyle رقم 2 20 رقم 3 12 4 11 5 22 6 10 au 7 10 tu parçanın 3 daha 7 20 yak 20 bu رقم 6 o şaşı parango benim رقم 7 او مگه شروع نه گل دا بوله تراکتور تر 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 باخو خالص دادو farklı دای فلوکی او مگه اکه farklı çağır ta gap tamam اکه farklı gap tamam koyun can kırdı gap tamam verin اکر فخردین 3400. اکر الهامبek 1600. اکر رمضان 700. اکر امینجان 200. اکر شوهین او دو گلی اکادو کاش نشونش نامنیست در رقم 100 مریم رقمی 7 او اکر محمودجان کجا شده اکجان رقمی 7 زن کارتا پاس اکجان رقمی 7 20 رقمی 1 11 رقم 2 او 3 قدم اکر محمود کارتا پاس اکجان رقمی 3 31 4 22 5 22 6 خالق bu rakami 2 milyon piyoni sera şikast benim ana dalşi akar mahmucu avum mege gavre akar mahmud şey falan avum mege زنده باش akar mahmud şey falan زنده باش میره به جنگیم avum نارد bakay şuna ha avum bırak mege benim dalşi borşi تا تاونه دوستان رو گم نکنید که پرنگو تا تاونه دوستان با گم نکنید بریم رقم 12 رقم 3 بریم اکر امیجان شیر پلنگ اگه اون قبله دوزد اکجان در اکر رمضان ساختن همون کارتر بود شما بنویسید اکر امیجان رقم خلاص شد اکر فخردین 3200. اکر الهامبek 1400. اکر رمضان 600. اکر امینجان 100 دیگه اونا اکر شوهین رقم 3 او بی کارتا دا 500 دیگه اونا بریم دارشی اکر امینجان رقم خلاص مخدو رقمی 3 بریم رقمی 3 10 رقمی 4 21 رقم 5 22 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 20 22 22 اکر محمودجان گپ تمام خواهشه پرانجام من شروع براش در کجانو رقم 5 رقم 6 برای 5 برای 6 میری
Akay Ilhombek 3 و 4 2 Akay شوی رقم 2 بریم. رقم 1 هم Akay رمضان بکش بگیش بیش. Akay امین رقم 7 Akay امین جان رقم کشه falan. رقم 1 نگه در Akay امین جان دیگر بتون. Akay امین جان دیلدار رقم 7 بریم. Akay رمضان Akay رمضان جواب بتون şey falan برای برا نگید Akay امین متون میره با. Akay رمضان جواب بتون şey نه. Akay رمضان gap tamam şey falan gap tamam. Teyaka. Akay رمضان تیمشه بتون داخل بتون. خیلی داخل بشه وارا بگو وارا پاس بده تاکجون. Teyaka. داخل بتون داخل بتون. او مگیم şey falan go او مگیم. Gap tamam hoca can şey falan go. Akay amcam دو ساعت دیگه نمیاد تاکجون راکت میکشیم شیر دار. راکت میکنیم در راکت ساختم بریم دارشی. وارا tamam ya söylemiş giriftar. Ama ki puan şuna aşağı vereyim. Zaten söylemiş giriftar şey falan go. Bak mesela. Akay Ilhombek gap tamam. 3400 çakacağım. Ana 800 geldim. 3400 داشتی 800 geldim buna. Akay Shohin 500 200 gel. Akay Ramazan rakam 1 Akacağım ana 200 ana 300 geldim akacağım. Akay amca rakam mekan şey falan. Benim. Akay amca جدال mekan 200 bu rakam mekan bu mikrofonu şöyle al mikrofonu. Beni dalış au mekan şey falan go. Gap tamam. Akay amca ve cümle akacağım tez parta bu şey falan go. Au. نه کمی جونجون شیپالانجون رکتم که با میکروفون شه بچا میکنیم با میکروفون شیپالانجون اگه خفه نمیشه او دو پاکی کافون کارتا زدن رویش نکردی نه کجون کارتا زدن دیگه روی نکرد کجون دیل مون اک شدن به پول بریم کارتا میزنم بودی نیچس میشه وقت خودم پول ندارم بریم درشی شیپالانجون بریم درشی نه اکه امین جونجون نباشه اکه امین دیدوا اکه امین دیگه دمیتونم نباشه بخدو پاس میکنم بریم Akay amcam ne varsa bu şey falan ne sakacağım vaxtına geçer ne de akam satka. Hamu xemek akay amin. Naga daxil metin. Ne xişa. Akay amcam. Akay amin digari şey payın akta kız rakam ha farkıdır benim darşi. Akay amcam xafana şey falan zamin ha makul avdamı xoşum Vaxt masa vada ve davada tuna versin ve mu maksat daskile bas mekin. Benim darşi. Au mega şey falan go. Akay amin digari akta kakacağım. O parto aka parto. Benim darşi. Akay amca hiç diyelim. Akay amca karta yak söyledi aka. Yak söyledi şey falan. Yak söyledi akay amca. Akay amca ay kabakon mesela megi dağını mı pavsan şey var. Çağım bizi beban pavsan şey merim. Akay amin digari hazır roy kadar hafta şey buna. Merim. Biraz akay amin merim.
میکافم رقمی 6 کس بده او شما 1800 رقمی 6 20 اکه همینجا اونجا وقت آدم یه ابو پرد میکنه آدم دلش میمونه رقمی 7 11 1 22 2 22 3 10 او 4 20 5 او شود ترینکش برای جزیر کردی اکه الهام بیک تو حق داری که همین اکه 5 چیزی بگوی به خطا بزدی دو برشو تر همین مثل اونا بره دارشی او بگه بره دارشی اکه امینی دیگری او اکه امینی که بسی و ایتون است اگر مثل مکجان حال خولی شای اکه مدافعی اکه میتون بجنگ باید بره دارشی او میگه شروع نار زنده باشی شروع نار هم اکسر شما دیم می جنگیم بریم اکایی انا فخردین 3200 1005 1004 1800 اونا اکا الهام بیک 600 دیگه اونا اکا رمضان 300 شپران 200 دیگه اونا اکا امیجون او مشیم اکا شوهین 100 دیگه اونا اکا امیجون جون دالش موزیک کردن باشی نه همین دالش موزیک کردن باشی اکا امیجون بنویسیم اکا بگوشون پارت اکا واسط مالش رقم 6 20 7 اک بزن اخی 20 1 10 2 22 3 31 4 10 5 21 bu raqami se o şan dira milyon şikast pamek do dira me jangim şey falan gap tamam hoyvo can kalıp şöyle na hoyvo ki mo boşmo me fakhrin akar amijon şey falan pastora kajon او میگم بریم شروع او میگیم گپ تموم یک گل یک خود میرم اکه همین یک خود میرم بیا در چرا بریم او میگیم شی پلنگو گپ تموم شی پلنگو رقمی بریم اکه فخردین 4800 4600 اکه الهام بیک کارتا از اکه 1600 داشتی ای خیلی 4500 اکه فخردین اکه امیجون اولی او ام بگیم یک کنار دادن درباره دانش شکل اکه نگم اکه شوهین که باشی دانا او میشه باشه من دارشی 4 11 3 اکه الهام بیک اکه 5 11 اکه معمولی اکه الهام بیک اکه 6 21 اکه معمول خود 12 رقم داشته پلنجون خیلی پیش پاس کردم رقم 1 10 این رقم خیلی بتاب اومده رقم 1 20 2 22 در خارج کرد 3 20 شی پلنگ گپ تمام بول رقم 2 او شامه میریم در رقم 3 او میگن شعر و اینا گپ تمام سه چهار گلی گپ نیست بخدا تمام خونه بود کورتو اومدی تو شغله انی قرخونی مون نیست او میگن او داخلی مون اش مایم یا شفای او شفال باپوش جنبا خوای آنها او میره دو تا رقم سه میرین من پاس کردم اکرم اونجا من خودم پاس کردم اکرم اکرم با تو خود سلام علیکم شما اکرم من دارشی اکرم امینجام هفتاد اکرم پولش من اکرم فخردین 4300 اکرم الهام بیک انا کارتک زد 800 گرد اونا اکرم رمضان 100 اکرم امین پولش نیم اکرم اکرم شوهین 500 دیگر من دارشی تو زمانی که بوده دام تیم جدایی
Akay Botulxoncu xod raqami xon daosh shabras makajon. بریم. اکه امین دیگری درجه اکه امین دیگری میشه پلانگو او مگیم اکه فقط اکه 5 رقم 6 4300 قبل از اکه من نستشه بچه من دارشی اکه الهام بی رقم 3 و رقم 4 اکه 800 دیگر من دارشی یا تو زنوش کسی من دارشی اکه رمضان رقم 1 شیپران 100 دیگر من دارشی او مگیم من دارشی اکه امین جان رقم 7 benim dağarçı. Komple akıl neymadan benim dağarçı. Akay Şohin. Akay Şohin akami şey. Kartada panser diğer benim dağarçı. Yaklaşık çok panşaş ha. Akay Amin ne yapıyoruma çorsa diğer memuna. Merin. Akay Ramazan. Yusuf Amin. Akay Mahmut tu dakkijoy efil John tabi gardın benim dağarçı. Akay Mahmudjon یک همه دهانو دا دیگه ادامدگیم یک همه دهانو شدم در اکای رمضان خود وقتی آشتی من رقم یک دادم چخیل ده همه پیش اکای محمودجان شیپالانجان بریم اکای رمضان تا همین رقم یک چند قشی گیرتگی اکای رمضان همیجا اکای رمضان کجا دارم اکای رمضان یک خود دو خود سه خود چهار خود پنج خود شش خود هفت خود هشت خود نه خود 10 خود اکای رمضان داده دست اکای رمضان رو برات رو میگم میریم دالشی Tamam da bul boru şey palango avu mege me rakami 20 rakami 4 akay sujoz rakam khona shakajon da onu rakami 5 21 rakami 6 20 rakami 7 12 rakami 1 10 11 rakami 2 11 şey palango bakalım sağ varmış 21 İneme gireyim. Bu rakam pan o şaşe param ben rakami akay معلومه چشخو مخاجم تو فهمیده 15 خودشون 15 خوش 12 خوش ترپاس مخاجم با تیمو رقم یک دوباره در اومده گمه دارسی اونجا اومده 800 داشت تو اکای رمضان داداس اکای رمضان دیگه 800 بگیرم من دارش او مگه شیل پرانگو گپ هم خوجبو جا دوستا من پاد کارت اوتنا خم خو بخوا کوم ها خالص کارت نه به کارت 300 روبل شیل پرانگو نه گپ همون سوفان شمو ایرانون بیدو ما کنم bu ایرانون fikri olacağını ben seni ben daha şey falan gap tamam hocu can karo şeyler lan rakam bir de rakam çanta rakam panza rakam şaş verme لا خیلی من اونجا افراد خواهی که فرانجا بین خب آدم جدامی خدو درونه که دکتر نسگی میده ها او بچه اول بیست که اکای نمازا کتی دکتر نسگی که من بسگیم که اکای ما نه ها اکای محمود او جواب تنسگیم آن اکای اوجان دیگه چند خراب سگی کامنتار پوهو نه دارشی گاب اکای بطور خود واتساپ نیست گاب نیست بریم اما اکای علی جون کشو شکمی اکای علی جون دیگه وابشیم کلام آدرمالی ستا چکلی اکای بطور خود آماده باید گاب نیست داراش نمیدونم بگم تو درو لوبوی بعد اکای بطور خود جو برای کلام تو قواره مایده دا مایده رقم پرو میشه و کلام دا خلونو یک دو سه چهار پنج شش بیست من اکای همینجا
لا اکای محمود ما یا بردم زان بهم دارشی اکای ناوجون خوشم اکجون اکای محمود ما زان بهم دارشی یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 11 12 13 20 20 من اون میگیم همه کرد اکای محمود برقم یک اکای رمضان موزیک دادم به چوب بولی چی بوده سمدی میری دارشی اکای اکای ما اکای الهام جون ما تا فا نداره که فکر پروس همه اکای کام تاگ میخراب گیم منوشاد گدا با گروهی و همین بریم دارشی اکای 5000 اکای 6 میری ما چی بگم موقع که چی نگم موقع فلان بریم دارشی بریم دارشی اکای فخری اکای 5000 4700 اکای الهام بیش انا 600 اکای رمضان او اکای امین جون 4300 دیگر اکای شوهین جون 400 دیگر بریم دارشی چرا رقمی 6 رقمی 6 12 رقمی ها اکای امین 11 رقمی 1 21 رقمی 2 او اکای شوهین شیرپلان اوش بولسون رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 خوکی خنک بو رقمی 2 اوش شیرپلانگو بریم رقمی 3 او میگن شیرو اینا او میگن گل لبوله ترزا تا سرکرپه مون نوز کنه خوش میجوی برده همه چپلک مو برای چپلک بخلو برای میشون گم نشد شیرپلانگو دیگه همه تارتیم بخدو یکم کلا کلیش دیگه او پایه گنودا گاب بولو گاب میبوره بره دارشی او میگن شیرو اینا او میگن گاب تمام شیرپلانگو گاب تمام حجو جان سرتا گاب تمام بره دارشی رقمی 2 رقمی 3 میریم محمود میگه او میگه ما حال ما بردست اگر رقم یک خدا دروغ نکنه که خدا دروغ نکنه یگان 12 خوش رقم یک اخیر رمضان موزیک است همون ابو کارتن یک زرگی بود اخیر رمضان ها با بالا درو بیچاره نواز اوش دیگه میریم اخیر فخرینجان 4700 4500 دیگه اونا اخیر الهام بی 400 دیگه اونا اخیر رمضان همجا اخیر رمضان من دارشی اخیر همینجا رقم ها شیپالان انا 200 دیگه اونا اخیر شوین رقم سه کارت 900 دیگه اونا من دارشی او اکای بهروزجان خوش آمدی اکای بهروز اکای بهروز دا چخالی شیر ایروزی های ما میشتیم یک کف نزد هم میگیم تمام اکا جان هم میگیم تمام اکای رمضان 400 500 300 دیگه شما میریم دارشی سلام علیک سلام اکا جان دا آج شبن است اکای بهروز جان میریم دارش رقمی اکای بهروز با دینا چخالی شیر اکای بهروز اکای رمضان 400 و 300 دیگه میمونه شفالان میریم رقمی 3 22 با شیطون دروغوش دروغ شیطون اکای و هم باید گگون گپ اکای اصلا کلونی هیچ نمیگم خرابی ور اکای 5 12 ده بار در واسط ببینید اکای محمود رقم 6 ما خیلی در واسط با حضور گازونو میریم 6 10 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 خوک کنیم 3 و 4 برای کشه پلنگو میریم چه برا نه اومده بود اکا اومده بود رقم 2 با پادری زد با قطی بود گشت که چوب مردم فرد میکنه ادامه خیلی زده سر میگه میره شی پلنگو برای شی پلنگو رقم 3 رقم 4 میره دارشی بخدو اکا فخر رقم 5 رقم 6 اکا شوی رقم 2 میره دارشی محمود توریا بریم کیف انا شوهین رقم 2 میره شی پلنگو دارشی ما روز نیست اکا روزگی که ما تا واپش در کنه سمرین روزه وش میره رقم 7
اکه همینجا رقم 7 رقم 1 پاس کرد شی پلنگو رقم 1 پاس کرد بنویسه کدوم یکم بنویسه بتومش بنویسه شی پلنگو رقم 1 پاس کرد دیگه گلی بگی بعد پاس اکه رمضان خیلی 300 رو داره که جون یکم اکه بهروز نویسه میریم اکه بهروز رقم 1 اکه بهروز رقم میکنیم اکه رمضان تو نماده 400 نپاس شه باشه 400 پارس نکنه 300 دیگه داره شرینا بریم دارشی sen hiç ona açıyor beni. Ha bak divara. Gavret akam gavret. Aum mege şey palango aum mege. Yap tamam hoca can kalsan. Aum mege şöyle da yap tamam hoca can kalsan şey palango. Yap tamam. Ben bakıdo akat. من همه با الله بالله میگم اگر بو فوتو من افیوز من نکنم در تلفن نشون بدم من کی پاس کردم خوندگیش خطی چانس دو چانس نداشت و اگر آمازون شیپان خیلی گاز تو چند قش درآمدگی یا برام اگر آمازون 600 پارتو ببین او اوش کد اگر آمازون بود 300 دیگه پارتو اگر آمازون بود تیمولا بود کارتاش زدم بلاک جنو ایسو کنه چند خود نشه اون میگه من شروع نه اون میگه sen içinde açılmayan şey falan yok. Akıda akay ilhome mi xizmet dönüyor sara var. Mən bəmi. Oxu o çaş o adam tay kamera o çipre kadar metunun. Ma balan me خوب ki chance da ki chance na dora. Kadın şey jo xato kur megam. Meg aba çad oxu kam kartı tane zaman çabuzo bu gom jo buzo kartı tarafı diken şey. Akay fahri akay 5 şaş. 4500 3900 دیگه اونا. Akay şohin. Rakam 2 900 و 600 دیگه اونا اکه همینجون شیپالان 100 دیگه رکته کلام میگه کجونی ما اکه انا بهروز شیپالان 300 پافتی اود میگه کجونی دست چوپان شش وای اکه نمازم همش دادم هست مخا کجون چی درو میگه مخا کجونی ما او میگه میره شیپالانگو او میگیم گپ تموم گپ تموم حاجی بابا جان که شیپالانگو گپ تموم کفون نه کفون رقم 4 رقم 4 حاجی بابا جان که تفرق به گناه 21 بریم رقم 5 رقم 5 20 میریم رقم 6 رقم 6 21 میریم دارشی رقم 7 رقم 7 10 میریم دارشی رقم 1 رقم 1 20 میریم دارشی گپ تمام شیپالان گپ تمام رقم 2 رقم 2 11 گپ تمام 6 نبرم 12 گپ تمام شیپالانگو 21 اینا میگیریم برا 900 روبلی شیپالانگو برا 900 روبلی اوپا می شیرونه برا 900 روبلا کیمه درویا می جانگیم اکاو برا 900 روبلی شگه میری شیپالانگو برا اکا میری رقمی 4 رقمی انا 6 برا کار میری شیپالانگو اکای بهروز رقمی 1 میریم دارشی اکای الهومه رقمی 3 اکای الهومه رقمی 3 دو پاس دوباره گاب نیست اکای امینجون رقمی 7 اکای امین رقمی 7 میریم دارشی زنگ زدم اکای الهومه نه زنگ زدم بیوزی هولی گوف اکای بوتورخون همینجا اکای بوتورخون کارتا پر میکنه با بوزه دوام میشه پلانگو اکای بوتورخون کجا شده اکای رقمی 2 5 دوباره سرولا خوریمون میره 2 5 اکای بوتورخون اونجا اکای بوتورخون اکای امیجون 5 اکای بوتورخون اکای 5 اکای بوتورخون اکای 5 دو خولی موشه پلنگو من میدونم اکای امیجون تو میدونی خیلی جوش دا اول بس شه پلنگو یک میمسه شه نه اکای
Estağfurullah, estağfurullah, la havle kuvvete illa billahi azim. Akay Aminjon, Akay Aminjon, dar rakam 7 medur Akay Aminjon. Oli 7 اگر بدورن نمیتونش این حالا عوض کنم بتشم ها قبل نیست دو رفت در Akay Aminjon بریم دو خوله شیروی نه رقم دو خوله چون نشونه پرمریم دو خولی مون دواره نخاروبلا Akay Amin دیگری شیپلان عادی میرکتمش شیپلان اناخد 700 دوری 1500 یک موز ببینم یک چند تا 500 یک میسیم Akay Amin دردم Akay Amin جون 1000 خود Akay 100 میلیون رکتم میکنه گاب نیست ده Akay Amin داد Akay Amin دیگری 700 رکتم میکنه شیپلان 700 رکتم میکنه Akay Amin جون دیلدارو 1000 رکتم میکنه شیباشا 700 داشتی تو 200 دیگه Akay Amin دیگری رکتم میکنه بریم دارشی همتون برد بوری شره دار همتون برد بوری همتون اومد بریم دارشی پلنگو بریم دارشی Akay با ترخان رکتم میکنیم Akay Amin جون دیلدارو 1000 رکتم میکنیم Akay Amin دیگری 200 رو رکتم میکنه شیباشا 700 دوری ده وارد چطور 700 دوری بریم دارشی اوکی دیجا Akay انا دیگه رو هم بزدن بریم دارشی بعد یه برای بشن هوزی Akay Amin جون شیپلان هوزی دورا گیریتان و Akay بیروز دورا گیریتان شیپلان بریم علاقه 5 فرق نداره خطی Akay بیروز بگی اخی پا Akay بیروز خطی پا بگی Akay Amin خطی Akay بیروز پا بگی چند خطی پا میدن Akay Amin خطی Akay بیروز پا بگیری بریم دارشی Akay بیروز جون رکت هم میکن شیپلان اختام Akay Amin خطی Akay بیروز پا بگیری 450 خطی خود میگیرم نه Akay Amin جون ما بوزی نمیکن شیپلان جون وقتی ما سلو چای نمیزنه گوش منه من میخراندم بریم Akay بیروز پول تو مدگه تو براتی Akay Amin جون من نمیگه شیپلان جون من بوزه و بس بگیم مخدو Akay بیروز پول اومد Akay الهوبه رقم 3 Akay الهوبه 400 دلار Akay تا 500 دیگه Akay الهوبه جون رقم میکن شیپلان Akay الهوبه جون 500 دیگه Akay Amin دیگری 200 دیگه کجون Akay Amin دیگری 200 اون کجون او میشیم Akay بیروز رقم 5 کی بود Akay با ترخان رقم میکنیم Akay با ترخان رقم میکنیم شیر نه تمام Akay Amin جون خود شبکه 500 روی کن Akay بیروز خود 450 تمام Akay Amin جون رقم میکنیم شیر پلان 500 رقم سرخان بریم دارشی Akay با ترخان همینجا Akay با ترخان بریم دارشی Akay بیروز رقم 1 Akay الهومک arasın kişi boş الهومک میگن کی چانس پارتو شیر پلانگو میگن کی چانس پارتو بانوم کی Akay بیروز 500 دیگر رو کتاب میکنه Akay جون Akay الهومک رقم 3 Akay جون 500 دیگر کتاب میکنه Akay الهومک پول دوم او شدیم بریم دارشی Akay Amin جون رقم 7 او شدیم بریم دارشی Akay با ترخان رقم 5 Akay بیروز جون پول دوم Akay جون او شدیم بریم دارشی Akay با ترخان رقم 5 همینجایی با Akay انا Amin دیگریمون Akay Amin دیگری شیپلان التماس 500 دیگر رقم که با میکافونموش Akay با ترخان پول دوم او شدیم بریم دارشی یا odam odagel بریم Akay الهومک رقم 3 Akay جون پارتوتی او شدیم شرینا Akay Amin جون رقم 7 او شدیم Akay با ترخان او شدیم Akay بیروز او شدیم Akay Amin جون خلاص او نشه شیپلان بریم دارشی Akay Amin 500 پارتوی میکافونموش شیپلان Akay Amin Akay Amin جوی واره بچا 18 میکنه 30 سکون 18 میکنه نه شان کارتا خطا کنه میتونی 18 میکنه Akay Amin جون 18 میکنه بچا بریم یگان 30 سکون تا 18 میکنه خطا نکنه بدك جون
این اکای محمود جون بیومد خطی کنی اومد دیوانو میشم بیو تو من دیوانو میکنی بری دارشی که بیروز که رمزونو اکا جون وقتی تو من دیوانو میکنی مطرح 500 داشتی 400 300 200 100 وقت که آشدی وقت که آشدی اینجا دا وقت نبینیم اینجا دیگه سی نداریم دفتر نمیدم بعد درو وردم اکای رمضان ها اکای رمضان 600 پرداخت 500 شما 400 شما 300 شما 200 شما کارتاج زد 800 شما دیگه بود کارتاج زد نمیگه 800 بعد 800 700 بعد 700 600 شد دوباره درو ورد 300 شما بود بعد 300 200 بعد 300 آشی با کارت پرداخت 300 دیگه یه بچه دروغ از جا گفتم سر وایرو میگه اکای مامان گفت گندا میگم اکای امیجون که جوشی شیطانا اکای امیجون با فاکتورش میگم تو باور نکنه چی بگم همه افیر کو سخره میشه خدا باشکه بعد 12 ساعت زیاد میشه تا 12 ساعت سخره میشه ما پگا کو ما بوزیده بودم اکای محمود پگا تو ما بدون که تو ماست اکای محمود گفت تمام علیم اکای محمود ما بدون که تو ماستی اسم پارتام بگون نیست بگون ای اکای امیجون بیو شی فلان جون تقریبا وقت نسین بلند اکما کم خیلی اکای محمود وقتی ماست میزنه هود ماست ما بدونو پگا هوشور میشه ما تا زنگ میزنم پلوبه اکبار نمیگه خود تو بخود ها روز دیوار کسی افیر خداکاتات میکنم با ما گاب ما دمی اخیر گاب ما میگم تو تلفن میکشم اخیر گاب میگم خشود میگم ما میکشم اکای امیجون نپارتو اکاجونو رقم 5 رقم دیگه 500 روبش نرسیده تا شی پلانگو رقم دیگه 500 روبش میرسه قطع اکای امین کی میره ما قطع اکای رمضان قطع اکای بهروز اکا همه 500 ما اکای محمود راجع میگه ما اکای امین حافظ کافون اکای امیجون هم کافون شی پلانجون برای شیر نه بودی سال رو لسکی من کافون شو اکای امین 500 پارتو قطع اکای رمضان سر میتون اکای امین 500 پارتو قطع اکای رمضان سر میتون 450 تویز ما اوکی تمام پارتو خطا کردم رمضان تو سر میتون بریم اکای امین جون ایبان یک ختیما هو اما اکای پارتویا با جو اکای امین جون خطا سر میتون خو ای اکای امین دیگه است متا که بهروز آخه دیگه نمیشم همین دفعه گاب نیست گفت دیگه گفت تونستی چی میگم ما کاپیتال بخا که محمود نفهمم نه بهروز اکای امین جون بخدو یا بالا میخاله میشه التمو اکای التمو در اکاجون ساعتا اکاجو همین نیست پداش هم نمیکنه موزه اوکی تمام اکا بخدو با خودتا میکافون شی پلانگو اکای پلوس اومدن همت با برد بولی شی پلانگو رقمی 5 میرم رقم 5 11 6 11 7 21 7 کی بود 7 اکای امین رقم 1 اکای رمضان 12 2 اودان گیرس اگر رقم 2 10 پری رقم 3 10 مون رقم 4 21 ای او اینا میگیریم شیر پلانگو 2700 ورا 2700 ورا شیر پلانگو وراش رقمی 7 رقمی 4 ورا جون بره شیر پلانگو 2700 اکای بهروز رقمی 1 بره دالشی 2700 شیر پلانگو اداموی ورا درو 6 پاس بریم نه اکای بهروز داده تمام شیر پلانگو 2700 ورا اکو 2700 ورا اکای فخری ختم کس پاب بگی اوکی اکا رقم بریم
او جاکر بیرون پولش اومد اوشتیم بریم دارچی هیچ کنیست 2 3 6 5 خولیمون بریم 2 3 6 5 خولیمون شوی پلنگو اینه گرم نیست 2 3 6 5 خولیا سرگی اکا ایلهون بگو سرگی یک تا سه سلمی اکا ایلهون بگو رقمی سرگی گفتای 2 6 5 خولیا اکا ایلهون بگو نگیرم اکا ایلهون بگو اکا ایلهون بگو نگیرم سرا بریم دارشی اکا ایلهون بگو یک ادام درم دیگه رقمی نکشته دارم تمام بریم دارشی او شاک دارم دارم значит رقمی 2 3 6 5 خولیمون ندارم یک ادام درم شد پلنگو چرا 2 3 6 خولیک 2 3 6 5 2 3 6 5 بریم دارشی اکای با تورخون همینجا اکای با تورخون جواب تاکا خود پاس برسه بوده باریم اکای با تورخون پاس بونه تاکا پاس شما کارتا بکشم در حیاتم همین روز دوستم پریبل شیدایم بریم خوردگه در دهنش خوردگه در دهنش هو اکای محمود خوردگی هم منم همین دروغگو منم در همین دهنش نیخیم تو خرطفش بریم دارشی گابرز اکای بیروز سه بول میبرم بریم دارشی شیر پلنگو 7 نشونه یک میریم 1 4 7 1 4 7 1 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم دارشی شیروی نار بریم دارشی بولشی پاس وقت خرد اوخی اکادیون توی شو بودیم گوازه کنه اسمت میریم اکای بیروز پول دو اوشن اکای الهام بگی ندارم های اوش 2700 اکادیون میریم 5400 جمعی 1100 دیگه 7200 اوش باشه بچو میریم 7200 میریم دارشی نه که چونش نمیکنم که چونش نمیکنم پگاه بخواد خطی گاب دارم در مسکو باشه گاب شده خطی میریم رقم یک اکای 7200 شه بچه او شوا بیا بولگه سوشمون 1400 جمعی 1800 7200 میره رقم یک 23 رقم 4 20 رقم 7 10 گپ تمام شه پلنگو او شواکم بگیم مونده کارتو مانها اکای بهروجون او شوا 7200 شه پلنگ میره دارشی او میگن شیرو نه او انا او میگن این کارته که بودم کارتا نه و خیلی شغل هفت سیستم اکای 7 سیستم گام نه اگر خیلی 4200 اخیر شوا 7200 میره دارشی گاب نه میره دارشی بولش روز میکنه پلنگو رقم 2 значит رقم 7 پاس کرده پلنگو همین خیلی رقم 7 پاس اکای همینجا پاس کرده بچه پاس کرده در اکای همین بتون بازی کرده پلنگو میره دارشی اکای فخردین 3900 3700 اونا اکای الهام بگ شه پلنگ رقم بکنیم اکای رمضان 3200 دیگه اونا انا ترمه وقتا اکای همینجا تمام این اکای همین دمیتون رقم 7 اکای همین دیگه رقم 7 خاطر بازی میکنی میریم اکای شوهین شبکه 500 دیگه اونا میریم او 3000 باشه 2900 دیگه اونا اکای بهروز شیپالان 7200 داری مینوسی 3000 چو انا 7200 مینوسی 3000 4200 دست بده اکای بهروز بو نویس اکای تنه کنم
34 پس قبل از اکای الهام جون قبل شیپالنجون خوشان شیرنر زنده و سلامت باشه که بریم درش 2 باشه 14 60 من نویسر توپ قبل از اکا توپ خودمون یابان که جون بریم انا که اوچیات اکای یوسف همجا اکای یوسف اکای الهام جون خوشان شیرنر زنده و سلامت باشه که جون عاو میگم بریم اکای یوسف همجایی نستای اکای افتو همجایی نستای اکای بهروز اکای چورا میگم بتیم بریم اکای بهروز اکای چور اکای الهام جون خوشان شیرنر زنده باشی اکای بهروز 3000 ترامیم 1212 مونون اکای بهروز 3000 ترامیم میکنیم 1212 1100 میمونه که جون اکای امین گفته سلام بوده اکای امین میتونه 2700 دیگه میمونه 12800 دیگه نمیدونم دارشی بعد پلم اکای بهروز پارت میشه پلنگو 3000 خاطر بی من نیستم هیچ کو aç ne akayla من نیستم هیچ کو ay اکای بهروز رقم 4 نمیگیری اکای بهروز رقم 4 نمیگی شیطان نباشه خد اکای رمضان تو بهروز خد همین چطور نیستی سه چوبتی اکای رمضان جو خود شات شیطان جو او چات شی نه اکای داودام بوده مخا جنو او خیلی شجاع کسان اکای بهروز 3000 تروی کدوم بانو میالو کو سرم گاندا دار کایسا وقتو بریم اکای بهروز رقم 4 اختر کجون اکای بهروز رقم 4 اختر کجون 1100 4 3000 تروی کدوم اکای رمضان رقم 200 کجون اکای همینجا رقم 37 3000 بود 2800 کجون اکای شوی 500 دیگه میریم اوکی کن میره دوام تشه پلنجون رقم 2 بخو سرخم گودان داندا دما بخو پگا او را زنگ میزنن با افتی بود 4 رقم 2 20 او میگه میشه پلنگو رقم 3 رقم 3 21 رقم 4 20 5 31 6 20 7 12 1 20 شیپالانگو بو رقم 5 اکای دیشوجو شیپالاز رقم خلی اکاجون ندون شیر نه اکاجون رقم خودم دا اوچیات بنایسون بگم دا اوچات مناتون شیر نه چی گفت اکاجون ما چی گفت اکا گپ تمام او میگه شیپالانگو او میگه گپ تمام شیر نه حجو جان شده گپ تمام سه بتشه تمام سه بتم دا اکای رمضان متوسط بچو یک گولی بریم چورسه گابل اکای بیرو چورسه اخذ میره شیپالانگو رقم 15 رقم 6 چورسه اکای بیرو میره دارشی بلا صاحب خود دنگ دم اکای فخری 4100 میره دارشی اکای بیروز چورسه اکاجون انا 900 گدون اکا اکای رمضان رقم 1 گولی کشکش 100 گدون اکاجون اکای امینجون رقم 3 پاس کرد 2800 2700 گدون اکاجون اکای شونجون 400 گدون باشه بچا میریم دارشی جون اکاجون لا اکای به اکای فخری جون گابل حوزه اکاجون خوب حالا اکای افتاجان اکای او شکل شه بچا اکای مدام اکای افتاده من استگیم شه با اکای دیل شد میریم میرسه اکای بازی سر میشه بازی میکشه بالا رفته سه رقم 6 او میگیم 20 نه اکای دیل شوجو حوز نپرداشه بچا رقم 7 10 اکای دیل شوجو حوز نپرداشه نه لیتیموس او زمین رقم دو با پارتا جو جونا میشه بو میگم مقصد انا پول ما پارت ابرا نمیش کمپانی دومنه گپ تموم رقم 1 اکای رمضان مو 20 این پادز بیت بانک شو کنه رقم 2
رقم 2 22. رقم 3 21. رقم 4 10. 5 رقم 5 22. شای پلنگو با بو رقم 22 برا ششره نه. اکو 300 برا. سه و 4 گاب نیست. من پلاکه ابرا رو که ما بوزه داوم تخشو. نه دوران اکه автомат تا گاب نیست اکجون. خب. اکه انا فخرجو پول تروی کرده من شای پلنگو. وارش رقمی 2 رقمی انا 5. اکه انا اکه بهروز اکه به رقمی 3 و رقمی 4. اکه امین رقمی خطاب اکه فخر رقمی 6 اکه امین رقمی 7. اکه امین رقمی 7. اکه رمضان جو یک نمیدو اکه رمضان. نه دورا در اکه автоматش میروه. اکه رمضان شی پلنجون جواب تشری نه در اکه صفحه. ها شخص چوکه. او میگه شی پلنگو ایو میگه بریم. تمام اکه автом نگیره داخل میشه واسه قابل. فوق دواره. اکه نه تمام قابل نیست. اکه автو راکت میشه بچا. اکه معروض شون شیرنار. گپ تمام. 1800 آشا قدم بزنم. Короче, dönüşün aksine mi? Ya که رمضان جون انا خیلی ساعت دور دیگه داره که رمضان شی پلان ساعت دیگه داره که جون بریم اکای بهرو جون 3 و 4 3 ساعت دیگه دونه که اکای فخردین 1000 ساعت داشت که جون 800 دیگه دونه میره دارشی اکای امین جون رقمی 7 اکای جون 2700 2400 دیگه دونه اکای افتو راکت میکنه شی پلان اکای افتو راکت میکنیم اکای افتو راکت که موزه دوام میتیم افکتا نول نمیده که جون اکای افتو پلیس که جوش مسلم السلام علیکم جوجو اکای مسلم جو خشون شی پلان اکاجو در خیلی خورد داو شبرنس میگه اکای افتو پول نمیده اکای افتو یا بود دو دیز بانک شی پلان جون قابل اکای رمضان جو قابل شی پلان جو قابل نیست اکای افتو یا بود میبینه اکاجو پول نمیده شیرینار کلی کارتا بون کنم هیچ اکای زبیل پارول بکن از زن و بای قسم بکن بدور شو که جانمش چای قابل اکا پا نمبر تلفن سه ساعت بود پیوند که انجام بر ساعتی 2040 بچه‌ها نمیده خاکی افتو یا برم پرسته باشم بخدا که پول نمیداد یا که ماجون بود بخدا وقت اینکه پول نیست بوار که صاحب پار وایونه یا کسوما
Akay avto vaqtida pul nima akajon? Tamam kaybi. Ya akay Jamşet da kim kilo karagi? Akay Jamşet ya bu bitu da kim kilo karagi pula? Ya akay avto da vasa film. Ya bu bir da Jaborov kim kilo karagi? Jaborov Nasreddin رو karagi kilo karagi jon. Akay avto ya bulgar akay savfi da kim kilo karagi da Familia evin ve poliçe telabin Jaborov Nasreddinoviç ay. Xeyr akay familia atravite. Xato pafaya da nomor nüsa da kim ki pafaya kaya? Etpecimen da rakon sakha buzim okuna şöyle. نگیرم بتونم دکه معروجو قبل نیست ببینیم خالی میشه و بوزیک نمیشه دکه او چه اکه افت تو اکه دبوزی پراستور اکه دیلی شد بشه اکه دیلی شد و اکه معروف شیپرانگ بود ایو میگم اکه معروف انا پول دوم اکه جامعه انا اکه پول دوم اکه جون پراوینا دکه اینکی پارساده میگم رقمی 3 رقمی 3 دا رقمی 4 21 رقمی 5 ایو 11 رقمی 6 11 7 21 1 22 2 10 bu رقمی که همین خریدنش کردیم زد او شواکه میگم رقمی 2 توغرا او شواکی رو در کردن چیز کارتا زد بین دارشی او میگن شی پالانگو او میگن شورینا او میگن گفت همون او شواکی پالانگو همینجا با 20 داشتی قابلش خان کل اخیرش قابلش میتونه اکای افت در رقم 500 تون یک گل گارد اکای رمضان اکای افت میرسه اگر بعد رقم خوری شود رقم میتونه وقتی بوز کردن اگر نزد اگر زد خوش چا بوز داد خوش اکای فقری 600 اکای بهروز انا 900 رقم دور بودی 300 موندگی بود انا کیلومتر شه بچا 100 روبل دیگر اکای رمضان شیرپلان او میشیم اکای امین جون رقمی 7 500 جویدم جو خورده میشه اکای موسیقی خود نویسنگی بود اکای دو چلاشه بچه بیش هم میتونه اکای جون اکای امین جون رقمی 7 2400 دوش اکای جون میشه انا 2000 3000 نون اکای 2800 نون اکای جون 2800 اکای شوین 400 300 دیگه دونا اکای رمضان اکای انا افتو خطا 1300 دیگه دست من اکای جون من داشت 2500 اکای 2400 2900 شما من شفالانگو رقمی 2 رقمی 2 او میگم 20 رقمی 3 رقمی 3 21 نه 4 رقمی 4 22 5 رقمی 5 20 6 رقمی 6 10 7 رقمی 7 20 1 رقمی 1 شفالانگو 20 bu رقمی 4 o شفالانگو من رقمی 5 o şava akay Ramazan John o şava akay böyle میگیم o şey o şakay Ramazan akay Ramazan pastör akay pas akay نباشد akay انا افرت موزیک نه akay افرت رقم یک کم بگیری akay افرت رقم یک بودم که شما چه من دارشی
14 رقم پایین شده نرو او میگیم یک گاب نیست اکای افتو رقم یک اکای مسمیلیون میشه شه باشه صبر میکنه یک بار دیگه چیکار کردم از اون اکای برگه گیرم نفهمیدم اکای فخری شیپالنگ 400 نمونه اکای بهروز 100 کارتا 500 دیگه نمونه اکای رمضان جون او شگی شیپالنگ جون Даже اکای رمضان تو دما 300 پافیده آخرون بود مثلا اکمل میشه یادم اکای میلیون 2800 شهرون 2000 اکای به 2800 2700 دیگه نمونه اکای شوین شیپالنگ 100 روبل دیگه نمونه دارشی بیا برگر میره خداکای رمضان تا تو بریم اکای ایکو رقم یک اکای افتو رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقم یک اکای رمضان 20 آنها رقم چی بود دست میاد رقم 2 22 باخو سلام گاندا و رقم 3 20 رقم 4 او خوکی خنه جابر رقم 2 رقم 3 این اکای رمضان bu çok bakacağım ina giriyorsunuz nazar kartı çıkarken Amazon böyle darşı böyle darşı palango böyle darşı او میگه شعر نه او میگه گپ تمام هجو جان کرده گپ تمام اکای افتو رقم رقم تقریبا بازی کرد دو الف تا میره درسی رقم اکای افتو تمام دو تا رقم سه میشه فلانگو اکای شونجا اوش شاشر نه او زنده باش اکای رمضان شیپالان بریم اکای خشون اکای رمضان پگا بابو میخریم اکای فخرینجان 200 دیگه نمونه اکای بهروز 500 و 300 دیگه نمونه اکای افتو رقم 1 1100 1300 1200 نمونه اکای امینجان 2600 نمونه اکای شوین 200 700 دیگه نمونه بریم درس شیپالانگو رقم 3 رقم 3 او 21 جابر لو رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 7 10 رقم 1 11 رقم 2 20 جابر لو انها 21 15 بریم رقم 3 21 توغری او شامگه بریم رقم 4 او میگه شیپالانگو او گل دبوله تریزا تا سای کارتوی مونو سنا خوش میجاش بریزا او شما رقم 3 اکای بهروز او میگه اکای بهروز او شما شیپالان اوش بولتون گفتی اوش بولسون گپ همون شعر نه حجبو جان کرده از جگه تمرکزون گپ همون اکای بهروز دیدن چیزی فاخر اکای بهروز دیدن 400 رو بچه بایده چیزی گفت بره داشتی فیاد بر وقت بساطه یکینی درمو میدونه قلبی اکای فخری اکای بهروز کارتا 700 دیگه نمونه بچه اکای افتو 1100 دیگه نمونه اکای امینجان 2500 دیگه اکای شونجان 600 دیگه شه والله میره داشتی گاب نیست اکای رمضان گاب نیست رقم 4 20 اکای رمضان سخن شه بچه رقم 5 10 رقم 6 20 او رقم 7 21 رقم 1 20 او خاکا رقم 2 20 رقم 3 22 ای بو رقم 3 او شما او اکای فخردین گوش کن اکای فخردین تو بوی دادی کو 300 ما گفتون شیپالانگو بودی جنباس و میرم تو خو میرم کو او گاش گفتی اکای یک کوین دیگه ما هم بگی گفت
نذار حوزی گام زکرم از اونجا گام میشه وقتی گام نیست با او گفت که هم یک کنیگا ما 400 رو گفت خیلی من یک آوش هم گفت اخیران کن تو گام نیست اکای مسلوجات خلاص شه بچه جان خلاص شد کشیدیم اکای بهروز زد فهمیدی اکای بهروز زد این سویس رو کنید بهروز زهر تنها چما گفت بعد گیر ده اخوان خیلی بزه به هم گفت که گام زکر فخر جان انا من دیگه پیگه ما بخدا ما میشناسم دامی پیش کانال ما بوده میکنم چند کانال میده که اینجا پیدا شده اگر برای میزد که هزار رحمت تو بازی بخدا میگه حفیظ تو بیا چه بازی میکنی یکی برای دانا میزد که حفیظ یا آدمای ترای اکه فخری رکت که اکه بهروجون 1100 میمونه اکه افت 1000 میمونه اکه امیجون 2400 میمونه اکه شوهین 500 دیگه میمونه میریم اکه فخری خب بوده تا بوده میگه شبچه رکت میکنی بریم دارشی رقمی 4 22 رقمی 6 میذارم رقمی 5 10 رقمی 6 بخدا اکا ای او اکای مسلم اگه فهمیدی رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 بو رقمی 6 او شما میگیم پوزی چی تاکا سه تا انا پیستای دانگارا بخدا میزن میگو حفیظ میگو آیتا بودن بودیگه چه تو میگو به چه بودیگه شما اکه فقدی است و پاس کارتا داد بره دارشی گو 800 شی کنا کارتا داد 1200 دیگه نموشه بچا او میگه شی پلانگو او میگه گپ تمام حجو جان کرده شد گپ تمام بره دارشی زنده باشه لا بگرد یو برجون سعدلی ما بوتوم فخر فخردین انا دسال بینوس بودی 1000 پاند گو 800 کارتا 1200 منخجو دو کارتا بوده بوزی اکای بهروز 1100 دیگه نمونه بریم دارشی اکای افتون 900 دیگه نمونه اکای همجون 2300 اکای شوینجون 500 400 دیگه نمونه بریم دارشی رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 اکاز برسه رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 خود کنه بو رقمی 4 من دارش رقمی 5 اکای فخردی پرنسس اکای بهروز گوش کن اکای فخردی دیره قدی پرنسس گاودی با پرنسس ترا چی افتاد نه اکای فخردی پرنسس قدی گاودی با پرنسس ترا چی افتاد من دارشی ای نشید او شما رقمی 14 رقمی 5 میریم اکای بهروز گوش کن اکای فخردی چی می‌نویسه اکای فخردی کیا برای پرنسس ترا چی گفت با بره 14 رقمی 5 میریم ها اکای فخری نگه ما چخاله بگو مخی او اکای فخری کتاب دار نویسه در دری کامنتار بره اکای فخری 1000 میمونه شه بچا اکای بهروز 1300 میمونه اکای افت 800 میمونه اکای امینجو 2300 2000 اناس 200 دیگه میمونه جون اکای شوهین شیپالا انا 300 دیگه میمونه بریم دارشی دیگه ایمی ایرپا فرمادی زرا باردور میگه ای دیده چی گفتم رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 نگاه اوه واه تجده باید تجکه داره 21 شی فلاگو بور رقمی رقمی 6 رقمی 7 بریم بور رقمی 6 باید تجکه در خوجان دارن و بریم دارشی همون میگه شی فلاگو هم اکساق شون شروع نایی بودن شش شورای چی دیگه هیچ کنم بزن بشن خیلی ایو
اون میگه شیپلان اون میگه گپ تموم حاجی و جان کرده گپ تموم هفت بیلیش کن گپ نزد که هفت ازش میکشه ها یکم da خول بومان deyim da خول برومان سیم da dil برومان بریم اکای فخردین انا 1400 دیگه دونم که جون اکای بهروز 1100 دیگه دونم اکای افتو شباشه شانا 700 دیگه دونم که جون اکای امینجون 2200 شاید 2100 دیگه دونم اکای شوهین 200 دیگه دونم بریم در شهر رقمی ها او رقمی ها 20 رقمی 2000 این کلوبی های رقم 1 31 این دکتا کجا نیست رقم 2 23 رقم 2 23 رقم 3 او ترینکش کرده بچه ها رقم 4 یا 20 رقم 5 21 رقم 6 20 شیپلانو بو رقم 3 او شوا این نره میگه زنده باشی اکای بروز کیف پایخوز ایبوزه گرفتیم شیپلان کیف پایخوز ایبوزه گرفتیم گپ تموم جویدون چوکا دید چوکن اکای مسلجون شیپلان جون چوکن در اکان سبکار اکای جون چوکن شیرنار بریم دارشی گپ تموم شیپلانو گپ تموم حجبول جان کنستان از دیگه گپ سامه کن شیرنار از دیگه گپ سامه کن اکای مسلجون خورش ها شیپلان بیتون اکای مسلجون بریم دارشی سوز بارمان کلیسا اکای فخری 1200 اکای بهروز 1500 اکای افتو 600 اکای امین 2000 اکای شوین 100 دیگه داشت بچا بریم داشت بریم رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 22 رقم 1 10 رقم 2 او 32 رقم 3 20 bu رقم میده او شامگه رقم 3 بریم هفت قبل از اکای همینجا میرسیم شباشه رکتا میکنیم 2000 دوری اکای مسلم اما فول بین مرا پس دی تمام اکای مسلم رقم 7 اخیر شباشه میاد دارشی اکای مسلم رکتا میکنیم رقم 7 اخیر اون میگه شیره ده اون میگه گل ده بوله تریزا اکای همینجا میرسیم شباشه شیره ده رکتا میکنیم جون اکای مسلم ها فرقی داره عادی اکای مسلم عادی کارو بوله رکتا کنه میشه بچا عادی کارو بوله رکتا دو تا اکای مسلم جواب ندادی ofis هم صورت ده واسه صورت خشای نه اکای فخری تو خاطی و ویدیو گام نداده اکای فخری او خودش نیست اکای فخری 1000 میمونه او خودش نیست اکای بهروز 1700 میمونه اکای افتو 500 میمونه اکای همینجون برو مادر اکای 10000 رقم اکای اکای شوهین رقم 2000 شکجون 600 1100 دیگه اونا بریم اکای مسلم رقمی 7 رقم کشه بچه‌ها میرن دارشی اون خودش نیست اکای خچ ببینید دیگه بودی نمیدونم ای بخدو ای نمیشن وای بخدا که وای نمیشن نه برای شپیدن میشه نه برای تپیدن یعنی اکای همینجا رکتا میکنم اکای ای نو رکتا که زبیربان تروی میکنم انا اکای مسلمجو رکتا میکنم شیر نه بوزه دوام میتین نه که پاد نمرو یاد گناه شده بود ای پادانا گناهش خوشرو بوده بخدا به حد اختار خوشرو بود دو خواهد سینو دو که یاسا پاجور رو یاسا پاجور سمروی که گفت گفتم کساج گفت و ما گفتم که
نبود نبود اما اول اکاجون بعد یا اون اکاجون مکان مثبت تختی با ما گفتم که پاد دام پشونی من خبیدم گفتم بیا بالا پشونی من گفتم پاد در پشونی من اگم عدیر پدیر نشه گترا وقت دو تواشه پای اکای مسنجو اکتا بکیم ما اکا پارت با کام تا دل پارتیا یا چک داد یا چک داد بعدم دیکتاتور اخیرکم مردم خلای چای بچو پاد وقتی ما خونش مو بروش مکدگی اون شوارا دامی اکای افت بیروز اکای افت اکای فقط در جیوی موزیک کار میکردم یا در آخر جو کار میکردم کار کردم نبگیم 3 سال در 2 سال در جیوی موزیک کار کردم یکنیم سال آخر کار کردم و 6 ماه 7 ماه کلانچی بودم آخه ما این دیکتاتور میشناسم دیکتاتور که در جیوی کار میکنن چیان چی نسان اون یه خاگه اکای مسلم کجاشه اکای مسلم اکای مسلم ها اکای مسلم پول پارتوف اکای هزار پارتوف این 400 اکای مسلم 400 پارتوف 300 دیگه شما میرین دارچی هو اکای بیروز باخته ما نشدم دکتر کسی است باخته ما در موقع در همون چیزها از جوان موزیک بود اونای او بالا میریم اکای مسلم اومد اکای مسلم میریم رقم 3 20 رقم 4 10 این نه اكيد واتساب چی باشه چی شد میریم رقم 5 21 اومد اکاجون رقم 6 22 رقم 7 اکای مسلم 20 رقم 1 21 رقم 2 20 بو رقم 6 او شامگه میریم رقم 7 اکای پوش پارتیمون من اکای بیروز رو بخواه کیف کردم دا باورا ریسک اخیش تو خودم پول پسی هزوی پاپلانکا او نای ایکسی بره او برا رفت میریم رقم 6 رقم 7 میریم اکای همینجا پول تلوی کردم میریم دار شیر پالانگو او میگن شیروی نه گپ تمام حجبو جمع کرده شه بچه گپ تمام از یه گپ سمیتیم او میریم دار شیر اکای مارجو پول رو مگه کردم داو شکم میرسی شه بچه جو یا اکای پول میری اکای خود شک کنه مردم میریم دار شیر اکای فخردین 1400 باشه بچه اکای بهروز 1500 دیگه نمونا اکای افتو 400 دیگه نمونا اکای امین بروما اکای شوهین 500 دیگه نمونا نه هر کارت کیزا اکای نیست که اکای مامور سکون اکای فخردین اکای انا مسلم 200 دیگه دیو خود اکای مسلم جو من داشتی هر داشت رقمی ها داو خالد کیمه دو که 22 شد کلام قطع رقم 1 11 رقم 2 10 ایسا کم اکای فرق جو 1200 کردم رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 شی پالانگو بالاجون اکو بالاجون داف شیاکی دیگه پیش پرنسا بودن اکای لیگوش بردارا میریم شیرونا بالاش دار بالاش رقم 6 رقم 7 اکای افت درو وارد 3 و 4 ایاک بریم اکای بای بهروز اکای بهروز رقم 3 و رقم 4 اکای افت رقم 1 اکای افت رقم 1 بریم دارشی اکای فخر رقم 5 اکای فخر رقم 5 دارشی اکای شوین درم ببینیم درم اکای معروف در اکای شوین نمیگه اکای شوین اکای شوین بریم رقم میده بافتم سوی بشه خوب رو گچی
ده اکای معروف بریم. من چپرک نمیشه پلنگو. او ای لابگانی جابگانی لابگانی لو لابگانی جابگانی لابگانی جابگانی لابگانی جابگانی لابگانی لو بخدا کو بوار میکنیم یک نیم و دو مخشی بگیم ای 5-6 ساعت جلو خواب کردیم نبودم یک همروز بعد نماز جمعه اومدیم اوناشون 3-4 ساعت خواب کردیم کیف کردیم به خواب بخدا دیدا بریم دارشی ایو بگیم می جنگیم شی پلنگو می جنگیم رقم 1 اکای بهروز گپ تموم 900 دیگر نمونه که 1500 داشتی اکای افتو گپ تموم 100 دیگر نمونه که جمعون میرین دارشی اکای فخردین گپ تموم 1100 دیگر نمونه اکای معروف گپ تموم اکای معروف چند پارسال دیگر جمعون اکای معروف 800 پارسال 500 دیگر نمونه گپ تموم میرین بکا خونون بخدا اکا ده خمتون بخدا دو کردیم شبر شو بریم با نام نیو در حق برادرای غریب مقصد همون در غریب که در نوع برادرای غریب بریم ای بخدا اکای جوی تایم در همان موزم در حق برادرای خودم غریب که هستم باور که اکا غریبی هم میدونم چه خلیه بکا خون شی پلنگو رقم 1 رقم 1 اکای افتو 22 رقم 2 10 رقم 3 22 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 7 20 22 ایو بارا زنده باشه پلنگو زنده باشه میره شروع نه اکو بارم بدونه من اکو بارم بدونه شه پلنگو رقم 1 رقم 3 900 روبلی بارا اکوی که پاس رسک پاس میده شه پلنگو بارم 900 روبلی اکای بیروز نومه 4 میرین راشی اکای بیروز رقم 4 7 بارا فاس 7 بارا فاس او اکای بیروز به چند کس بدونه خود اکای بیروز 900 دور شه پلنگو 900 او دوری میره شه پلنگو می نویسیم اکای معروف 2 اکای معروف رقم 2 اکای فقدی رقم تا بدون رو شه بچه میره اکی اختیار تو پاس گاب نیست شیر پلنگو یک قطعی که میره 7 6 5 خولیمون اکو 7 6 5 خولیمون شروع نه 7 6 5 خولیمون اکای معروف جو خود تنکی شه بچه 500 که داشته 400 دیگر اکای معروف اکای معروف نرد بدون شه پلنگ میره او میگه اکای دو میره شه بچه گپ تموم میریم در تا اونیم دوستان رو گمرکون اکای شوی نشه درد اکای معروف پاس نمی بیشتر اکای خوش یک رقم میمونیم فقط بیا دوستمش بیاد که او همین مقصد پلیمه او نکدم بریم دارشی او اکای معروف اومد دارش اکای معروف بریم دارش میریم شه پلنگو یک نشون 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 1 2 3 4 5 6 7 8 9 اکای معروف در بازی پراسه رقم در میگیری اکای معروف در بازی پراسه رقم در میگیری اکای شوهین افراد تماشا که نمیکنه دارم اکا 500 دوری اکای شوهین 500 دوری نسی من نگفت که بازی ما پیش بیا 500 که می نویسم میمونم فقط لبوی فهم درو مادی میتونم iki ay yaklaşık saat. Okay, بریم ها تموم اکای معروف رقم 2 اکا 800 پارتوفتی انا باید چند پارتی باید 400 پارتی 400 دیگر نمیشه بچه
Akay Behluljon o meşim. 3200 8800 cami 900 cami 400. 3200 büyük şey bachao. Beni dalshi. Me kafonu sherpalango gap tamom. 3200 o shava. Bu kafonu sherpalango ya kafon me kafonu. Me kafon shero na. Ya kıda okey gutay cevap ne diyor? Ya kıda okey gutay cevap da gene sen saçı. Merin. Kafon. Holi ma ya çapırsın. Ya kıda okey cevap da gene sen. Akay afto khati diran raftagi. Akay afto khati diran raftagi o ne? Cida bu akana isagay. Ya kıço. Rakam 2. Au trinkaşka. Sey. Biz. Çok. Da. Yani biz. Bu rakam 2 o şavakana begim. Model karto. Ay rakam istemeye dalşı. Akay maru o şey çarşıya başa. Ha o gavdes beni dalşı. Ham half paft o gavdes. Akay afto. Hem yok kadar nefahmم. من وقتا دیدم بود خیلی 20 دیگه بلین چه تو دیو شما ما کم سال شدیم من کنم 2 تو شنیده بودم وقتا سیم تو شنیده بودم او شاکه مرجون اکه فخردین 900 اونا اکه بیروز اکتا اکه افتو او اومشیم اکه معروف 200 شکرون 3400 دادی 200 پداکردم 3400 3800 3700 دیگه اون اکه معروف اکه مسلم سال دیگه اونا اکه بیروز 1500 گشت اونا میره دارشید اما آدم اخجون میریم رقم 3 31 رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 خود خنک bu رقم 3 o şamı رقم 4 اکه معروجون انا اکه معروجون 400 داشتی 3200 زدی انا bu 200 دیگه پداکار دادم 3400 زدی بگیم 3400 دادم 3800 شد انا انا diğer rakam da doğru 3700 bu ne bu امروز ما پاس گام زکه اخجون خوشان شه falan زنده باشه شروع رقم 1 خلیمون انا ها اکجون رقم 1 خلیمون گپ تمام همون میگه شه falan گو اون میگیم گپ تمام اکه اخجون خوشان شه نه زنده باشه بچا حاجو تو بید اکه اخجون خوشان گو پگم جنگیم گپ تمام حاجو جنگ شد حاجو جنگ کرده بچا حاجو جنگ کرده اکه معلوم رقم 1 دیگه نیست میریم اکه فخردین 700 اکه بهروز 1200 اکه افت خوشان شه بچا اکه معلوم رقم 1 دیگه 3500 دونم که جون اکه مسلم o 15 şey falan benim darşı ay rakami 4 rakami 4 20 rakam 5 22 rakami 6 20 rakami 7 10 rakami 1 20 rakami 2 22 rakami 3 22 akod sarıblı bara gap tamam şey falan var işte rakami ana 5 1 5 2 3 akay böyle rakami 4 ben dalşı
окей фахри рақами 6 мерем дар чӣ 7 пас барда окей маъруф як давара надорӣ окей маъруф рақами 1 7 моҳ холӣ монку окей муслимҷон ана киҷо шудӣ барои даълаи шакаҷон рақита ранги о шудагӣ окей муслим окей муслимҷон о шудагӣ рақита кардан мешавида мерем дар чӣ зинда бошен зинда ва сарбаланд бошен мо бо шумо мефахрем мегем дар чӣ ау оҳ акаи мужик салом алайкум акаи мужик берахм акаи мужики берахм бемеҳр берахм мегӯ бемеҳр нохита ака айбан чанд қашти як бор канали ман хабаргирӣ наомадаям рақами 7 давара холия 200 рубл акаи мужик мегирӣ ша акаи мужик рақами 2 давара холия битумуд мерем дар чӣ тамом акад акаҷон 5 нишода 6 мерем акаи мужики рақита мекунед бача ой акаи мужик буду ягон рақам мете биҷанг кунам ягон рақам мете биҷанг гап нест гирифт ака акаи мужик рақами 7 акаи берӯз рақами 4 акаи берӯзҷон гап тамом 1000 дигар дун акаи фахриҷон гап тамом 500 дигар дун акаи маҳмудҷон гап тамом акаи маъруфҷон гап тамом ана 3500 3300 дигар дун акаи мужик гап тамом рақита мекунад акаҷон акаи маъруф ана акаи маъруф акаи муслимҷон даълаи шакаи каринг акаҷон акаи муслимҷон рақита мекунад акаи маъруф мепарта мекафонад шепаранда акаи мужик мепарта аммо мегем мерем гап тамом дусаду акаи муслим акаи мужик 1407 мерем дар чӣ акаи мужик омади шепаланд мекафонем мерем шарёна рақами 6 акаи мужик омади акаи мужик ҳамаҷо акаи мужик рақами 6 20 7 акаи мужик ҳамҷои ака кафонемуш акаи мужик омади акаи мужик рақами 7 20 рақами 1 12 рақами 2 21 рақами 3 21 рақами 4 11 5 21 21 21 21 акаҳо 400 рубли бара шерпаланго бо 400 рубли бараш рафт ау мегем бараш рақами 3 рақами 2 бо 5 мерем 2 3 5 акаи берӯз рақами 4 акаи мужик рақами 7 4 7 акаи муслимҷон ба тӯш 200 надеш акаҷон 300 200 мепартон чие туғри ака 30 рубл напартон мерем рақами 164 164 соҳибош акаи фахриддин 400 рубли бара надорад акаи фахриддин рақами 1 акаи маъруф намедорӣ акаҷон ҷавоб метиҳед 160 шепаланго ҷавоб метиҳем акаи фахриддин акаи мужик акаи фахриддин акаи маъруф ҷавоб метиҳем шепаланго 6 пас гап нест акаи ана маъруф ҷавоб метиҳем шепаланҷо як пас мекунад акаи маъруф гап тамом ду нишон айсе мерем гап тамом акаи маъруф пас метиҳед не ки боша медурӯшагани рақами ака акаи маъруф рақами 1 6 холӣ мондад 6 холӣ монда чӣ мерем яка акаи маъруф дуроварда акаи маъруф ҷавоб пас метиҳед ё медурӯш акаҷон надонам ки гуфту пас мерем дар чӣ пас пас тамом як 6 холӣ монда яъне мерем дар чӣ
من جنگل دارلیشی مثلا اون مگه شی پلنگو گپ تموم واجبو جنگ کرد شیرین گپ تموم رقمی دو نشون هستم 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 1 2 3 4 5 6 Акаи мужик шепаланг 1200 дошт якаҷон 800 гирам якаҷон Акаи мужик 800 гирам на мерим Акаи беҳрӯз якаҷон 1000 дошти шепаланг мемонта ана 600 рубл гар ҳар катода оша якаҷон 1200 буд ҷамъи 400 ҷамъи 800 1200 буд ҷамъи 400 ҷамъи 200 1800 оша шепаланго мекафам рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 21 рақами 5 рақами 5 22 рақами 6 рақами 6 20 рақами 7 20 рақами 2 рақами 2 12 бур рақами 5 оша рақами аге мондаи картон бо здесь акай тринкатиҷи шумо якаҷон мондаи картон мева рақами 6 акай оша якай фахзина ау мегем тамом акай мужиҷон ҳозир рақами 7 додам бозӣ кайсай як мутаи сабр мекунем акай маъруф ягон карта пас мекунем дар меи акай карта битем окей ҳозир акай мужиҷон як мутаи сабр мекунем куч мегам ау мегем 504 гап нест 506 мерем ҳамада бур боли шепаланго гап тамом якабити гап нест акай мужик рақами якабитумуд акай мужик рақами якабитумуд акаҷон гап нест мерем акай мужик рақами 700 гардон акаҷон 800 дошти мерем далши акай фахри рақами 5 рақами 6 500 дошт акаҷон 1300 давои акаҷон мешавад ана 1800 гардон акаҷон мерем далши акай берӯз рақами ана 4 рақами 3 акаҷон 600 дошти 1000 боша 800 гардон акаҷон мерем далши акаи маъруф рақами 2 акаи маъруф рақами 2 ки боша акаҷон ана 3300 дошти 3200 дигар мерем далши акай амин акай муслим рақами 700 дошти дигар акаҷон мерем далши ҳамаата бур боли шепаланго ҳамаата бур боли ҳамаата омад мегем мерем далши ау ҷаб 5 6 10 рақами 7 10 рақами 1 11 рақами 2 12 рақами 3 10 рақами 4 21 рақами 5 20 шепаланго гап тамом ҳоҷибо медон чӣ гуфтасай 21 4 21 туғри оша рақами 4 мегем рақами 5 бо акай берӯз шебача оша чавшер на ау мегем гап тамом шервена гап тамом ҳоҷибо ҷанг карда шебача ҳоҷибо ҷанг дора мерем далши оша баъд акай мужиҷон оша мегем акай муслим мисали 7 пахто гап нест акай муслимҷон 7 пахто шеда сухан рақита акаҷон сухан рақита мерем рақами 5 меша бачаҳо то тавонем дӯстонро гум накунем лабгади лу акай маъруфҷон буназ ҳозир 200 ҳаракат мекунем акай мужик 600 акай фахриддин 1400 акай беҳрӯз 1200 дум акаҷон акай маъруф 2000 тарои кунем 1100 дигар дум акаҷон акай муслим оғо мешавем мерем далши рақами 5 ау 23 рақами 6 10 рақами 7 10 рақами 1 21 рақами 2 10 рақами 3 10 рақами 4
22. Bu raqam falan o şaşı falan o 23 zar. 23 mi? 23 demek ha? 23 dedim. Ne darşı? Akay lojong şuna kadar raqam xo'li şey falan jo nador akajom. Sabırki oçya mesela metem akajom jo ya raqam xo'li meşe bakıyorum. Ne darşı? Ha ha. Ne darşı? Au mega şey falan ona tovara. Gap tamam. Gap tamam hoca can çalışıyor. Çok gap tamam. Benim. Hazır akşam şaş benim. Au zinde o şehrin ağır zinde o sarmalan o şeyin. Akay maruf tekme taşıdaki de WhatsApp ne ister. Tamam akay maruf sukan akay sıraza. B isti base. B isti base in politoz megzad dağılır. Benim. Akay müzik şer falan. Au megan pansa diğer dumra. Akay Fahreddin. Ana 1400 çakacağım 1800 diğer dumra. Akay Behruz. Ana 1000 دیگه اونا اکای معروف 900 دیگه اونا اکای مسلم آبش که خود میره میریم اکای معروف او یا پول گذاشت که جون 2000 تا بخواب او شوات 2000 بگی 2000 بخواب برا میره رقمی شاش اکای لوک همونجا شه بچه رقمی شاش 30 رقمی هاف او 30 رقمی یک 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 23 رقمی 5 خاک خنک او رقمی 7 او شبکه ما مسلمی گفت آخران و خانبگی گیرتن که اثر زده او شبکه مسلمی او شاشه فلان اوش برسه دب تمام ایو جان خود او شا در برسر نفس خود امیلی مرد بگه مینه شیر پمانو دارچه برسی دوست آم و شکگی را دست دوست در پریشانی و در درموندگی هیچ چشم از این همه حیران شد که رقمی انا هفت چه خیلی نو یکم میزنه باید چند سالها و سالها بریم ای جب بگردی لب بگردی دل بگردی لو لب بگردی جب بگردی لب بگردی جب بگردی لب بگردی جب بگردی لب بگردی لو بریم جب بگردی لو اکای موژیک şey falan 400 دیگه bakıyor اکای Fahreddin 1600 دیگه اونا اکای بهروز 800 دیگه اونا اکای معروف انا 800 دیگه اونا تو 1000 دیگه bakıyor 1900 دیگه اونا ben darşı اکای مسلم 500 دیگه kartal zalmen darşı o taraf نباید اکای لوژ نداشته بچه او اکای لوژ 400 اگر دا o چند است bakıyor چه اکای اسکینا کلیم شو bana میذاره رقم 1 یا 21 رقم 2 او 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 خاک خنک 12 7 رقم 7 21 21 21 21 اکود سال خاکی کلمی اکود برام میشه فلانگو اکای برادر شه پلنگو براش رقمی 1 رقمی 5 رقمی 7 اکای بهروز رقمی 3 و رقمی 4 بریم اکای بهروز رقمی 3 و رقمی 4 اکای معروف رقمی 2 اکای معروف رقمی 2 اکای فخری رقمی 6 اکای فخردین اکای فخری وارد سالوری رقمی 6 شش وارد اکای فخری رقمی 6 ایو میگه میره دارشی جاب تموم Aydın benim yaklaşık olmadığını şey falan. Hem arkadaşlar şöyle şeyler ne gap tamam oldu. Prinsesa. Bak prinsesa o zaman öyle başa. Bu ne olur? Parkın tarafı festamı. Akar parkın top prinsesa ne değil. Zaman öyle başa. Bu durumu parkın katma canlı olarak ki bu parkın ve tuğla zablo kadar git. Bu ona durma diye boza devam etsin. Veren dalşi. Au megene akar musun şey falan ga. Veren dalşi. Au. رقم 11 رقم 2 بریم
او اکای بیروز چون کردیم دیونا مشاولی آی باز هم میذارم بخدا اکای بیروز زنگ بزنون اکای فخری 1600 1400 دیگه اونا اکای بیروز شه بچا 800 شکجون انا 400 دیگه اونا اکای معروف 900 شکجون 700 دیگه اونا من دارشی اکای بیروز رقم 3 و 4 اکجون انا 400 بون اکای معروف رقم 700 اکای فخری رقم 1400 بریم او میگه شیر پالانگو گابنس او من شیرنا گل دا بولوی تریزا کس حقیقتای مونوس خوش میجاش برزه میگه رقم دو بسیار رقم سه او سیویاک رقم چور دا رقم پنج بسیار رقم شش 12 رقم هفت دا رقم 11 بول رقم 11 بول رقم 3 بریم رقم 4 اکای بیرون زنگ بزنم اکای پرنسس را اکای فهمدم معدل بخیر زنگ بزنم شوخی کنه خفه نمیشه کتی مقصد خفه نمیشه میگم که اکای فهمدم میگه تو اونجا بزنم میگم بزنم اونا تخیل میگم پاک او شوا نه دالشی نه بزن تموم خفه نمیشه ما زنگ بزنم بریم اکای چور میشه پلنگو پاک انکیوم زد اون میگه شروع نه اون میگه گپ تمام حجبو جان کرده گپ تمام حجبو جان دارم الو به پات تو دکی جویی بگو تو دکی جویی اکای موژیک سه دیگه دومنا بخ تو پای پرامو افیر بدور فخردین بخدو کو قطعی ما بازی نکرده است دیگه میگه بدرو که بخدو یا بازیگر ایداس میتون تو ایتالیا که بخدو تو چی گفتی یا دلینگ بالو بدروی بچه هایروش دیگه هست هم بگه نداره ما بازی نمیکنیم دیگه بدرو کسیا پخارگاه اکای فخری نگاه بدرو اکای موزیک 300 دیگه نکجوم اکای فخردین 1200 نمونه اکای بیرو 1400 دیگه نمونه اکای معروف 800 دیگه نمونه اکای مسلم 400 دیگه نمونه بره درسی او میگه شه فلانگو گپ تمام رقم 4 سال میکنیم رقم 4 20 رقم 5 20 اکای موزیک وقتا عروس او عروس وکجو رقم 6 11 رقم 7 11 رقم 1 12 رقم 2 11 شه پلنگو بول رقم 3 20 شروع بول رقم کشید بول رقمی انا 20 11 هم میگیریم 11 هم میگیریم 12 هم میگیریم 11 هم میگیریم 20 اکا با بالا شد 200 روبلی اکای میگه یک عروس دوباره شه بچه میز فقط بچ تموم اکای فخری بدون شوخی میکنه و قهر نکنه 4 5 سه بار کنه 4 نشون 5 میریم اکای معروف رقم 2 اکای موجی رقم 1 2 1 6 اکای فخری 6 7 اکای مسلم رقم 7 گابنه بریم دارشی او میگه ما رقم 5 میریم اکای موجی جون میگه هول یک پسای برقرگی میگه فقط بچک گپ خطی فقط بچک شکا بریم دارشی او میگه شیرو نه او میگیم گپ تموم گپ تموم حجبون جان کرده باشه گپ تموم
یا بچه ها فیسبوک پروست تمام او پروست علی بالای کیف تا تمام پروست همون اینگه او بالای کیف میبازیم در درش کودک خول میکنیم تمام تخ میادم میکنم تخ میادم در درش او تخ میادم میکنم میریم اکی معروف شیرپلنگ 400 دیگه دونا اکی موژیک شیرپلنگ اکجان یا 100 روبل دیگه دونا اکجان اکی فخری شیرپلنگ 1000 دیگه دونا اکی مسلم شیرپلنگ 200 روبل دیگه دونا میره دالشی او انا ها پرنسس عمر پرنسس در فخری بتی رقم 5 میکشون 22 او اد بیا کی پاد بتی بازی نکرده سر رقم 6 12 میگه که تو پرنسس 4 دیگه چیکار دیگه نداره اومده سن بیگ زنگو که ما بازی برون رقم 7 20 تو دیگه چی گفتنی رقم موژیک مو رقم موژیک او 20 رقم 2 دا رقم 3 11 رقم 4 20 شیرپلنگو ما در راه سیاز نیست خواهم همه دونه فیلم گاب نیست دویو کی بخدو این اکه فخر اینجا مویرا 3 21 5 22 باشه بچه ها میریم پنج 22 بود گاب تمام شیرپلنگو حاجبا جمع کرده شیره نه بس بکنیم این دیگه آنها خوش باشی در گذاشتم خوش نمی باشی بگو بریم دارچی گپ تمام پرنسس بجم بیا کی جای فخری نگاه بزنید دیگه بریم اکای موژیک شیرپلنگ اکجانی من او میشی اکای فخرین انا 2000 دون اکجون اکای بهروز ای 2200 اکای فخرین 2200 دونا اکای بهروز شیرپلنگ گپ تمام اکای بهروز گپ تمام 1400 1200 دیگه دونا اکای معروف گپ تمام 200 دیگه دونا اکای مسلم جون 100 دیگه دونا شه بچا من دارشی او میگه شیرپلنگو میره رقم 6 جابگل یو دا رقم 7 12 نانجا کاری ما بوتمه فرق رقم 1 اکای انا موژیک مو رقم 1 21 رقم 2 او اکای معروف او شاشه بچا رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 شیرپلنگو برو رقم 2 او شاشه میگه رقم 3 او میگیم گپ تمام اکای موژیک بخیر پول پارتگاه بو تو پاس وقتا رقم 1 هم بونا داده چی 2 هزار اکای معروف جون 2 با 3 هزار اکای معروف 2 با 3 هزار او میگیم پرنسس به حد سر دو فقط دارین بولو اینو میخو خرگوشافک شو گاکا فخرین اکای فخرین خرگوشافک از سکولستا با افسس لک فهمیدن اکای فخرین خرگوشافک بریم دارشی اکای مسلم جون اکای موژیک جون او به اکجون کارتا 1000 پارسی 900 دیگه نمونه اکجون اکای فخری شیرپلنگ 2000 او نمونه اکای بهروز 1000 نمونه اکای معروف شیرپلنگ 700 و 200 کارتا زد اکای مسلم او میشه من دارش رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقم 1 شیرپلنگ او 21 رقم 2 21 اینو بگیریم اکوی برادر مرحمت صدری برا اد صدری برا بو یا استفاده صدا قالی میریم اکو واسه رقم 1 رقم 2 رقم 3 1 نشو ای سه نشو رقم شو بریم اکای بیرون رقم 4 اکای موزیو همین کامنت bu مسلم دیوژن گذاشت آنها اکای فخری ایدار خودشا اکای انا فخری رقم 5 رقم 6 میریم هفت خولی مونده تا شیرپلنگو داوره رقم 7 خولی شیره نه داوره رقم 7 خولی جوید اصلا دارو میره اکای مال رقم 7 گفتن میره دارش رقم 4
اکا در واتساپ شی پلان هفت پونی فقط گام نیست اکا مسونجا در واتساپ شی پلان اکا ما رقم هفت دوار گیرد در بودی پراسه متون اکا لویق در بودی پراسه رقم هفت متون بودی کن یعنی دارشی او مگه شی پلانگو گاب تمام اکا مسونجا هیچ کنه است شما چند هیچ کنه است شیرا حالا داری واتساپ شی پلان داری واتساپ نه دارشی sen nişona açılmış şey parango. Hojibu can kadar. To tavone dostan ro gummakune. Dostani mehriban ro gummakune. در جهان به دوست بودن مشکل است. برن درسی. اکر بهرود اکمی چور. شیپلان 800 دیگه اونا. اکر فخری رقم 56 شیپلان 1400 دیگه اونا. 1600 دیگه اکجون برن درسی. اکر معروف رقمی 7 دواره. تو خود دواره اکجون انا میمونتا 500 دیگه برن درسی. او میگه شیپلانگو او میگه گپ تموم میکنیم. 1200 اوشا گپ تموم. bu bahami خیال کدوم تموم صورت خوشو نه رقم 4 20 رقم 5 رقم 6 23 رقم 7 10 رقم 21 رقم 2 21 رقم 3 11 شیپلانگو bu رقم 6 hoşuma göre رقم 7 اکجو باید صورتی که جگلان نشته است اکجو ما صورتی با بخدو خواستم اندوم که ما اکیش میشدم دکترا میره در شکا بخدو انا دو صورتی با میره من رقم 7 او میگه شیپلانگو او میگه دل دا بوله تریزا کسا کته منوس ما کشو میشه او تریزا میره درسی گپ تمام شیپلانگو حجبو جان کرده شده گپ تمام اکای لویق همیجه اکای لویق میره درسی رقم 6 رقم 7 میره اکای لویق همیجه شه بچه دو گل گپ نیست اکای همیجه خویا رقم خونی جای او شده میشه بتونه اکای لویق همیجه اکای لویق بریم اکای موجی شیپلان 7 گلی کش برد اکای لویق دو کش میشه نام میگه نمیشه کجون افیز خفه اکای لویق اکای موجی 800 یا کجون ما اکای فخری شیپلان 1600 2800 1600 نکجون اکای بهروز 600 دیگه اونا اکای معروف 400 دیگه اونا اکای لویق رقم 7 همه تمو دینا قطیش کاپ دینا ندیشم اکای لویق رقم 7 همه تمو شیپلان انا میمونه تا شیرینال 400 300 دیگه بریم درسی کامل اومده است اکای لویق اومده است افیر کام کفوا دیر نفسی اکای لویق رقم 7 اختا 400 رقم 300 دیگه رقم 7 همه کشون رقم 7 اکای لویق رقم 7 بسیار رقم اکای موژیک رقم 1 بسیار رقم 2 بسیار رقم 3 20 رقم 4 بسیار ای بچا رقم 5 22 او بچا رقم او شا رقم 6 3 دقیقه تلیکش 5 دقیقه بسیار میری داخل او میگه شیپلانگو او میگه شیرین او میگه گپ تمام شیپلانگو گپ تمام شیرین گپ تمام او شا شیپلانگو گپ تمام تو تاونه دوستان رو گم کنید
پایان شیر پایان شیر رودکه گذاشته که هفت شش در رقمی هفت بریم آن میتاریوش اتی اکای موجی 800 شکر جون 700 دیگه دونه شکر جون اکای فخرین 3000 شکر جون اکای بهروز انا 400 دیگه دونه شکر جون اکای معروف شبران 300 دیگه دونه شکر جون اکای لویق 200 دیگه دیم خود میره شکر میرم رقمی 16 با رقمی 7 میریم رقمی 7 او 20 رقم یک گاب خود نظر وقت رقم یک 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 پلنگو 20 رقم 6 گیرد او رقم 11 شیره نه گاب تمام حجبو یکی بول رقم 3 او شمیگه رقم 4 او میگه شیر پلنگو او میگیم تو تاونه دوستان گم نکن شیره نه رقم 14 رقم 5 میره استاد رقم 4 میره اکه امیجو نشرکو اکه امی وارا نشه شیر پلنگو وارا نشه او میگیم اکه رسول بابا اکه امی اکه رسول بابا 7 گل جابر زکه 7 گل میکشه مثلا 7 گل میکشه سوخان راکت شیر هم سوخان راکت هم اکثر شون شروع نه هم اکثر شونده می جنگیم شیر پلنگو می جنگیم بریم دالشی اینم تاریوش قسمه بریم یک سه نشون زاد رقم چومن 7 تا گل کشید گاب نیست که 7 گلی سوخان راکت شیر پلنگ 7 گلی بریم دالشی اکای وجودون 600 دیگه وقتی اکای فخردین 2800 اکای بهروز 800 وقتی کارت زد اکای معروف 200 اکای لویق 100 سیم خود اکای لویق میره داشت رقم 4 دو میشه رقم 4 20 ای رقم 4 11 رقم 5 30 او رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 رقم 2 خاکی خنق 11 رقم 3 خاکی خنق 11 شیر پلنگو گاب تمام بو رقم 5 او شمیگه رقم 6 بسی زد پیش ای چور کدام اول ویدیو که نمیدیش پاک چور دارش میکردی اکه ایخ دختر بده بنس های دختر شما مثلا بگیم نرمال دختر نیست وقت دو او میگیم دختر بده نیست دختر خوشو مثلا بگیم همین خیلی دختر هر خیلی کلی آدم همین خیلی نمود خوبیه بکنی او میگیم گاب تمام 14 رقم 15 رقم 6 میریم اکای موزیکیون شیر پلنجون او میگم اکاجونی ما اکای موزیک به مهرک ما اکای موزیک به مهرک ما او میگه شیر نه تا اکا به مهری به مهر اکای موزیکیون 500 دیگه اونا اکای فخرین 2800 3200 اونا اکای بهروز 600 دیگه اونا اکای معروف 100 دیگه اونا اکای لویق او میشیم رقم 6 22 7 20 چوب کشیش کبده بیزیر بشه رقم 1 10 نفهم رقم اینجا رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 5 21 او رقم بود 6 او شاکم میگه میره رقمی 7 همه که چکان شد من بریم اکه همینجا گب تنها فهمشه بچه اکه همین اکه موزیک همینجا شید پلنجون اکه موزیک و همینجا اکه موزیک بریم دال شید دو گلی جابر اکه معروف دستای خوبشه میکنشی تکش پیاد نکری بریم دال شید اکسر شون شروع نه سیم دوبر پاجان لوان بریم اکه موزیک 400 گم اکه جون اکه فخری 3600 اکه بهروز 400
Akay معروف او akay لویق چه بچه پافتور akay لویق akay لویق پافتور کجام akay لویق پافتور کجام واه دو سیبر ماده akay موژیک پافتوری نیستی akay لویق پافتور کجام akay لویق نیست شیر پلنگو رقمی 7 خوله اکجانو اکو رقمی 7 خولی مون اکو دایی وقت اگه 7 سلام نگاه میدونم میرین دارشی 7 خون میگه میره رقمی اقا اخدون رقمی 7 20 رقمی 1 او akay موژیک میون شکن میون سر شکست اکا 30 3 20 4 10 5 20 6 22 گاز akay ana o şavaya da akay موژیک akay میجا رقمی 7 اخد رقمی میشه چه میون دارشی او میگن شیرو اینا او میگن گپ تمام بو رقمی 1 akay موژیک جان دوستا رو پلاکه داشته بچه میون دارشی خود توانید دوستان رو گمراه کشیرنر دوستان مهربان باشید در جهان به دوست بودن مشکلاتان خود کسان گمراه کنید برین درش او زنده باشی شیر پلنگو یک نشون داد یک رقم دو برید akay معروجا پافتور کجام موضوع تعریف هست درجه هر میونشکنه بگو akay فهمیدن akay معروجا پافتور akay معروجا برید akay موژیک 400 دوشی 800 لیتر 1200 میشه میمونتا که 1100 دیگه akay فخری 3400 دیگه akay موژیک جان akay معروجا رقم کجام akay بهروز 200 دیگه akay معروف رکتا akay امین رقمی 7500 900 دیگه دونم برین دالشی اومدن akay معروجا رکتا کشیدن او گپ تمام حجبو جان کشه برنگو گپ تمام گپ تمام برین دالشی شیر falan akay معروجا رکتا کشیدن akay معروجا میگن گپ تمام رکتا akay معروف akay معروجا رکتا کشه falan akay معروف شیر falan 500 400 دیگه شونه گپ تمام میرم رقمی 2 رقمی 2 10 اومد کجام رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 22 رقم 1 خاکی خنده 22 اکو برای بدونیم 300 روبلی اکوی برای درو dobro پجالو خوب برسید که بوید دیستی خوب برسید که بوید دیستی چور بریم درشی او ساعت 9 دوشتی سکر جانو برای رقمی 3 رقمی 7 akay بیرو رقمی 4 گپ نیست akay بیرو رقمی 4 akay فقری 5 برای akay فقری 5 چجور 5 خوره akay فقری akay فقری رقمی 5 بریم akay موژیک akay موژیک رقمی 1 بریم akay معروف akay معروف رقمی 2 بریم دارشی
خوشایی. اکای معروف اکای فخری پیشش نداره ولی اکای فخری من دارسی. او سه شده اچون بریم گپ تموم. اکای ما فخری جواب بده پیشش نداره اکای فخری جواب. من دارسی فلانگو من دارسی گپ تموم. شش پاس میترسم دیگه برای بسیار. گپ تموم گپ تموم. گپ تموم شد فلانگو گپ تموم حاجبو جان کرد. حاجبو جان کرد شباشه گپ حاجبو جان کرد من دارسی. او مگه شعر نه او مگه تا توان دوستان این مکنه دوستانی مهربان باشه در جهان دوست بودن مشکل است ای دوستان بر پدرم بده رحمت تمام اکه همین رقم شما پرسته شد چا مریم در شده بزن 1800 شد سه دیشون دو بچه‌ها مریم اکه بهروز انا دسته دوشی ساعت هفته اوش دیم اکه فخرین 3400 3100 دیگه دونا اکه معروف رقمی دو اکه معروف رقمی دو سال دیگه دونا اکه موجی رقم یک اکه 1100 دیگه دونا اکه امین رقم 6 اکه 900 دیگه دونا میره درس همه تا بود بولش پلانگو همه تا آباد میره رقم 4800 اوشا رقم 4 11 5 رقم 5 20 6 رقم 6 اکه امین 22 7 رقم 7 پلانگو رقم 7 20 رقم 1 رقم 1 شیرینار 20 رقم 2 رقم 2 پلانگو 10 رقم 3 رقم 3 10 bu رقم 6 اکه امین او شما میگم رقم 6 که فقط فرق رقم 13 رقم 6 اکه امین او شما دیگه بریم هفتم گام تکلیف گام نیست هفتم بودنش میگه فلان هفتم بودنش میگیم گاب تمام میگه میره تمام گاب تمام از گاب تمام میشه فلان او زنده و شیرینار زنده و سربلند باشین ما با شما فخر میگه میره درسی ما با شما فخریم ای دوست بیا میگه که هم سفر کنیم میره درسی تمام گاب تمام رقم 6 رقم 7 بریم با شانی و کمینا اکه موجی شیپالان اگه 700 روبل دیگهش اکه فخرین 2900 دیگهش اکه بهروز اگه 1500 دیگهش اکه معروف آوش اکه امین جان شیپالان 600 کارتاش 10400 میشه 2300 دیگهش میمونه میره داشت رقم 7 20 رقم 1 20 رقم 2 23 رقم 3 11 او رقم 4 11 لابرگری جابرگری لابرگری لو رقم 5 20 رقم 6 11 شیر پالانگو گپ تمام حجبو جان کرده میگه رقم 2000 میگه رقم 3 او زنده و سربلند شیر پالانگو گپ تمام شیرین گپ تمام تو توانین دوستان رو گم نکن شیرین گپ تمام میدونم دارشی او میگه شیرین او میگه شیر پالانگو هر جا که سفر دارید آنها اون شو تو پیدا بودی اصلا تو پیدا باشه به سیستم شوشنکی همین کارتو تو تا پیدا سه تا پارید او میگه میره شکلانو خودجو جان که شده نه بریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 بریم درشی او میگه شکلانگو ای نار تو میرم هم اکثر شده نار رقم 2 زدم 2 رقم 3 بریم 2 با 23 بریم رقم 3 او میگه اکه معروفی او شده کارتا زد بریم درشی
Акай мужик шейпалан 600 донакаҷон, акай фахрӣ 2700 донакаҷон, акай беҳрӯз ана 600 донакаҷон, акай маъруф 500 картат зад, акай аминҷон 2200 дига донен дарчи. Ау мегем 6 қатиш печодай. 6 қатиш печондай. Рақами 3 12 4 21 5 20 6 22 7 20 1 20 2 20 بو رقم 6 اوش هنوز یک 6 برآمدش توست شد. هر هفت میره 5 6 برآمدش هر مال اخر فهمی. این روز مینوت نیاورد. میریم دارشی. او میگه شی فلانگو. گپ تمام میگه میریم دارش رقمی ها. زنده و سربلند و شی فلانگو توتاونه دوستان رو گم نکنید. دوستان مهربان رو گم نکنید. من اینجا سعیدلی ما با تو میفخریم. من اینجا سعیدلی ما با تو میفخریم گلی. گپ نیست. میریم دارشی. او میگه میریم رقمی 7 تا گل کنیم. گپ تمام بچه‌ها گپ تمام. فکر گپ تمام. اکای موژیک 500 گرم اکای فخردین 2700 2000 انا 3100 گرم اکای بهروز 400 گرم جون اکای معروف 400 دیگر اکای امینجون 2100 دیگر من درس رقمی 7 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 او خاکی خنک 11 رقمی 4 30 رقمی 5 12 رقمی 6 11 شیپالانگو بو رقمی 4 اوشا میرم رقمی 5 او میگه شیروینا او میگه گپ تمام حجبو جان کرده شیپالانگو گپ تمام ای نکن شیروینا خودتمانه دوستان رو گم نکن شیروینا دوستان مهربان رو گم نکنید در جهان میدو بودن مشکلاتان کنید و کسان رو گم نکنید گپ تمام همین من تو او میگه میریم زنده و شیپالانگو زنده و سربلند باشه میریم اکای موژیک شیپالان اکادیما 400 گرم در اکم صدقه اکای فخردین 2900 اونا اکای بهروز 400 و شکلی کارتاز 800 گرم اونا اکای معروف شیپالان 300 گرم در اکم صدقه اکای امینجان 2 تای او میمونا میره دارشی او میگه میمونه رقمی 5 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 21 رقمی 4 11 شیپالانگو 21 اینو بگیم اکو برام بدونید چه سربلی اکای بروز جوش چرا درو آورده بریم باید رقمی 2 رقمی 3 اکای بروز رقمی 4 میره دارشی اکای فخر رقمی 5 میرم اکای برادرو اکو برام بدونید شیپالانگو رقمی امریکای 7 اکای موژیک برام بدونید شیپالانجون یک 6 خولیمون است شیپالانگو یک 6 خولیمون اکای موژیک تیز براد موی میره دارشی او میگیم اکادون رقمی یک 6 زواره خولیمون میره دارشی یک 6 زواره خولیمون میره اکای موژیک خیلی جوان نیست
بریم دارچی. اگر اکرم مجید میدونه افیش کافای چون کل دروغان داریم. او بریم دارچی پلانگو میگا جنگیم. شش های شنبه یا شی پلانگو شش شکر. دو نشانه هستیم شی پلانگو 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 1 2 3 4 5 6 بریم. اکه بهروز شی پلان 500 دیگه دونا. اکه فخردین 2600 دونا که جون. اکه امین 1700 دونا که جون. بریم دارچی. ها سیلکر بو پاده سکن. شاو شکر ساعت دوش دیگه. اکه فخردین بریم دارچی ساعت دیگه بچه. بریم شی پلانگو رقمی 3. رقمی 3200 رو باشم. رقمی 3 20 4 20 5 21 دو 10 شما خدو رقمی 7 10 1 2 21 21 21 اینی که جمع بکن 800 روبلی برا 800 نگو 600 روبلی برا 600 برا تو خسته 4 7 دوم بریم. واسه رقمی بنا 5 رقمی 2 600 روبلی برا شی پلانگو. اکا جو خسابا مالک کشون اکا جون. اکا جو خجوز رقمی خوری نیست شی پلانگو انا اول اکا امین کو سوی بوش نداره. اکا بهروز اکاونت داد. اکا بهروز اکا بهروز جامت اکا جون. اکا بهروز 3 و 4 7 اکا امین 7 ثابت میدونه. اکا امین 7 ثابت مود. اکا امین رقمی 7 بریم. اکا بهروز جون شی پلان 500 و 700 دیگه کنیم. او مگه بریم 3 و 6 یک 6 خوری شی پلانگو 12 بخشید نمیدونه شا. بریم دارچی. او مگه بریم. اکا مجوجون دواره 300 روبلا بودی نبودی که بود درون با واره 600 روبلا شد. یک 6 خوری در اومده نمیتونم اکا جون. کم اول حاصل بباشه 9 ادم از فیل که فخردین. اول 9 ادم تماشا کن بولینگ نیست. اول ورود کانالو ورود پول اکا مجوج میگه من نگیتی. اکا مجوجون فیل خفا بود کور داشت اکا جون. بریم دارچی. ما دارم هوا اکا مجوج 400 رو بوده اکا جون. یک رقم در اومده نمیتونه رقم 16 بریم 5 شون دو ای 7 بریم 7 چند اکا 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 آنها در دیوانه ما 1 2 3 4 5 6 شی پلانگو اومد بگیره زنگی میخپا. اکا مجوجون شی پلانگو دکجو بده که در ورنه درمادی. اکا بهروز رقم 3 و 4 1000 روی که اکا جون 1500 میشه 300 رو دیگه دون اکا جون دست مو. اکا امین 1700 شه 1100 دونه میره ویگیز 2400 که اوشا. ای بچه سلام پرنسس علیک سلام پرنسس. این دیگه خوش آمدی میگه پرنسس خوش آمدی علیکت. رقمی ها شی پلانگو 20 رقمی 2 11 3 اکا بهروز 21 4
ау шерпаланг ошава 5 2 калонада 12 бу рақами чо хали бизан та 5 мен дарши фахринҷо хушомади бере шерона ошава шербачо мен дарши боза давом метем ау меге шерона ау мегем ака бедун 2400 веикл ошава гап тамом тай хадан пирса پرنده پولی غسل تورا کلمه گیرم یه درشی تا 14 خیلی تمامشه فلانگو او میگه شروع نه او گپ تموم میری اکای موجیجو شه فلان 300 دیگه اونا اکای فخردین 2400 دیگه اونا اکای بهروز انا 2400 2700 2500 دیگه اکای بهروز اکای معروف شه فلان 200 دیگه اونا اکای امجون 1000 دیگه نشیدن میری درس رقمی او میگیم تا پوچ سه توز پارتوین اکای 5 11 تاگ پوچ رقمی 6 20 اکای بهروز دیگه نیت بعد نشدم دختاو تای پوچ هر سه پارتوین رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 10 بو رقمی اوشاشه پلانگو بریم رقمی 5 او رقمی 2 او میگه شروع او زنده و شروع زنده و سربلند باشین رقمی بهروز تو تایپو گفتی تایپو باید دیگه چی رقمی بهروز تو تایپو گفتی تو تایپو باید اگه دیگی تو تایپو باید دیگه رقمی بهروز من درشی اصلا سه توزون بود تایپو برای سه توزه انا اکای بهروز گپ تموم من اکای موجیجو اوشاشه بچه کارتا از در کجا من درشی هم اکثر شون شده نه میریم بی خاله و که فخره خواهد اکای موجیک شیپالانیو 300 شکجون 800 گرم کارتا از در کجا اکای فخره 2400 شکجون 2200 گرم کجا اکای بهروز 2500 شکجون انا 2300 گرم اونا اکای معروف 200 گرم اونا اکای امینجون 100 گرم اونا میریم درشی همین است و یا 10 خور بسایش رقمی 2 11 رقمی 3 12 پرنسس همینجا رقمی 4 21 رقمی 5 3 او 30 10 سه پارسه رقمی 6 10 رقمی 7 او میلیون شکست که فخردین رقمی 1 31 اونا شما بود 30 او شما رقمی 7 رقمی 1 اکای موجیجو کارته سو اوزونه داره که میلیون تونا شکست رقمی 7 و کارتا بریم درشی گپ تمام شد فلانو گپ تمام او شاخه نفت او میگه میریم داشتی گپ تموم شد فلانو گپ تمام خواجو جان خدود اپان خدنای بوشون کیرزونا بازی کنم کی چشمونا سخته گیتا میریم برقدای بخدا کو اکامه کو خدا دروغمه ادم کو ای 4 5 6 دیر 20 سال تو 6 ساعت خورده 20 سال 20 ساعت تیم بول من تو ساعت شبانه خونه میتونم همین روز میگن که بعد دیابت خوب کردن اون ساعت بعد ساعت 3 تا ساعت 7 میریم اکای موجیک شیپالانجو 700 دیگه اونا اکای فخردین 2200 دیگه اونا اکای بهروز 2100 دیگه اونا اکای معروف اوشدیم اکای امیجون شیپالان 100 شکجون 1400 دیگه اونا پرنسس که جوشی شرط ما تا زمان تو تلفن تا برید
همینجا روزنامه حافظ تو کیف خوش نگیره سیران افی سلامتی روزنامه حافظ تو کیف خوش نگیره افی سلامتی روزنامه حافظ تو کیف خوش نگیره اکر بیروز بخدو قسم کیف خواه جای نوز نگاه ساعتهای 3 محکمه کنیم بگیم 3 4 تا ساعتهای 5 قریب بدون مکان رقم 1 11 بخدا همه 24 6 ساعت خومنم رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 او 3 دما رقم 6 20 31 bu raqam au prinsesa چه تقریبا نباشه prinsesa prinsesa وعده کرده چی گفتی هر نمر بگونم ما میتونم ساعت ادامگاه نداری میره درسی او میگه شی پلنگو گپ تموم 6 ساعت کمان اکای بیرون شهر خونه شهر ادام دکو اکای بیرون همه بسوری میگم بخدو شاو درات بدور باشید معروف دو پاس گاب نیست شی پلنگو رقم 2 خوریمون 6 رقم 7 بریم 5 رقم 6 بریم اکای معروف شی پلنگو شما در کجان ما زنده و سلامت باشه نه اما میگه اکای معروف آخرین دکانم تو را ببینم میترسم او باچا پا اکای ما تو ندینا ترسه دو خیلی ما ترسم میریم اکای موژیک 600 دیگه دو نکجان اکای فخردین 2002 شکجان 2400 دو نکجان اکای بهروز 2100 2900 دیگه نکجان اکای معروف برو اکای امین جون 1300 دیگه نه هوینا وی پادانات دستای من چیکار داری میریم اکای موژیک رقم 1 کجا تو دانش کنون 600 دیگه کجا بریم دالچی اکای فخری رقم 5 رقم 6 انا 2200 کجا بریم دالچی اکای به رقم 4 رقم 3 1900 کجا بریم دالچی اکای امین جون رقم 7 1300 شی پرانگو رقم دیگه همون خولی مون کی نه بریم رقم 2 خولی مون شی پرانگو ماذا بگی یکم پرنسس بتون اسکیتا پارتو پرنسس رقم 2 پرنسس رقم 2 پرنسس رقم فخری روز میشه بخدو با قدرت بویدستا بریم پرنسس رقم 2 اخد میریم درش او میگیم اکه فخری ساعت 2:15 که جو 2:20 بخدو که جو سوی که پارتو شی پلان های سحر پارتان آکا سحر به پارتون وارد جام بکنید پرنسس پارت با همه فخرش فخری گفت که من روز دیگه میگه کارتاش دیگه نمیتونم میگه دیگه خوشنا بارد ای و استغفرالله میگه که مقصد وای این روز میگه خود بوی دیسا شوخی میخلن گفت اکاجو رقم 2 خولی های پرنسس پارت نوشیگری با همه فخری نشه میدونم که فخری نکن که مدام پرنسس ازدیوات میکنه نوشیگرم دیختا چورد میکنه موزی تا اکای فخری رو چورد میکنه بریم اکای انا بهروز 1800 دیگه نمیدونم پارتوفت او دا پارتوفت نکن چتقه باکی جو پارتوفتی پرنسس ما سر پاس کردم برای تو سر پاس کردم دیگه جو پاس کردم بریم نیومد برای دوگانه دو بخشی او پرنسس 100 روبل روی کردی او آشدیم پادانا یک کپوری بسروی کردی میرم رقم 6
گذشت رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 بو رقم 5 اوشا پرنسس گیره نکن عزیزکم گیره نکن عزیزکم تقدیر تو کرتا همین تقدیر تو کرتا میره که پلا اما میگه دارچی پرنسس پاستور یا پاس هم اکتاک شو شوی نارو هم اکتاک شو مده این گپ تموم شی پلا همه گپ تموم با جان کرو گپ تموم برین دارچی شیرونم برین دارچی او میگیم اکای فقدین یک بار 20 هم گفتم بای دادم 10 11 برین دارچی اکای فقدین تو چوی خطی پرنسس سوز گوانه زنی بگم گپای بزرون تا چی اکای موجودون 500 دیگه دمونا اکای فقدین 10900 دمونا اکای بهروجون 1800 1600 دیگه دمونا اکای امین 1200 دیگه دمونا ایش پلنگو رقمی دو خلی مون بریم نه بتش تموم اکای مفخدین 10800 دمونا اکای بهروجون 1700 یه رقم دوریم ولی 1800 اکای بهروجون من دارچی داده کو یکم تموم یک کنجی فخرین دو کارتا دو کم بتش یا رقم اکای بهروجون تمام داده کو بریم رقم 6 هول اکای بهروجون 1800 دمونا رقم 6 12 من دارچی پلنگو رقم 7 11 رقم 1 اکای موجیکمو رقم 1 20 رقم 2 پرنسس رقم باشه 10 20 انا ها رقم 3 21 رقم 4 23 1800 که بهروجون رقم 5 20 که پلنگو گپ تمام 21 شیرونه وارشتن اکای بهروجون 1800 من یکجون 1800 من دارچی او میگیم برای سه و چور اختلافی نه دیده که 1700 درخت خانده سه و چور میشه پلنگو گپ تموم وارش رقمی سه و رقمی چور اکای همه رقمی 7 بدونه واردش پلنگو اکای موژیک همینجا اکای موژیک اکای فخری رقم 5 اکای فخری رقم 5 او دوزنا داره اکای موژیک گفتیم چون میهن دوالیم بریم رقم 2 6 خونمو اکای موژیک نیست رقم شما بدونیم خال بودو گفت چون میهن دوالی اکای موژیک رقم 1 بریم 2 6 خونمو شد پلنگو 2 6 پرنسس دوباره نمیدونه پرنسس ایما با تن تو باشم با خود پول که تو کوبی پاد با فخری نکم خیلی سوخت بود رو موزیک تمام فقط سر بزن از تو میوز کردن گیرم که فخر اینجا از تو میوز کردن بگیرم پرنسس ها نه پول نیست پرنسس حالا بگه فخر تو سپانسر دو تو چوکای سی وقت پرنسس ها فقط تو موزیک صدر بلادا میره دارچی گپ تمام پرنسس تو فقط موزیک تمام گپ تمام پرنسس ها تو فقط موزیک میره دارچی او مگه شیر پلنگو او مگه لابگری لو لابگری لو میره سن شده چون میشه پلنگو 4 5 7 1 3 4 5 7 1 3 4 5 7 1 3 1 2 3 4 5 6 اکای بهروجون کشیدش شه پلنگو من دارچی اکای امین او 900 دیگه انا ها اکای فخردین 2500 دیگه
Akay muji rakam tadır var makacon 200 دیگر kadem eza 1200 o şava. Gül da bule treza reza. Kas ay prenses emun nos ku hoş mi hoş bureza. Mikrofonu şey palango. Rakami çor. Gap tamam. Rakami çor 20. Gap tamam şey palango 20 5. Rakami şaş. Gap tamam. Akay aminjon gap tamam. 20. Akay muji gap tamam. 12. سه گپ تموم 11 گپ تمام بو رقمی ها و خجون اوشا میگم کرد بریم رقمی دو مونده کارتون من ها یو میگم بریم اکای امیجو اوشا اکای امین رقمی ها اکای امین ای اکای امیجو اوشا شی falan ne darşi dur bu nada bekleşti akay böyle kaşıdım şimdi okumatın ayısı şey başlar ne darşi Neredeyse çocuk kartı kaçtaki bu sapşe derim ola yani. Au megim. Gap tamam. Hafıza rakam yak verin. Baxdo qasam akay berjo megum baxdo qasam karta poli bud kadum. İki modum sapşe tipi olmadı akay beruz. Bazı ki akay beruz uca karta kaçtaki. Verin. Akay mujik. Sad diga duna. Akay Fakhridin 2300 diga duna. Akay Behruz 1500 makajom. Akay Amin 900 1200 dadi 2100 şa 2000 makajom. Prinsesa rakam tabedur Fakhridin man minus mekinum 2200 mutak. Akay Fakhridin ona. Ben darshi. Au mega şey palango. Rakam yak. 22. Rakam 2 au 20. Rakam 3 11. Rakam 4 au هنوز کسی دما برومادا رقم 5 33 6 20 7 20 bu رقم چو اکر بیروج اوش شاشه پارا من رقم 5 پرنسس همینجا 5 مقدار کارتا دادیم نه boş karta دادیم پرنسس همینجا پرنسس ها بریم دارشی او میگیم او میگه خیلی اگه چخچخ خو خیلی بچه مطلب فایر خیلی چخچخ کنی نه وارد گن بولیسی او میگه میشه پناهو گپ تموم شروع نه دو جان خیلی از گپ تموم گپ تموم او میگه شروع نه او تو تاونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل آسان کنه پرنسس رو گم نکنه اما ها پرنسس ما بوستوم فخریم Akay mujik Akay Fakhridin 2200 çakacağım. Anaha Akay Fakhridin baraytı. Akay Fakhridin iyi prenses atimin üskünü bu xilani ki çömüş dedi. 1900 buna. Ho boşa ho bugün ne boşa degum. Akay Beyrut 1300 1500 1900 geldim bakacağım. Akay Aminjon. Akay Aminjon 1900 geldim buna. اوکی اومو من درس گاب نیست ها رقم 5 11 او پرنس برای ما رقم 6 20 من میگم دوگانه چی شد 10 میگم با 20 میگم نفهمیدم من گفتم نفهمم خوب 20 10 20 همش تا یک رقم 20 رقم 1 10 رقم 2 انا 22 رقم 3 12 رقم 4 20 bu rakami 2 oşa prenses çe takamna bu şeme rakami 3 au eğer şere ina au prenses gap tamam ana ha akay gap tamam var megim gap tamam prenses zat karta prenses gap tamam akay müzik hamca akay müzik şey palanca hamca kacon
بریم درش اون میگه شیپارانگو زنده و سربلند باشیم بریم رقمی 3 زنده باشیم اون تا اون ای چاشه اکای موجی همونجا که موجی اکای فخرین 1900 1700 بمونه اکای بهروز 1700 بمونه جون اکای امیجون 1800 بمونه جون پرنسس رقم نبوشه یک اونجا تکو 500 دیگه بمونه شاینا شناختی واه شناختی می باچا گپ تمام اکاجانو رقم یک خولی اشری نه اکای موجی نیست اکای موجی جون بریم خیلی کنم بریم چیکار میشم بریم اکای امین بیشتر بگی اکای امین 1700 دیگه دمونه بریم دارشی رقمی 3 رقمی 3 11 خب میگی تکی رقمی 4 12 رقم 5 21 رقم 6 20 7 او 11 رقم 1 30 رقم 2 20 bu rakamı akşam önce o şu çalışıyor. Başıma bir rakamı 2 اون میگه شعر نه اون گپ تموم حجبو جان کرد گپ تموم بریم اکا همینجا با بگیریم و دیو پس کاکا جون زنده باشه فرنگو زنده باشه بریم درش اون میگه شعر نه نه که بوشا شیپارانگو رقم یک خوره شعر نه نخود جورت بوشا چی؟ نه ما گپی واکای خیلی اکای گفتان دوگانه ما نگفتی خیلی با جورا بخیره میره درش تو جورا رو فرار نکنن از بای بوی جورگی ناورد میره شیپارانگو درشی اکای موژیک نیست اکای فخرین 1500 اکای بیروجون 1500 ماست اکای امین 2200 دونه پرنسس 400 دیگه دیمونه میره درشی اکای عبدالرحمن خشون شیپالان رقم یک خوله بگی شکا بله اکای عبدالرحمن جو صدرولی اکا جون همه سلام دودم نک کپیدیش نکی آفیس اکای فخرین فهمید اکا جون چی شد راد بودن بیست توی بیاک همینجا اکای موجی جون رقم تمگی اوش نگه اکا جون اکای موجی اوش نگه رقم تمگی اکا جون نه رقم بودنی بودم همه سلام دودم کپیدیش میگه سلام دودم سراز کپیدیش aha اکای موجی رقم یک تمگی اکا جون من گفت اکای فخر اوکی نه نکن نفهمیدم شما اکای موجی رقم یک تمگی اکا جون شیپالان اکای موجی جو دوام شیپالان
تو چرا که بیرز اقصاد دیگه موشه پلان تست بزکنیم اخی رقمو خوله اکا موجود چه بود بکنیم رقم یا اکا موجود رقم بکن شه پلان جون اکا موجود خود تا بردن بگیم رقم که کجا مینوس بکن شه بچه رقم 2 23 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 اوه رقم 6 20 آنها رقم 7 11 همه اخد اکا موجود جون بگیش اکا اخد رقم 1 11 اکا موجود اخد بگیش اکا موجود او رقمی انا 2 اوشا ما گفتم اکا مثلا کار پر بوده جون بریم دالشی اکا موجود گفته پیش اکا موجود رقم اخد اکا جون کی او میگه شیپالانگو گپ تمام حجبو جان که شیپالانگو گپ تمام او میگه میره رقم 1 اکا موجود کای آخ رقم 2 در رقم 3 میشه نه پرنسه چقدر اکا موجود جون انا چانس پاپا جون 700 پارلی شیپالان 600 گردمونه اکا فخردین 1500 دو شکا جون یه رقم 2 زنم جوزی اوهو 1500 شکا جون 1300 گردمونه اکا بهروز 1500 1300 گردمونه اکا هاف اکا همینجور 2100 گردمونه پرنسس 900 گردمونه بریم دالشی قبل اکا بریم رقم 3 رقم 3 20 رقم 4 او میگیم 21 رقم 5 20 آنها رقم 6 22 رقم 7 آنها 22 رقم 1 آنها 20 رقم 2 خوکی خنه 22 شیپالانگو بارا میدونه 300 روبلی سه چو بارا گاب نیست اکو بارا میدونه شیپالانگو بارا چه رقم 6 رقم 7 اکای انا بهروز رقم 3 و 4 درو واردن اکای موجی رقم 1 درو واردن می جانگ شیپالانگو می جانگ 3 و 4 یک اکای موجی بریم دالشی اکای فخر اکای 5 درو واردن اکای فخر اکای 5 دو مونداوارا خوله شیپالانگو رقم 2 خوله کدوم یکم نمیتونه تموش می دو مونداوارا خولی یای وقتی پرنسس نمیدونه دا مقصد بریم دالشی حالا اون میگه شیپالانگو گپ تموم شیپالانگو رقم 2 خوله شده رقم 2 خوله شیپالانگو بریم دالشی او میگه می جنگیم شروع نمی جنگیم گپ تموم میگه می جنگیم تا تاونه دوستان را گم نکنه ای رقم 2 خوله رقم 2 خوله برام رقم 2 بریم دالشی رقم 5 6 نشون داره 7 بریم اکای درا هیچ کنه رقم کشون شو اکای بیرجون درا نمیگیری کلاس بدن آنها او شما 1500 روبل بریم دالشی 1 2 3 پرنسس همه پرنسس های برافی اکای بهروز گپ تموم 1300 700 دیگه دونه اکای موجیک شیپالان 600 اکای اونم 300 رو دیگه اکای فخرین گپ تموم 1000 دیگه دونه اکای من گپ تموم من شیپالانگو میکفم رقم 7 همه بود شیپالان خدمت او شو 1500 بود 7 11 1 1
12 د اسه رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 21 6 رقم 6 10 bu رقم 5 o şangaki Fakhridina ben darşımda karton icat eder. رقم 6 verin. Gap tamam şey falango hocu can kalır gap tamam az gap tamam efendim ne az gap sabır efendim şey falango az gap böyle darşı to tavana dur sonra buna kırı o şabala kemucu ve o şabala kemucu o şaşı falan ha jo ki safardari kemucu kurban sara gelmeyin prensesa böyle darşı prenses ama botume fakhrim ruhan cisman aslında fakhri botume fakhra bu diling bardırıyor böyle darşı falango gap tamam gap tamam şey falango Akay mujik gap tamam 200 دیگر نکردیم ما akay فخری 1000 دوونیم 1000 میشه 2300 دیگر نمونه akay بیروت 700 نکردیم ما میمونه تا 500 روبل دیگر akay امین 2100 2000 نمونه akay پرنسس 800 دیگر نمونه درجه پرنسس ها بریم رقم 6 22 پرنسس همجایی رقم 7 11 رقم 1 12 hala bak gazla yok olmuş ben rakam 2 istiyar rakam 3 da rakam 3 da hol ya vakti tam gap da budur o rakam 5 20 hava tam şükür bu rakam 6 o şöyle bir rakam ha faiz da cevap vermedi au megeme şöyle na au megem gap tamam hoca can karşı çok gap tamam benim dersi او میگه شیطانانو زنده و تنبلان باشیم و بشتم فخیم ما بشمام فخیم شروع نه تا تاونه دوستان رو گم مکنید او دوستانی مهربان رو گم مکنید در جهان مشکلش هست رقم 7 بریم یعنی زنده و تنبلان و خانه آباد باشید توی در این خانه مبارک شود بریم اکای موجیجون صدر بلگل اونا اکای فخردین 2300 2000 800 دیگر دمونه 2700 دیگر دمونه که جون اکای بهروز 300 دمونه اکای امین 1900 دمونه پرنسس 700 دیگر دمونه بریم درچی او میگه میره رقمی 7 20 رقمی اکای موجیک مو 22 نه رقمی 2 10 توتال دوستا گونه رقمی 3 او 20 رقمی 4 11 رقم 5 24 انها رقم 6 20 bu rakamlar o şarkı rakam mükemmel ve rakami ana 2 او میگه şey falan go gap tamam şöyle lan hoca bu can kadı şey falan go hoca bu can kadı vereyim ana ha benim rakami 2 totavone sonra gumma kone dırdırın dostani mehmara gumma kone dırdırın در جهان به دوست بودن مشکل آسان کنه دو کسا گم کنه انا ها ای دوست بر پدرت رحمت دوستم بریم اکای مجیجون 100 کارتا 600 گرم اکای فخرینجون 2700 2000 انا 500 دیگر نمونه اکای بهروز شماشه 100 دیگر نمونه اکای امین 1800 دیگر نمونه که جون نیم داشتی پرنسس 600 دیگر نمونه بریم او میگه رقم پرنسس هم یک شوین دینگای برای اصلا رقم 2 نگاه هست که 22 رقم 3 11 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 20 اکو بارا بدون جوش دا 300 روبلی اکو بارا بدون جوش دا 300 روبلی انا ها باراش رقم 2 رقم 4 اکای بهروز 3 جوش دا گیرتا اکای بهروز رقم 3 بر دارت şey falan yani çeniz اکای موجیک رقمش هم بدوریم بریم اکای موجیک رقم bakın korda ben kutu vereyim ما 4 رقم سمن نمیدونم مقصد بدور
Akay Fakhridin tiz diyet Akay Fakhridin ey bacha Akay Fakhridin خوش بوشی بخدا کرد Akay Fakhridin Akay müjde duru vardı rakamda da var akacağım duru vardı Merin Akay Fakhridin hamca Akay Fakhridin Akay Pan Şaş haf ki Akay Amin Akay Fakhridin hamca şey palango böyle rakamı ki var bu zaman Akay Fakhridin جون ya rakamı ki var گذارم kartı parti همش پاس میکنیم ببین چیکار میشه چی گفت اکا قابلت بریم اکا فقط 5 اکا امینم مفکر خوش بوده که واکرا باز ببین واکرا نمیشه کارتا پاس میکنیم با خاطر که من آیسی تو با چیکار بشه بود دارش میره او میگیم قابل اکا فقط هم بگذارم سون تا روی میکنیم چیکار شما نشوا بریم دارشی مقصد دار که درونه گه یا دانا دوی دیوی گناشته شده ای ما کومیدن اکه فقط تو میتونی پول پرینسیس از دام بزنی در چشمه نیو که چشمه تو خوب بود پرا ای دارم جبده اکه امیر رقمی 7 درو آردم یعنی دارسی تمام رقمی 6 مون قولی مون گفت تمام شی پالا هم گفت تمام از دیگه گفت سر میکن شده نه دو نشونه رقمی 3 میریم اکه امیر نگه ایو خنده ها شوید اکه امینی مرا خنده ها شنوید یک دو سه اکه امین خم خوب داری چی شی باشه بریم اکه بهروز اکه سه اکه جون دوستا دیگه باید میپرسه اکه جون بگن نپرسه جکو اکه بهروز جون انا 100 دوستا دیگه اکه جون اکه بکنیم بریم دارشی اکه موژیک 600 و 300 دیگه اونا اکه فخردین انا 2500 و 2200 دیگه اونا اکه امین اکه می هفت اکه امین نیمو که باشه 1500 دیگه اونا بریم دارشی دو رقم و طرفی اکه بیروز داوره دارم و چخیرت فکریم اکه امین جون همجا اکه امین جون اکه امین جون اکه بیروز همجا اکه مکمو اکه بیروز مکمو با دوستا دیگه اکه کشی باشه بریم رقم سه رقم سه روز پول دوم اکه پول دوم در رقم سه دا چور دا 5 22 7 20 1 22 آنها 2 11 شی پالانگو گپ تمام پرینسس پرونده من بودی میریم اکو بارا به درویم 1500 به یک تو شی پاچو 800 روبلی بارا اکو باراش در رقمی 5 رقمی 1 800 روبلی بارا اکای بیروز رقمی 3 اکای بیروز رقمی 3 بریم اکای امین رقم تمام داره اکای امین جواب میتونم اکای امین جون 2 و 4 خولی مونده بگیم 7 هم خولی مونده آنم تاریوش خط میگه بریم مثلا چکه امین اکای امین جواب میتونه شی فلان چندی 800 اکای امین جون 800 روبلی اکای امین جواب میتونه شی فلان نبوشه که اون نمیاد کشیم شد امین چور اکای امین رقمی چور گاب نیست او میگن شی فلانگو اکای بیروز چور تا بتون برا اکا جون او پنج شما در رقم یک نمیزد چیزی خولی هم پرنسس پرد جو پرونده ای پرونده به معنی نخواه اکای فخرین جو دیل دیل خدور میره و اکای فخرین و اصلا کارتش پرید نگو
او میگه میشه پلانگو او میگیم گپ تموم حجبو جان کلو مرخه 20 ویگ چانده بریم 1500 بود جمعی 800 جمعی 400 2700 میره دارشی رقم 1 2 خله 3 4 5 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 ده بولگاه تو کنون 1500 جمعی 800 جمعی 400 2700 میره کفون شیپالانگوی اسکو کنون اکای بهروز 1500 تکجون 200 دیگه دمونا اکای امین 1500 تکجون 700 دیگه دمونا 700 دیگه 700 دیگه میره دارشی 2700 او شوا میکفون رقم 1 اکای انا موژیکا رقم 1 21 رقم 3 21 4 12 5 10 pardon 21 همون کارتو در جیب دخی انا که 1350 1300 برا میره دارشی 1300 برا شیپالانگو اکه فرجو پاس شکل در واتساپ بنویس خیلی در واتساپ کنیم 2200 دلار که تبدیل کنید شا اکو 1300 برا شیپالانگو هیچ کلمه داره باید هر چون بکش رو تقسیم کن اکه موژیک باید هر چون بکش رو تقسیم کن اکه جون ندارم کش اوکی پاس کش میگم اکه امین جون نمیدونه اکه امین یک نشون امین چور موجی بده فرما اکه امین بدرو والا شیپالانگو اکه امین بدرو والا انا 1300 بگیم 1300 مینوسی 700 اکه امین جون 1300 مینوسی 700 600 دیگه روی اکه امین جون بره دارشی میگه اکه فقجوز میشه اکه بالا تماشا بکنیم و به اکه فقجون سارسما شدن در کنه تو میگه کی میزنی باره به جنگش شیپالانگو میگه ما به جنگیم چند پردون 600 دیگه اکه امین جون یک نشون از 3 4 1 3 4 1 3 4 1 1 2 3 4 5 6 7 8 بریم اما که 10700 بود جمعی 1300 هم سیمونیم هزار بریم دارشی همی برانم تماشاتون رو بخوریم همون خیلی افتاد که فقط توقت بکنه بودیشه باشه اکه امین رقم 4 رکته بکشه پلان 600 دیگه بریم دارشی سیمونیم هزار بکشه بریم خود درمی او oşa kademe da şey palango oşa var. Ana ha pul yakamadı gap tamam şey palango. Pul yakamadı. Böyle darşi. Böyle mekafon şey palango. Rakami se. Rakam se. Da. Rakami çor. Çor. Au. 23 رقم 1 رقم 1 نداد 20 bu رقم 4 o şarkıyı Amin'e megim onları karton var
سه هزار او شواکه و رقمی 5 5 6 پاس کرد شیپالانگو 5 6 پاس کرد 5 6 خوله شروع نرو رقم 5 6 مون خولی مون بریم در شیپالانگو رقم 5 6 خولی هست اکر فخری جو پاسش بکشیم و جو دوام تی بریم در شی او شبال او شیپالانگو او شبال گپ تمام حاجون جمع کنو اکر فخری پاسوری و پاس اکر فخری بریم در شی اما گپ تمام که باشه 14 باشه رقم فهم بریم 5 6 خوله فخری نباشه اکای انا فخری جو خشون شیپالانگو زنده و سلام باشه اکر برکت هم میکنید نمرو تا برکت هم میکنید 3200 تا بریم در شی 5 6 خولی مون شیپالانگو 5 6 مون خولی مون بریم اکای موجیک 200 دیگه اونا اکای فخردین 2200 تا کجا راکت راکت 2200 تا اکای بیروز 200 تا کجا او دمونا اکای امیجو 3500 تا کجا گاراز اکای فخردین جون راکت راکت توخری هم بچات ما می قام میبینیم که نباشه ما محکمش میکنیم بریم اکای امیجو اکای امی 3400 دیگه اونا بریم در شی اما پرنسس نوشیگی شب 500 دیگه اونا بریم در شیپالانگو 5 6 خولی هم خدا خودش واخدو 5 6 خولی شیپالانگو 5 5 6 پستوی براتانی بریم در شی او انا هم پونه اکه فخدی خیستگه داولی سر دیگه شیپالانگو 5 6 خولی اکجونو رقم گیرو داگو پس 5 6 نمی اکجونو شیپالانگو 5 6 مون خولی او میگه شروع نه 5 6 خولی اکو رقم گیرو کسی سر اکجونو او میگه خیلی خود که بگیم اوه خبو خبو نه اکه فخرجو البته بگم اکه فخرجو شبای خوش اکجون یکی ای همین قناه سمتونا شش مادا اکه همینجا شش متر تا اکه همین 100 و 400 و 3300 اونا بریم خاوش میکنه در جای عروض رو فهمیدی بچه چون شکل کنم اکه فخر نکی خالی رقم 5 اکه 5 مخوله خاصمون میگه میره شیپالانگو رقم 5 رفتیم رفتیم قبل نیست رقم 5 11 رقم 6 20 رقم 7 انا ها 32 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 30 بو رقم 7 او شوا برم رقم 1 اکای انا اکای میرسیم شیپالانگو انا تمام پرینتر بو ایزونا کش تمام ای بخدو دختر من قدر دورای شرم دوره شیپالانگو دختر یوش باز کنه تو اکای فخری باز کنه تو قسم هول بس اکای همینجا اون باید هست بهوزا اگه باشه تمام اکای بهوزا دا چی خیلی یک سمون دوری میستیم اکای بهوزا خیلی یک سمون دیگه دوری اکای همینجا خیلی 2300 دیگه دوری میریم دالشی 2300 کارتا داد اکای جون نمونت 2900 دیگه میگیم پاس میکنم 2900 انا اکای فخری 2200 اکای بهوزا 200 اکای موجی اکای بهوزا 1000 میریم انا همه بخدو تمام ترتلیشنی
Ana ha. Prinsa ma tra guftum biyo ma tra bled mekindim biyo tu gufti ki ne. Ana ha. Bu hem aço buvanak na. Akay davla bejo avu mege şeypalango se rakami khol dorim 7 6 5. 7 6 5 khole akoy rakamgi yes kitoni bud. Akay davla beg shon rakami 7 6 5 khola sherena. Akay davla beg avu mege şeypalan 6 5 kholi meuna. Ena pula partos mega. Pula partiyamın pula partiyim. Olit kazoram kın baba. Mazorat kın mazoram kın mazora kın tu zora kını. Aka hami khayki khush zora kını ki. Hami khayki gavnes aka fakhrin jo gavnes şey başa gavnes. 2200 dolar kajon. Ah başa presime ihtiyacı zora kın. Bak do qasam. Hol dira qamga khulay. Khaka farjo khoboy khush palanjon. Khoboy khush men dalshi. Akay o da ana approach duraytun şey palango yaks tak mesleğim şansım durdu hazır nasadan. Hazır nasa şiraf. Ama ya jobajo kaka kadyon khama Akay Fakhridin. Mon juktin Akay Fakhridin. 2200 memuna şey palan. Meri. Ana kya varak todanay metin baxdo hama varak puray. Benim darsi. Ya todanay küçüga beşmesin. Akay mujik. Rakam yak. Akajo kartı da bozu durum sadi digar memuna. Benim darsi. Akay beru rakami 3 و rakami 4. Aka hazır durum aka durum 800 digar memuna. Benim darsi. Akay da abi mere rakami 7 hame girim. Bozu proje. Şey palango. Prinsesa from şöyle. Prinsesa rakami 2. Ana 500 durum 400 digar. Durum ta baksa 400 digar memuna. şey palango rakami 4 5 kholiya sheruna. Akay beru aka fikri bad nakre. şey palango rakami 4 5 kholiya. Akay davlabek hamija akay davlabek. Akay davlabek bosh 4 5 khol. 5 6 5 6 bakhshish 5 6. Akay mujik hamija akay mujik. 5 6 5 6. Ben darshi. خوشروز زورکن کی حافظ پلان چو اکیک چوری پایین و زورکن بعد خود میای şey palango numara 4 sevmiş aslar. Akay dalgız plus ne moda vereyim. Yok. Tamam. Ya komedi kuçi beşa. Kuçiga beşa kan vereyim. Akay davlabek hamca akay davlabek. Ana nav hafızalar akam yak merimi. Akay davlabek sesar vuruyor her şey falan ga. Ana. Oza karhe rastaj gözül bekleyeyim. Akay mujik drametun o 15 akacağım. Akay bölü taşsa da akay davlabek haftı. Ana ki dramet mohi çanagu. Panja evet o 15'im. Akay davlabek hamca akay davlabek. Rakam şabutu ta. Akay davlabek. Akay davlabek olmadı aka. Au megen şey palango me cangi. Akay davlabek yuş yakacağım. Halbuki hafta kolatayım şu an. Akay davlabek dışarı diğer de ona acımadı. Benim daha şarkım yak. Akay müzik. Da. Rakam 2. Misede. Rakam 3. Da. Rakam 4. Sivyak. Au. Rakam 5. Da. Rakam 6. 20. Rakam 7. 20. Bu rakam 4 oşa. Akay müzik akay davlabek hamca akay davlabek şey falan sizde.
همون میگه من اکم اونجوری چیکار که پاسور بگه کجا من دارچی رقمونه که خولاش پلنگو رقم پرمن با گاو اکم اونجوری شه پلنجو خشان شه نر زنده و سالما باشی اکم خوب بده تمام اکم اونجوری فقط سرکه پارت بدون روزانه با جنگیم همون میگه این سوال افسر 3 و 10 تا رقم 1 6 5 خولیار 1 6 5 خولیار اکم داوره بگیره که 7 بوده داره بریم یا اکم موجی خاطر اکم یا اکم بیروز خاطر پرنسس همون لگیا خب اکم موجی جان خدا نگهبان خاطر در پناه الله باشی خوب خوش پلنگ ما با تو میفخر شیرنا زنده باشه کم دوره ایفه بود میکنی زنده باشی همجای پرنس موردی اکای بیروز تو دیگه پای بچه چی گفتنی ها اکای بیروزی وقت 800 کارتا از 1000 انا 400 گرم به مینوس 1400 بده همین راستی او اکای داوود جوش پلان رقمو خوله سه رقم خوله بودی پراسو مان شد اکای داوود بیگ انا 200 دیگه دور کلیون 500 خاطر بچه‌ها نمی دروی اکای داوود بیگ 500 خاطر بچه‌ها نمی دروی اکای محمد شریف حال بس اکجون رقم خوله بودی میدونم حال بس در بودی پراسو رقم خوله شان بودی 500 سر نتوشه پلنگو میسی آره کی اونجا اکجون رقم 1 6 5 دوباره خوله ای در بودی پراسو خوله رقم 1 6 5 در بودی پراسو خوله شه پلنگو در بودی صدروله رقم 1 6 5 خوله ما بگی چند رقم بگی اکای محمد شریف چند رقم بگی اکا من دارشی اکا من باید بوده دوام میکنم 4000 رقم پامیدیم چند دیگه صدرولی بودی پراسو اکا جون بودی پراسو تمام رفتیم اکای محمد شریف اکتا کشه پلنجون اینم نمرو 60 اخیرش دست بیبان اکتا کشه بوده دوام میکنیم او میگه شیر پلنگو او میگه گفت تمام حجبو جان کرده شیرنا حجبو جان کرده من دارشی می جانگیم دارشی پلنگو پرنسس چه تا گونج تا تمام اکای فخری برو تمام برو اور خاطر اکای فخری چخچخش پسا اکای بهروز 1800 کارتا 1400 میشه دو کارتا بود 1200 دیگه اکای بهروز اکای دولت به 100 دیگه اونا پرنسس 300 دیگه اونا اکای محمد شریف اکای محمد شریف رقم 1 5 6 رقم میشه نه من دارشی او میگیم اکای محمد شریف 5 سال رو روی که اگه وقتی 200 دیگه شون اکای محمد شریف اومد اکای محمد شریف میکفون شه پلنگو رقم 5 اکای محمد شریف اکای محمد شریف اومد رقم تا میکفونو اکای محمد شریف کجا شیشه او رقم 5 11 6 اکای محمد شریف 11 رقم 7 اکای دولت بیگ 10 رقم 1 اکای محمد شریف 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 خاکی کنه 10 چه پلنگو با رقم 3 او شمیره رقم 4
Akay Muhammad Sharif هر طرف پاسور میکنه. اکای محمد شریف بریم دارش بولش میگم اون میگه شیر پلنگو گپ تموم. شیر پلنگو گپ تموم حجبو جان کدوس. یک پاس گپ نیست. شیرو در رقم یک دم بودی پراسه خوله اکای معروف خوشون شیر پلنگ اون میگه اکای معروف تمام یک اکای معروف. اکای معروف رقم یک اکای شیرنا گپ تموم می دارشی. از دیگه گپ سر کنیم. رقمی 3 رقمی 4 میریم. اکای بهروز 1500 1600 میکنم. اکای دولتبek o اومشی پرنسس دسته دیگر نمونه. اکای محمد شریف o اومش میکنم. اکای معروف رقم یک اکتن میکنم میریم دالشی. اکای معروف 500 پارتی 400 دیگر نمونه. گپ تموم. میریم رقم سه همه دا بول گوش پلنگو رقم 4 خیر رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 پلنگو 20 آنها رقم 7 اکای دولتبek رقم 7 10 رقم 1 رقم 1 پلنگو او اکای معروف 30 رقم 2 22 رقم 3 20 شیر پلنگو بول رقمی اوشا رقمی 1 اوشا می رقم 2 اون بگیم اکای محمد شریف پاختوره کجا اکای محمد شریف اکای دولتبek همینجا اکای دولتبek بریم دارشی. او بگیم اکای محمد شریف پاختوره کجا زنده و سربالا و شیر پلنگو زنده و سربالا و بریم به جنگیم دارشی. اکای محمد شریف جواب بتیم افتانگی بریم دارشی اصلا گیره که اکای دولتبek اکای کشیر دار انال که اکای دولتبek صبر میکنیم که رقم چی میشم بریم دارشی. تا همینجا اکای محمد شریف جون بریم دارشی اونا شما نه اکای همین جونجا وقت تو اخیرا ادام نمونه دو ادام نمونه بوزه ما نکنیم و سرم کشیر جون تو دو ادام نمونه تو مثلا 3 کارتا خولی نشم کجا سرم 3 کارتا که ادام بولا بوشم بریم دارشی. اکای محمد شریف همینجایی اکای محمد شریف اکای بهروز 1600 شکجان 1400 اونا اکای دولتبek اکای پرنسس 100 دیگر اونا اکای محمد شریف اکای محمود 400 900 دیگر اونا بریم دارشی. میره شیر پلنگو شیروی نه اکای دولتبek دایی شوی شیر پلنگ کنار شدی ادمنستراسیون دانشگاهی یا سوکتو دو اکجان خودوری باور که اکای معروف جان پرس بخدو اکای دولتبek جان زوی ادمنستراسیون اشتگاه که کمی تراشیر نه بریم این خیلی شد که رقم 3 رقم خور میشه رقم 7 رقم 7 ازش خوره میشه و 3 رقم خوره شیر پلنگو که بگیریم. اکو 5 6 خوره شیرونه رقم گیرم کسی 5 شگر خجنو پرنسس ها که جوشی پرنسس ها پرنسس ها که جوشی پرنسس ها اس هر دمرا پرنسس ها
اکای معروف رقم یک شش گفتم میریم. اکای معروف رقم یک شش. اکای معروف 800 مونا. اکای همینجور رقم میکنیم. اکای همین رقم 5 رقم میکنیم شیپالان. اکا رقم میکنیم با میکروفون شیپالان جونو. اکای دولت بجون رقم میکنیم شیر نه. او میگه شیپالانگو رقم میکنیم شیر نه. دلکان سخت و خیلی بوزه کنه نمی. بعدش رقم دوسته کامل نشه رقم محکمش میکنیم شیر نه. همین خصوص رفتن گرش کنمش محکمش میکنیم. پلی هفت دنی هفت 5 پلش نیست شیپالانگو. هفت ده 5 پلش نیست میکروفونو. نه کدام پول پرتوف. این اشکال هفت ده پلش نیست شیر نه. آه اکا پول پرتوف بکر همین دیسه دیگه شمونا. میریم. نه هفت تخید میگیم شیپالانگو. هفت تخید میگیم میریم. 5 پلش شما. رقمی دو. رقمی دو 12. رقمی سه. رقمی سه. او سه پیسه دنگره. رقمی چهار 10. رقمی 5 10. رقمی 6 22. هفت رحمتی 11. رقم یک 11. بو رقمی سه او شامی رقمی من رقمی انا. چون او میگن شیپالانگو او میگن گل گپ تموم گپ تموم. اوجبو جان پرنسس همجا پرنسس ها. پرنسس is this. هفت تاگو فهمه گیا. اکه همینجور رقم هفت ثابتمون اکه همین. بیا کن رقم هفت ثابتمون اکه همینجور. من شیپالانگو رقم سه رقم چون می. تمام. بریم دارشی. اکه همینجور اول میشده. اکه بهروز شیباچه 1700 میمونه که جون 1800 میمونه جون. اکه انا پرنسس او میشی امین اکه همینجور 200 او میشی. اکه معروف انا 600 یا 800 شی. بریم دارش بگی دیگه میگم رقمی 4 گپ تمام. رقمی 4 22. رقم 5 20. رقم 6 11. رقم 7 10. رقم 1 20. رقم 2 21. رقم 3 22. آنها 22 22. گپ تمام گپ تمام. هر چیز علاق ادام var. شیپالانگو هر جای ادام var. نه ورا درو مرحله ستادی ورا میدرویم. شرینا. باهاش رقم 3 و رقم 4. هیچ kanal نداره که برادر. دو خالی موند. دو پول بودی تا خالی موند اگر شیپالانگو. دو پول خالی موند. هر هیچ kanal داد بتون مفید در بیارو شیپالانگو. تمام اکه امیر رقمی 7 بریم 3 و 4 برای کاری بود. اکه امیر رقمی 7. اکه امیر درو ماده شیپاچو. اکه امیر درو ماده. اکه معروف نمیدونه اکه معروف. هیچ کنیست. اکه امیر اختا تو خب اکه معروف نمیدونه اکه معروف. 5 6 نمیدونه شیپالانگو انا. نونش چای. تو پرش من برم. تو بگیرش من بماره یکم. ای وارا 300 روبلی. وارا 300 روبلی.
شیپالانگو نه سای بانی خمسه کس بفرستم ولی من دارم اکای معروف رقم 6 اکای معروف رقم 6 درو وارده من دارچی یگان کسیگه نیست شیپالانگو یگان کسیگه نیست که جنو تو نشون دو از 6 میمگنی 6 7 3 4 6 7 3 4 6 7 3 4 1 2 3 4 5 6 7 8 9 گپ تموم اکای معروف رقم 6 اکای معروف 300 بمونا اکای امین 300 بمونا وی 1000 درو بولا کدوم میکفون شیپالانگو کدوم از 1000 برو شما اکای امین جان همینجایی بریم رقم 6 23 رقم 7 11 رقم 3 20 رقم 4 11 bu رقم 6 aşağıya kay ana نوش çay معروفه شیپالانگو رقم 2 مو خولی ای گپ تموم بریم دارشی او میگه درا یک کن در پرنسیپ پدرکش میتیم یک کن میتیمش پرنسیپ در همجایی میتیمش بازیم خیلی نشود بریم 607 بریم شیپالانگو اوش شمایی بکره اکای بیرو جون 1800 1600 نکه جون اکای پرنسیسا خیلی خود برو اکای امین جون رقم 5 رقم 7 اکای جون 100 رو دیگر دونا اکای معروف 61 300 اکای جون 1300 1300 گردون ای مرد همه افیر کو کیسه شیپالانگو او میگیم اکای جون او دیگه اون تو آوازم برای توی افیر مرده چی میره خواهد اکای امین رقم 7 اکتر شه بچه 75 رقم 7 21 رقم 1 11 رقم 2 پرنسیسا 10 رقم 3 11 رقم 4 20 5 22 رقم 6 11 bu رقم 5 aşağıya kamera رقم 6 شیپالانگو رقم 2 خولی اشیرو نه رقم 2 دوازده پراکسای خولی او میگه شیپالانگو درا هیچ کمه اشیرو نه اکا امین همینجا اکا امین یا او صبر شیپالان من دارشی او میگه او بچه اکا امین او زوری برو کشه بچه من دارشی او میگه رقم 5 رقم 6 بریم دو ما خوله درا کی میگه اشیرو نه اکا جانه ما دو ما خولی های بریم اکای بهروز 1400 اونا اکای انا امین 575 اکای معروف 900 گرد نشه باشه من دارشی یک دو سه چهار پنج شش تمام اکای معروف 800 اونا پرنسس همجا پرنسس هم بریم رقم 15 رقم 6 بریم رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 های
رقم 3 22 ای. رقم 4 21 ای. رقم 5 20 22 22. بریم اکو وارم دو شی پلانگو وارم دو شی رو نه. شی پلانگو وارم شی رقم 2 رقم 3 وارم درو مرحبا وارم دو شی رو نه. اکای بهروز رقم 4 گپ تموم. اکای بهروز رقم 4 اکای امین رقم 5 اکای محمد صاحب میخواد ما رقم 5 اکای معروف رقم 6 اکای معروف رقم 6 یک هفت خولمون. اکای محمد شریف شیپالان رقم 1 هفت خوله دواره 9 دواره 300 روبلا لگو رقم شما داره که محمد شریف بریم دارشی دو نشون داره 1 هفت خوله. اکای محمد شریف رقم 1 هفت خوله شیپالان دواره 300 روبلا میگی چفرم گذار دیگه مدار تموم. اکای محمد شریف 600 رو بکنیم. اکای محمد شریف 600 رو بکنیم که بچه من دارشی اون میکنیم گپ تموم. گپ تموم حجوت جان سرسه بچه رو بریم دارشی اون میگه شریدان بریم. اکای محمد شریف رقمی یک رقمی ها رقمی اکای بهروجون 1100 دیگر مکجون ما دارشی. اکای امین 500 و 200 دیگر اونا. اکای معروف 800 و 500 دیگر مکجون دارشی. اکای محمد شریف وقتی مکجون شریدان اکای محمد شریف 600 بکنه او شما میگن. اکای محمد شریف همینجا میکنم اکای محمد شریف ای خدا شکری شد اگه میکنم شیپالانگو 1800 اوش کتا میزنم. رقمی 3 20 4 10 5 21 6 20 7 او 31 اکای محمد شریف رقمی 1 11 رقمی 2 20 بو رقمی ها باشم رقمی 1 او میگه شیپالانگو گفت تمام حجو جان کتا شده از دیگه گفتم میتونیم بریم جانگیم دارشی. او میگه زنده و سربالان شیپالانگو زنده و سربالان 7 پاس تمام. شیپالانگو رقمی 7 خولی های اکو دا بودی پراسه رقمی 7 دمو خولی شده رقمی 7 خولی های بریم جانگیم 7 دمو دا بودی پراسه خولی های 7 رقمی 1 میریم. اکای محمد شریف 1800 اوش شده اونجا که محمد شریف داره بیوسن دو اکای گاورنس 7 مو خولی شیپالانگو 7 مو خولی های بریم. اکای معروف جون 300 دیگر مخجون اوشا ولی اکای معروف جون 300 دیگر اونا اکای امین جون 2 5 او بشیم. اکای بهروز 900 دیگر اونا اکای 7 خولیمون. اکای محمد 7 هم سوی بشیم داولاده دو میرم بودن. اکای محمد شریف در دست ما 1800 شه بچه داره خجون
Akay Davlatbek dışarı gelen bakacağım. Akay Mehmet Şerif 1800 دست ما دو bakacağım. بنویس رکت بکشه بچه در واتساپ اکادمی نمره بنویس اکادمی سوم طالبه بکشه نه میرم رقم یک همه در برد گوشه پالانگو او میگه میرم رقم یک رقم یک 21 رقم دو 20 رقم سه 11 رقم چهار 21 رقم 5 10 رقم 6 12 قبلش رقم 7 21 شیر پالانگو 21 21 21 دو صدوری برا شیر دو صدوری برا باراش رقم یک رقم 4 رقم 7 دو صدوری برا اکای بهروز 3 اکای بهروز رقم 3 به دار شیر پالانگو اکای 5 اکای رقم 5 اکای ما رقم 6 در اکای محمد شریف بتیم اکای محمد شریف رقم 2 او میگه میریم اکای محمد شریف رقم 2 میشه بچا میاد دارش رقم 2 میکشیم همون در برد گل شیر پالانگو 1200 رو باشه کدو بزنم او زنده باشین شیرین هوا سخت شما بچه‌ها سیم دو برو پجال و نشنال از این کاتگی او میگه میریم گپ تموم شیر پالانگو از یک اصلا شیرین گپ تموم او میگه شیرین گپ تموم اکای بهروز 900 شیر پالانگ 700 گلم نکجام اکای امینجان 200 پافت اوش دیم انا اکای معروف شیر پالانگ 100 گلم نکجام اکای محمد شریف شیر پالانگ 1800 دست داشت نکجام 1600 گلم شیرین گپ تمام اکای از یک اصلا اکای بهروز رقم 3 700 گل اکای امینجان او اکای معروف 100 اکای محمد شریف 1600 میکافون شیر پالانگو میکافون کدو میده او شما 1200 رو برو میره رقم 2 رقم 2 21 بعد از اکجون رقم 3 21 بعد از اکای بهروز جون رقم 4 او 22 بعد نیست اکا رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 گاوز اکا همینجا شیر پالانگ رقم 1 20 خشون اکجون بو رقم 4 شما شیر پالانگو در رقم خود داره رقم 6 رقم 5 رقم 5 رقم 2 ابوزی پلاستوی اکود ابوزی پلاستوی رقم 5 دو خونه اکا بیرجو او شما اکا همینجا خشون شیر نار زنده و سلام باشین تاگه بو بو میخریم میریم شیر پالانگو رقم 5 دو خونه ششم خولیمون شیر پالانگو رقم 2 5 6 خولیه شیرین 3 رقم خولیه میره شیر پالانگو 3 رقم خولیه چند 14 رقم پا میریم گام نیست گام اکریم 1600 رقم میکنم در وارد سرولاد رو مال 1600 میکنم نمروز bir bakta şey falan roya kakacı hazır rakit mekan şeyler میاریم اکای بهروجون 1700 شکجون 1000 انا 700 1500 بیش از 200 1200 اکجون 1900 1700 گم اکجون اکای دولتبک 100 دیگه اونا اکای دولتبک اگر یا رقم دیگه تو خطر رقم درا بتون اکای دولتبک او مشکجون بعدی میبینیم رقم خودمون هم رقمش میکنیم بچا هیچ کنیست اکای دولتبک یا رقم دیگه بتون تا 7 بتون تا
7 که دعوه او اکای امینجون برو اکای معروف یک پاس کرده اشاره شما او بشیم بریم او تمام گاب نیست هر کدوم میدم احترام کنه شیپالانگو برای 3 رقم خوله نمیشه بریم رقمی رقم 5 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 21 21 هر جا گذاشته باشه پالانگو هر زلکه دولت بکن انا 7 2 بالاش شه پالانگو 300 روبلی اینا پاس کنیم تمام گام که معروف اکر بیرو داخل تو خم دوره رقم 3 تا کجون نه دارشی او بالاش شه پالانگو رقم 7 رقم 2 اکر بیرو رقم 3 درو وارد من دارشی هیچ کاری دیگه نمیشه خطر که بیروز اکای معروف نمیدونه اکای معروف من دارشی او میگن شی پالانگو گپ تمام هیچ کنه سر اگر داکای وای میتونم چای داکای داوابه دوت بریم شی پالانگو 3 رقم خولی دوریم توغله که فرق نداره جو فرق نداره بریم شی پالانگو 3 رقم خولی دوری شری نه پلیه که پارتی برای زور شش دادم اکیا رفتش این اخجان روی کن شی پالان هزار اما کن اخجان بازی کردی زنده باش پگم بدونیم با هزار جنگ شیرینه اکجانو 3 رقم خولی شی پالانگو اکای دولت خطر که بیروز مونگه بریم او میگه شی پالانگو او میگیم گپ تموم اکای بیروز خود هست ما 1700 دور شی پالان 1700 اکای دولت بیگ خود شی پالان او بودی کارتا دا بگیم 600 وزارت دوری میریم دارچی خوب شی پالان خدا نگهبون اخجان بوم جنگیم خدا نگهبون اکای بیروجون شی پالان ساعت هم 4 شی نه هیچ کم نمون برای یکونش بخیر تومیشه ساعت 5 میشه او مگرم 10 دهم دقیقه سر شیرگان او بوزا فقط دام میتیم هو بگم مایده اکای دولت بیگ همجا که دولت بیگ هو بگم مایده اکای دولت بیگ همجا که دولت بیگ اکای دولت بیگ خوش بوشی
هیچ که معلوم محکمه که شیپالانجو محکمه که بخود ساعت 4 شینا ساعت 4 شیپالانگو خواب بکنیم مخیم پاگا بخیزیم دوام بتنیش کنیست دامت اکای بیروز من ایسا 1700 روی نکنم اکای بیروز خیلی وقت دارم بیم خیلی کتا نکنم نه برای چخشخ کنم به اکای بیروز چخشخ کنم بیم وقت دارم خوب پرینسیس ما یک زن شدم یک نوف شامی کشم فهمه شیپالانگو اکای بیروز پولی خرید رفت یا اکای دولابه هم خیلی بوزو میکنم میبرم ای را یک کمی چی شده دیگه اکای دولابه 600 هست و دور شیپالان میره درش اکای بیروزون زنده باش پول تگذار بود مکجون های خدو نگهبونی همتون شیپالانگو زنده و سلامت باش اکجونو اکای دولابه همینجایی به ما پولی ترک بپرتم ختم اکا محکمش میکنیم پول اکای بیروزو روی کدیم اکای دولابه که اینجا بیویم انده او واتساپ هایم همینجا هستی نه اکای دولابه شیپالانگی دا که همین قفاق اونا گفته نه او اکای دولابه 600 رو دو شکل 600 رو تا روی کدم بریم دارشی گاو اکای بیروزون خدو نگهبون شیپالانگو اکای دولابه خدو نگهبون همتون خوبی خوش خیلی بو پگا بو می جنگ دارنش شیپالانگو بو پگا دارم جمعصد گریزه نیستن گریزه پگا سال بو می خیلی می جنگ شیرنا خدو نگهبون اکای دولابه جو خدو نگهبون شیرنا هم اکسا دفانی الله باشین او میگه میرین دارشی